دلالا وکی سور گلام سلاف و ریس سلاف و ریس او میرکوان دلال تو بخیراتی میرکوان تا چکر پسمام لای ایدی خو تیک توکی خو تا وگران دوه سلاف و ریس سرچاوه هاتن دلاکی دلال دلکار دلال تو بخیراتی دلکار چاوه خال خو مانچید که مو گلت خال خو عزیز خال خوی دلکار صبر روزیم دردان و کلام این همی بخیر هاتن سرچاوه هاتن ایکی نیه و تا بجا هزار فولوش کی و اینان حجیم آدم ایکی نیه غیر قوتا تایی بابا هم تنا حسی آی بابا خود اسکتینه من اسکندی من ایپراخت خارین به هوا نخوش الله و ریزت منت با و هم یا هین طلا خوش هاشدن او هجایت جوره دا بردوام بشین کارت باش بکن میرکوانی فولو کن بابو میرکوانی فولو کن daha بخیراتی سرچاوا خال عزیز ده چند جلک هنمان کیوی خود وکیل از یه نظامم بس یعنی هکر از بشمتا بس قدا سری فانله و قمیس و بلوز و تیشرت و چزانم اوه دبنا 200 پارچه تهنه خرجی مارکنه بخوده عارف خوده مصرف اگه زیده جیت کم خوده همی حیوه چند بلوزا و فانلا و تیشرت هات کرن بس بلا گوری چاوه هوا بن دا به سر و بر نه اینت ناف هوا دا به سر و بر شف باش سر چاوا الیاس نا باخچه گلا دلا دلا کانیوار خیلی گوتی چیزی اشتا امید تسته این دست حالات زمانی مستفیده تن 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 شین استرانه که محمد طه کریجی بوی خوب دین ده حوال و دوست و برادرت مبین این همی بخیراتن سرچاوا سنبیلا بردخال نه سنبیلا چه بردن خالو سنبیلا چه مدل سنبیلا نما چو بری که ما سر خوشی برخه کی شد کر بگاوه اوجی نما صلاف و ریس سندی اسمت سندی وای خال عزیز و خیرات اسمت سرچواتی خال بجاره من تو دیتی اسمت چنکی زیکا هاتی دلی بلبلا ابرون خوینن گرگرامنه وصا خوش خالو هر شف زوق ما خوشه مامو هندی ام بینیم پارتی رزیل و رسوا بید زوق ما ده هر وصای خوش بید بجی پارتی بارزانی ده هر بری بر پارتی بارزانی پاتاتی بره چه هر بری بر پارتی و هر بری بر بارزانی پاتاتی بره چه قشمت
رز و سلام بوده کسی مرد نب خود بشر دینه ابی خوزی کا نشان بدا دا از اب کمت بب پیلاوا نولا تا کمت کشا مسعودی دا چه پیچه نا بیزی اما ده هر ولی با ایتت شرفا خوگو گواویت یا ولو صلاح بوریس سرچابه هاتن خیر هاتن سرسری ما هاتن این همی بخیر بین تو ازمان خود درش کی اما تو ازمان خود درش تلی کی یادی تفرق مدافی بجام ازمان خود درش نکه رزنیشا کی بینا دی اما ازمان خوش یاد بی یک آخف دادی ازمان خود درش تلی نکه اگر تفرق مدافی اوی من او فرقی کافیش قشمر کره استغفر الله ما تو در رزنیشا مدی جام ازمان خو درش نکه طالق قشا چوانی وانگو که بارا جنگامنه ایدو سحارا وانگو که بارا جنگامنه خودش جحشا از مروفت بعقل عجز بم دیاره دنگته یه نخوشه ابو مسترانه کی بجه دیاره دنگته یه نخوشه بجه با چه وقت دنگی منه نخوشه شهید هلبست او وزامست بلا حوالت ما بین استرانکا خجه جی گوی خودین استرانکا خجه خجه هردم خجه هردم اوه دیوالی علو بابا تی چوانی علو گلگی باشه دنهی هایی به چی نویره آنو الله کسی گازی بنکیه که گازی بنکیه خدا نایم علو خدا وکیله جا نه هی به اگر گازی بکن اده این بس اگه گازی بنکن اما اده چه ایمانه اگه مروی میوان نکن مروف ناید عرف خدا وی سرچاوا علو بابو دل بام بوی برچاوی من بوی کو از لکومت شما ولو بو آی بابا خدا آی آی بابا خدا آی شحن خلاص شحن باش باهم فرار گشتیم هدم بیرامن خیالمدا بسیاره که کرم که بسمم بسیاره که کرم که بسیارات چیه مادر قادو بابو آوین نگیره دوی تو هر بی هر هر این بس من بلا مانی وید تصمام مگازی مبکن درا من فولو کن میر گوان تو نا بشی من فولو کن اده بش موا لینا خوفه نکن بلا بنا 300-400 کس پاشی بس ما تو کیش گندی کرو از گنده شیرا ما شیرا تو نزانی از کیش گندی من از گنده شیرا من از گنده دیوالی بسف کی من خال بسیاره که تو بوچی لایفت خو زیتر
خود گلک ود بیشن راست بیشی دوید پیچک زیتر بین بس تو حال خال خود نزانی مامو بری فکر عیالو زر زر ور ور رید چوین ما دکیشتن لایفی وکت 28 خانی وبن همی چه نبدل خود بینین ساعته که اگر کمتر با باشتر با عافية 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 يا بس ماما يا بس ماما ميركوفان وارن بابا وارن تلاقوا الشاشة بدن حتى هناك أنا 25,000 از لایفی دست پیدا کم اجابه کنه 25 پاشید لایفی دست بکن تلاخوش جاشه بدن وی سرچاوه هاتی خالی گلی پیدیکی بارزانی کردستان های والله با ترکن نینی بس کدریم کدن بیرامن خیامن دا وش نشکیدا خیر هاتم بابو تلاخون جوری بدن 10,000 ماین حتی نبنه 25,000 ام نشین دست بابتی بکن چه حیاتی خواه برو هین حیاتن هین ابراهیم ولی این خیر هاتن سر چاوه هاتن خب با استرانه کادشی دان بسر داییم کنه 25 اوه کشترانه اوه ترکی نبیل بابو ترکی نکاشی نه محمد طه یکی آن که Ich habe eine Überraschung für dich. و دسترانه جیا خوشه شنو محمد طه حسن شریفه کی بر امام حسن شریفی خوفروشه حسن شریف وکی برای کی و حواله کی بو من بس وقتی ستران منصوره کی جواد گوتی حسن شریف جیل بردلم کتاد بر پیا اره والله حسن شریف غلام پیلا و محمد طه کری بید حسن شریف اگر ظلام با حسن شریف استران قشمره کی ند گوتن سرچاوه هاتی خال دلمان دلال سرچاوه خال خواتی خال کی بیت ام غریب توشی نفسی کرین بوچی متین بوچی من این توشی همیا فرقان این اما چطه تبر خود از فیدن هر وهاوی دبت از جیبو ویدچه جیبو من دبر نازم شب باش این همی بخیر بین سر چاوا بین لایفی شیر کن بابو 5,000 اتمان 6,000 اتمان شیر کن وانه محمد طاهری جی گوت بو خوزی من او کابرا دیت با بس نسترانا پی بجید اما امید بجید خوزی من او کابرا دیت با ما کابرا کیه بس ما یسترانا پی بجید صفره اجا اوی حسنو کی یا خفروتی اجا فرمانده مسرور بارزانی فرمانده ولی پسر شرمناکی او ذره حسن شریفه تشنیک استرانا فرمانده اید بجی امریتا نمینید من شرم بو من شرم بو دلی من نرم بو دلی من نرم بو ویلی تلاخو لیدن بابو تلاخو جوری بدن دستت هوا خوش بند والله هی لایو براچن خالپانه مروفه منه از چپ که مروفه مشی که ما مروفه تایه حسن شریف گندیه مشیه که شریف مازم بوشی هل بسف کی بو بابوی الدف ما بو الگندی مالاوال گنده ما بو مروفه تایه وقت مروفه من همه تنظانی حسن شریفش کیه بس خوفروت مروفه خوفروش دویتن تو اوسط تلاخوت نفچه ورا که کی بید بلا ببید آزاد برواری زريمة فريمة جرشن وجزم زريمة فريمة جرشن وجزم
اما که باید دوسکی خانه میر کوان اوه همی اف دوسکی همی وکی شانا هنگوینی یب دیفته و میر عرب خوده همی اف دوسکیه یب دیف وکی شانا هنگوینی یب دیف حجی کوانی با اره والله اما هر عده که تو بشید 300,000 دوسکی هاتن واو بابا بلا خوش مبگن از خود لایفی دا ندوسکی من از لایفی دا ندوسکی من کس نبشتم قسمام کس نبشتم مام هر هوا نکرنه 25 بس پیچه کامک ایچه کامک ها دا از لایفی دا از لابتوپ خوب بگیرم کامپیوتری قپات که این و دا بزینه سر بجنو بال حیرانی ای دسته هوا خوش برو والله وقتی دا که را 25,000 ای چاوه هوا ما چید کم ای مروفت چاو نترس ای چاوه هوا ما چید کم هین هجانه صلاح و رزت من ید بو هوا هین دا امجی به انجیل خویا پر بینیم کامه چطه دا نویسیه پراستیشیک دیسا امده ای نسر دنگ و باست کردستانه و چه نوع کرد لابتوپ من چه نوع آن از چه نوع گوه خوب ده من لابتوپ چه نوع آن چه نوع نینه یعنی چه ده چه یعنی ده چه بید ده چه گوری ناکی ده مسعود بارزانی سر حکمی را که بجا عندك بسیارت معقول که معقول مروف معقول دوید بسیارت معقول که ای چاوی تماشید کم تو تماشاب که اکی بی خوزیت باش ناوی خو گوهارت با باش ناوی من باش ناوی کی پیروزه از ده همه بابتی و صحبت آتا ورگیرم او گله که اف گوتنه کر و اف گوتنه گیر را بله خوب دنه گله کس بجنه من که کیوی بوچی ناوی تا کیوی دوسکیه دوسکی چی اب ناوی تا بله خوب ده بله خوب دنه و آخفتنه که ده چند ساده گل هوا گل من بن چندش صادجی قلب النابن این خود کنه بس لو گوی خوب دنه چن که و کی معلومه بو هوا همیا از این معلوماته بو هوا همیا بیشم خالد عزیز چا به هوا ماشید کم بو چی ناوه من کیوی و دوسکیه از خود نهز رو بیر عشیرتم و نهز رو بیر اولو آینم یعنی از هر دوکا یعنی وکی سردم ورد گیرم اگر بسرمانی کرد بسرمانای نه خود دیکو بابت محجینه خود هم این کارا بسرمانت ینا که خود مباری هی بله اگر تو تماشا که من بوچی ناوه من کیوی دوستیه بوچی دوستی با مادم تو دشی عشیرت های دشی هزرو بیرت عشیرت گریه بوچی تا ناوه خو کریت کیوی دوستی باید گوی خوب دانه اول معلومه بو هوا همیا هر کسی که گوی لبید بلا بخو حتی معلومه دفخو را گیریتن دوستیاتی خرابه اگر تو دوستی پرز بی دوستیاتی خرابه اگر تو عشیرتگر بی دوستی خرابه اگر تو هزرو بیرت عشیرتگریه سرت دابن و گمار عشیرتت سرت دابی تو کسی قبیل نکی و یه عشیرتاته بید تو بیجی پسمامو یه عشیرتاته نبی تو همه چه حسابا بو نکی صلاح و ری سرچابا بره خوب دنه کردستان تیتا پیک اینان چند دورا کردستان تیتا پیک اینانش چند دورا دورک جوان بجنه دورا سندیا مناف سندی خوشتر هیا مناف اش مزیوی خوشتر هیا بره خوب دنه دورک منطقه وی عردی داد وی اسمانی بن وی اسمانی دا یا هید بجنه کردستان اف کردستانش وان ناوت پیروز تیتا پیک اینان و اف کردستانه جوان دورات تک پیک اینان که آخا کردستانه و ناوه و آخا کردستانه پارچک جه دوستیه جه گلیه ایک جه مزیریه ایک جه سندیه ایک جه برواریه ایک جه کوچره ایک جه ریکانیه ایک جه زیباریه و حتی دیماهی که لو ماجی وقتی تو حضرت خوب بکید وی آخا پیروز دا اگر تو ناوه دورک جوانات سر خودانی و او دوراتت آخا دا جدایک بوی ناوه که پیروزه برا دوسکی مزیری برواری و او عشیرت همی او ناوه پیروزن چه نابیتن تو بیجی بوچی پاشناوه دوسکی سر ناوه تایه پاشناوه دوسکی پاشناوه که مزیریه یه مزیری یه کوچر یه برواری پاشناوه پیروزن اوه حالا ماجی مدویتن از بو هوا بیجم اگر هزرو بیرت من دوستیاتی و دوستیگری و عشیرتگری بید هنگی اسمرو وکی پیسم
هنگی اف دوسکیاتیا بدیف من و یا جنگیه جنگاتیا مشک منه بله هکه هزرو بیرت من کردستانی بن بلا هر پاشناوه من دوسکی بیت یعنی چه اگر اسم روکی کردستانی بم بلا هر ملاجی ها دروابو بنا مالا بارزانی بکتو هر بلا ملاجی ها یه قشمر ملاقی بو مالا بارزام کت ما کنگی اسویب مروه خود زانم ما کنگی اسویب گندی خود زانم بس این همی خوش کو برایت منم او تو وجایش کیبی تو مروه که پیروزی ها کاروان که کاروان یه زی باریه یه به صلاف دم باش خال کیبی معنا خالوی ماست یه زی باریه او برای منه او مروه منه بس ای که دوسکی بیت او من دویدرکی داب که تملکی خود چون که اشی دوسکی ما والله اسوینان یاسم والله اسوینان یاسم بله ای که یه برگاره ای بیت او برای منه پزروبیره که کردستانی پزروبیره که ولات پارزی بگوه پشتوانیا ولات خوب که دوسکی کی ند وی حالتی دا از ویدرکی دات لایفی دا نه دوسکی ما از لایفی دا مروفه که کردستانی ما دا از بب من ملکی هوا همیا و این همیش عینی تشت که یوسف چاوه ما چید کم یوسف والله من گازندک یاشته های یوسف سلیوانه ای و من بوتت اویجی دا یا نویسای میسنجری دا رساله بوتا فریکر دیتا خلطیه کرخال بس با از حسنا کم توی خلطیه دوباره بکی یوسف جای تلاخل جور بده و ورده بجمتا که چه خلطی کریه فرقاش عشیرتانینه ابد دف من نینه رامی دوست من چوانی والله رامی اگر استنان یاسم تو دوست من نینی کیویه مایا دوسکیه آفرین کیویه مایا دوسکیه نه خیر از کسی نینم کیویه کردستانیه کیوی نه دوسکیه وقتی ام بینو تماشاب که اینه کردستان ولات خوب لا ام وی بابتیجی او دورن بجاورن مدویتن هین اف صدو شست کسی جوره دا یل گلمن ایک اکیب نویسید یل گلمن ایک اکیب نویسیده یل گلمن ایک اکیب نویسید و یل گلمن نبید جی بلا بيجيت ازقلتانينم بلا يلقال من نبي جي بلا بيجيت ازقلتانينم توي خلتي بهزرو بيرو قوتنا من دفجا اوه قوتي بوچي پاشناوه تا دوسكيه بلا وان ايكا پیش چافر گرید و او شرحا من بو هوا گرید سر دوسكياتيه ساكي ادي بو هوا تشتاكي ديشك بيجم يعني باورش خوده بكه من سه چار فانيلا و تيشيرت و قميص زر يتهين يتزر و یه کس جی منت هنگ اسنا که ما برخوش آج بر وان گوتنا برای خوب دنه گلک جارات که ما برخوشید بین او چه قمیص زرد برده بو على اساس رنگ زر رنگ پارتیانه کرو باب من رنگ زر نه رنگ پارتیانه رنگ زر نه رنگ و خائنانه رنگ زر رنگ آلای کردستانه رنگ آلای کردستان پارتی نشد پیس کرد چوا عشیرت و آغاجی نشد ناو دوسکیا و سلیوانه یا و هرکیا و کوچرا و وان عشیرتا پیس کد اوسا پارتی جی نشد ناو یعنی رنگ زر پیش کد آن برس کد آن به قیمت کد وجا چاوی من رحا من باوی من برای من رنگ زر رنگ آلای کردستانه دزانی او دوسکی جی ناو پارچکا عردیه یه پیروز کو اوه مخوین سر ریتی کو پارچکا کردستانه دیسا جی دفمه اف کارین هنه پیروزن اف جهت ها پیروزن و اف رنگشی پیروزن نه پارتی دشت زری پیس کد او به قیمت کد برچاوت ما چونکی رنگ آلای کردستانه و نه یکی دیشت رنگ کس هین و مدویتن اصل سر بابت خوش راوستن براستی جی بابت من دویدر دا اوکو وجاره پارتی و یکیتی گلکی تنگاف بوین و زیکا هات نسر خط جبو هل بجارتنا کاره کی دیجی تتکرن من افروکه معلومات 100% یدبو من هاتین دبیجم کو پارتی ریخراوین پارتی دبیجنه آسایش و پولیسی و پاراستنه دویتن هین جبو ما کارت خوی دنگدان بینن و بدنف ما یعنی بدنف ما بوچه بدنف ما داکو کوپی کن داکو کاره کی تداب کن داکو خیانته کی تداب کن پراستیجی افکاره ها نا ایتا قبیل کرن لازمه اپوزیسیونا نوی نوی تایبت سکالایی که سروی چنده تومار کد آنجی دویتن
باش و باش یا هشیار بیتن داکو دوی دنگ دانه دا سخت کاری نه ایتا کرن والله و بالله و طله سخت کاری نه ایتا کرن پارتی و یکیتی دبنه قشمر الکولانا والله و بالله و طله سخت کاری نه ایتا کرن بلا که یوسف دا از بابت خود است بکم که من هجا صحبتا تا من یاد تاویدی دا بوتا فرقی اما تشید ویره دا جابا مبده ات میسنجری دا که کو دا از بابت خوب اویدی کم پاشی ام ده یعنی الویدر که مدویتن از تشتکی بش مگنج و جحیلت خو اگر وی جاره والله و بالله و طله ام وی جاره کارکی نکن و کارکی اوسا نکن که ام گلک پنگاوکا باش برف پیش کفتن پاوین و برف گورین پاوین 20 سال دیجی اف فرصته دست منا کبید او افرو که پریکا وی اپوزیسیون دست مکفتی بجا دویتن ام کار کن خدمت کن و پیک و گنج و جحیلت خو هشیار کن داکو ام بین ببینه هزکا گلکا مزن و هزکا قوت داکو ام بشین ویجاره کارتی کرنکا گلکا مزن انکو سپرایزه کل کردستانه بکن داکو ام بشین و کاری که وصاب کن که ام درسه که بدین پارتی و یکیتی بحیات پارتی و یکیتی داوان اف نکسه و شکستنه ندیده بیدن چونکه راستی جی یعنی اگر تو بیو تو تماشا که کردستانه راستی کردستان یا برف نمانت چید کردستان یا برف مرنت چید و کردستان یا برف کاری که وصاد چیتن که راستی جی نجه رضامندیا کسین ولات پارز و کرد پروره یعنی الویدر که تو تماشا که او پرلمان یکو مخوینا شهیدا لسرتی و حتی ما پرلمان ایک بخو پیدا کری و ما آوا کری افرو که پرلمان کردستان بویا وکی از شن بجمتا مارکتا که دست مسعود بارزانی و کرت مسعود بارزانی دا و عیبه که مزنه تو بری خوب ده اف حکمتا کردستان اواکو هر چار پارچت کردستان ببورن فخر و شانازی پیدبن افروکه اف حکمتا کردستان هاته هلوشاندن هاته بقیمت کرن بو کار بره کر و نما حکمتا شرعی او سروکه یکو ام پیت خورینو که ما هرمه که هی و ما سروکه هرمه که هی افروکه اکسپایر بوین ید بوینه سروکه کار بره کر که هیچ کارتی کرنا خود دجیانا مدانا کتن بو پیش کفتنا جیانا ما اگر تو تماشا که مسرور بارزانی آن مسعود آنجی نچیروان آن باول و قبات اوید هنه ابتنه پیشوازیا وزارت دفاع عالمیت کن ابتنه پیشوازیا هاکان فیدانه کی که دجمن ملت کرده و دجمن ملت کرده تو برای خوب ده یعنی اوید هنه ابتنه یتن وش لاوازیا پارتی و یکیتیا یتن کارال سروان فرض کن که لدجی پککی یا لدجی روش آوا یا لدجی روش حالات یا لدجی ملت کرد لباشور کردستان خوشی یتشتال سر فرض کن بوچی چونکه حکمتا یا دزن کردستان بوان دزی و بقدر و بقیمتی ملت فرود و دم ملت فرودی راستی جی نفتا کردستانش دست دا شرعیتا یا حکمت و سروکاتی و پرلمانش دست دا کمیسیون حل بجارتن اندزی و گندلی و خیانتا مالا بارزان هاتش دست دان و ویگا و لشکر امریکی جیه هاتی و ید بیجیتن دویتن ام پیشمرگه کردستان وزارت داخلی جی وفکینه ایک و سر به وزارت پیشمرگه و داخلی و بن و اف هر دو وزارت سر بخو بن نه پارتی بن نه جلالی بن نه خوی روی سرسری بن داکو ملت کردنانه که بود و دویتن پشتی به چنده جی دویتشنیکا هل بجارتن بینه کرن اگر اقتصاد دست مالا بارزان خائن و طالبانی خائن دا نمان اگر نشیروان بارزانی چه گفت بکابو مپنویسه بیرامن ناید اگر شرعیت و قانون ولاتی یا سروکاتی دستیدان نما و پرلمان دستیدان نما یعنی اوان چه طاقت و قوت هیا ابتنه اگر وانا پیشمرگه هبیت و پیشمرگه جی بخورن به آسایش و پولیسی جی بخورن اها امریکا ها تا مطار حریره آنجی بنگه حریره و ید بیجی تا پارتی ویکیتی اگر هین پیشمرگه کردستانه نکنه پیشمرگه کردستانه اوان چتت هوا ام ده همیا فاصل کن و ده تجنیده که وکن کو خلق بیتن
ناوت خوب نویسیتو پیشمرگه کردستان ام ده آوا کن و وزارت پیشمرگه ده هلوشینین و هاریکاریت پیشمرگه اینا کن و اوه همیجی بو موک ملت کرد تا براسي جي دام ناوي نيچي بام يت لايف داب ناوي نيچي بام بارزاني كيش كيت لايف داب نيچي بام بارزاني هند بقيمت بو خلق في جامعه تت لايف واجد داب هیچ رنگکی اکتی نه تناف حکومت دوماهیک بریار مکتب سیاسی اکتی نازورت چونکی دوکی دوسکی کنگی حکمت نازوریتن با یکیتی مایه حتی یکیتی ناف حزب دابید انجیت ناف حکمت دابید یکیتی چوب سرته یکیتی بای بای یکیتی وجاره 4 کرسی کابینید و یکیتی اسمان پرلمانی ما چی کرد مام که ویچه جارا پیشمرگه نا بیتا ایک چونکی ایک و دو یا کشتی نه او صحبت نینه ایک و دو کشتی چطرشته او بنامال خائن بارزانی و طالبانی اف کربوکین و بروشتی های خستیت نافمده پیشمرگه کردستان همی ایک و همی خوش کو برایت ایکین و چه جداتی نینت نابینا که ایک القرولان ایک الخانقین و مندلی و همیجی ایکین و کس نشد و آخفتنه و فرق جدایی نافمده بکت و او آخفتناته چه قیمت آخونه بود هوکی دوستی و آخفتنه جی جارکادی نبیجه خال عزیز جاوی تماشید کم لا ماجید ودرکی داد برای خوب ده گوارا که یا هی گوارا فرم پولیس گوارا بسف کی تو مروه کی محترمی از جاوی تماشید کم توش محترم تری دبیجید حکمت هرمه یا هلوشاندی یا نزیکی هلوشاندنت بید تو برای خوب ده یعنی اف آخفتن و گوتنه اش قصدانا اینه کرن گوارک آن را کردستانه یا برف هلوشاندنه چید و تیاوه چک چکک یا هی آن دنگک یا هی آنجی چافدیریک یا هی اگر تو برای خوب ده و گوتنه و آخفتنه تو ده تلاخور شاشه بدن باب من برای من بگی و تلاخور شاشه بدن داکو لایف ما بتاب قوت کرن و اوی گلک هبید گلک فرکت داکو اکتیو جور قوت کبید و تلاخو پیک ور شاشه بدن برایم برست پیک و شرکن با حوالا و تلاخو جیل شاشه بدن حوالا جی گازی کن هریش و 10 نفرا گازی کن به زحمت پیک و جی تلاخو شاشه بدن وگا ویده کن 100,000 ده اکتیو جور قوت کبید جا هوا ماشید کن جواب هوا ما چید کم از ده ام ده این سر چه ده این سر دیساجی هل بجارتنت اف ساله هر یه ساله بید ببورن اگر ام بینو تماشا کنه هل بجارتنت ساله بید برای خوب دنه که من جواب من برای خوب دنه ام دوید برای خوب دنه وان حکمتت کو اوه 32 ساله بورین او بومچه نکرد تو برای خوب ده حال ما مستای یعنی اگر توید کومالگه که نهلی کومالگه که پاش بخی کومالگه که نزان که تو ده ما مستایوی برزیب ما مستایوی که تو قیمتی ناده ما مستای ده اگر توید کومالگه که پلوشینی تو ده خزان حرفینی اوان خزان حرفان و اوان رسل ما مستای نگرد لو ماجی جاوه هوا ماجید کم رحا من برای من دویتن ام باش بزانین که پارتی مالا بارزان یه خزانت حرفینن رزل ما مستای نگرن او کسیم پیشنگ و جیر و زانانه هیچ ریکه جی نادنه که برف پیش ببچن که کیوی دلیل چیه که امریکا انذار دابت پارتی که من هیواسه وزیر خارجی امریکا هاتا کردستان و پشت اینگه وزیر دفاع امریکا هاتا کردستان رساکه یوتوبی گوتوانا اگر حتی مگور اف گوت نکر مگور برد مگور گوتی اگر بیتو پارتی حتی دیماهی که حیوانه پیشمرگه کردستان نکته ایک پارتی ویکیتی پیشمرگه کردستان نکته ایک کامه چی اینای سر طالبان و افغانستان ام ده ها و ساوی اینینا سر هرما کردستان جی به جاوید اوه خوب عقل کن تو دلیلات گری دلیل تجرید یو تو بیدادن ناکنه ایک نامینن ناکنه ایک دیوانا وسط طلعینن کو ما اف پیشمرگه امریکی اش قصد هات یا حریره ماش برمنوته هات یا حریره نه افان کاریه های امام عزیز اره ما بس
بدنگدان حکمرانی ده تا گرتن نخیر بدنگدان نای تا گرتن نه والله سرهلدانه که جیته تا گرتن نه خود سرهلدانه که جیته تا کردن بس سرهلدان کیب کرد ملت کرد ناکرد دویتن انقلاب که عسکری بیتا کرن اره او عسکری که بتت انقلابت کردن تو بره خوب ده همی جنرالت یت حزبی یت لشکر کردستانه اش بنمالا بارزانی نه همی جنرال و تماشا که همیشی که بن سیبرا بنمالا بارزانی دا و اف پیشمرگه ربن 30-40 معاشت وی یتخارینه و الحکمت و یه مجبور جی بردوام پیشمرگات یا خوب لشکریات یا خوب بکرد اجبر به چنده جی من دویتن از بیش مهوه برای خوب دنه دویتن ام پیک و کاره کی بکین اف کاره هنه گلک و گلک یه مجد بیتن اف دلیوا اف رکب دستمکتی کو اپوزیسیونکا یا قوت بومهاتی و خلمتکت خودان دویت امجی خل و اپوزیسیون بکین خودان اجبر به چنده دویتن تو باش و باش بزانی برای خوب ده برایت عزیز خوش کو برایت من بابو برایت من اف گوتنامن نبو منه بلکی بو هوایه برای خوب ده ما اپوزیسیون نینه بله تا اپوزیسیون نینه تا اپوزیسیون نینه ناف بنامال خائنا بارزانی دا اگر ما اپوزیسیون یا هی بله بخود مسروک شاسواری هی سر دفنا مسعود بارزانی بله بخود مسروک شاسوار و نوی نوی هی سر دفنا مسرور که کلی پت که بیر روشت ما سر دفنا یا نیچیروکی ما اپوزیسیون هی و مسروک جی هی کاو سرنی از زانم تو کیش تو چته کی حتی تو آخف نت بجی بله بخود ما اپوزیسیون یا هی و بخود ما سر دفنا خائنا اپوزیسیون یا هی و بخود مسروک شاسواری هی و بخود ما نوی نوی یا سرکش یا هی و بخود دل سر دفنا بنامالا خائنا بارزانی و طالبانی آوسا تلاخو بلنکین آوسا ده اوسا تلاخو بلنکین از وقتی کی چته وابم بس من دید خائنا الیفا بوم من دید یه خیانت الملت متکن اسلیفا بوم اوا 15 ساله بله دویتن مروف سر خیانت بردوام نبید دویت مروف سر خیانت یه بردوام نبید خونه دوی خونه نیشات دین مانه خون بو ایکی وکی مسعود که نزانیت ناوه خوب نویسید بیت سروکی هرما کردستانه مانه خونه قشمره که وکی مسرور بارزانی افروکه سروک هرما کردستانه بید سروک حکمت بید آن ای که وکی نشیروک دست و به قیمت سروک یه فلان و بوانه بید اوید ها قشمرن اوه دز و گندل و خائدن اوه به قیمتن والله در راهلی نوا والله در راهلی نوا دوال ایران روسینن الا او بچن طوفکاب چنن الا او بچن سیواب چنن طوفکاب چنن والله و بالله بنمال خائنا بارزانی جارکادی ند بی تسروک هرمه ند بی تسروک حکمته و ند بی تسروک پرلمانی بنمال خائنا بارزانی اره والله بنمال خائنا بارزانی کری کیوی تو به نانو خیل کدا استا اوی دی کم راسته جاره اوی خوب به اخلاق کر اوی سردار گلی سردار گلی تو هرد بم پیلاوا مسعودی و نزانی او توش پیرم بوی تو چوی تو جارکادی نشه بیا ویجوره و یه ازمان خوشی درش کرد والله دویش پیرن کم جارکادی او حیات باب خو نشد بتا ویجورا پیروس چونکی مرو به پیروس نبید چه نبید بتا ویره اول نه جورا هنده یکو چتا بینت جورا مدا جورا چالکوان و آزادی خوازانه جورا مروفت روشته جورا مروفت ین آزادی خوازه نه جورا چتت ایرانه و ترکانه ما روشتتا و یه سروکتا گلک دیاره روشتتا و یه سروکتا یه دیاره راستی سروکتا کاو سرنی تو سروک و گلکی پروشتی تو سروکی خوب مسعود یه دزو به قیمت گلکی پروشتن نه هوا به روشتی هوا ملت همی کرا قحبه خانات و بحث روشتی که سروکتا بس ید بوده کرینه قحبه خانه براسیشی ازمان تا یه پیس نه مستوای منه کرو تو چه صایی حتی تو مستوای ویجوره بی قشمر والله تا پیلاوه خوشی حسب ناکم پیلاوه
هذا وسط الدريخ مش دربه اشبر مستواي منيتا تا مستواي سروكي تاي دس مستوانينا يتشبه قيمتن قشمرك وكيتا بيتت في جوريدا تو تشي حتى تو بيت في جوريدا الجل ايكي هوسا صحبتي بكي يباخوي دري خوب دي اوان مروفت بالروشت اوان مروفت بقيمت شوا تين اشلاي باراستن و آسايشا دزو گندل و خاين و بابتي تگوهرن بله نشن ايك آخفتن دي كيتا دريخم تو دي شي حياتا خودتو نشي بيت في جوريدا الب خوده ابیش خو آشکارا کرزی که باش بو یعنی تو اگر برای خوب ته افده سالاتا 32 ساله نشیای آوه بدتا ملت خو افده سالاتا نشیای آوه بدتا ملت خو تو ده چوا چه سر صندوقا دنگدان ای خولی عیش تو ده دنگ خود ده پارتی نشیا کویله مالا بارزانه نه کویله اوستانه سا کویله بدنگه اما کویله بدنگه و بس اوی ترون اوی سانه چنکی سا ترون پسمان اخوزی کویله با خوده کویله با داوی هلم و بالهر بخود گر با گود بایه بس او بیتن دوی جورا پیروز دا ازمان خود درش کرد والله دوی وسط طلعینم دوی هاوی ما بن بیت مسئولی چیت هیا بو کاکشاسوار والله بو کاکشاسواری پشتیوانی کاکشاسوار اکین والله کاکشاسوار من لسر کانالی تلویزیونیشم گوت من گوتی من نوکو کویله هیچ کسیک نینم و من خو بو هیچ کسیک نافروشم با 100 میلیارد دلار بلام من گوتی با همو خلکیش بزانی من کویله شاسوار نینم من کویله نوی نینم بلام لسر تلویزیون للایف لان آرتی گوتم بچقلی چاوی دشمنان شاسوار عبدالواحد اکین بسروکی کردستان استاش علیم بچقلی چاوی دشمنان بچقلی چاوی بارزان مسعود بارزان شاسوار عبدالواحد اکین بسروکی کردستان ما کی دیف معلومات پارتی داخواز گلک کسا کریه کره آغا از زانم اسوید زانم شویدیجی بابت من همین سرهنده بو و ما سرهنده گلک یا آخفتی و پراسیجی چینا بیتن تو گنجی تو بلا بابت بچید گوی خوب دتا آقای بس بابت 4-5 کره تین که چه تین او 4-5 که چو کره بید گوی خود ندانه باب خوب که بابت 8 آقای تد کرد و تو ده چی دیسای بشول و ندام از رای و تو دست بده حتی واری باب و یه بشول و بکد بو بکز بی یه به پاره بی یه به معاش بی ندام از رای بی دستی که گریس بده حتی واری تا پاک تکا جگارانی نبکری تا تو نشب چه خان که رب اکبریکا تدانی نه تو چای که وخوی ده چاوا چی جارکادی گوی خدای آقای امدیف آقای کوی دوید ام گوی خود ندین آقا دوید ام گوی خود ندین وان پیچم رو تلاخور شاشب دم باب من برای من اکتیو جورا ما هست حکه و بیت ساعتك مالا هوا کرم که میسی کرم که تلاخور شاشب دن باتا گوتی پیمان لوزان خلاص بید نزاده چله پیمان لوزان خلاص بید من نزانم ده چله نه هما نزاده چله بس دلیت ما خونه هما جگاره گل خلاص بو گشته بینکی زرده ها بیتانه که دا نه پیمان لوزان شول پد وید مامو پیمان لوزان دشرچه بیت حلبه دشرچه بیت عراقه دشرچه بیت ما افهاتنا یا لشکر ترکا بو عراق مشقست هاتیه ما 150,000 عسکر ترکا سوریه دانه مشقست هالویرینه ما اف لشکر امریکی تیتا کردستان و چیتا عراق و چیتا سوریه مشقست هاتین تنه همیش بو هندنه پشتی لوزانه ده اف شر و پک دادانه اینه گرن صلاح و ریس جاوه هوا ما چید کم و جا افکارو کریارت پشتی شر لوزانه خو نه ما ساعتا توقید کریه گل 100 سال خلاص با ماده دنیا خرابید بله پیچک بهنا خوب فرکه از جاوه تا ما چید کم بله خوب دنه مدویتن از بو گنج خوبان گوتن آب کم وان جحیلا از وان گوتن آب کم پیچکی هشیار بن افکارو کریارت و گاوه ام دبینین لکردستان همیل دجیتا و بابتا و مالاتنه دویتو گوی خوب ده وان چالاک وانا افرو که یا باش امی بوتت بجین سحکه تا شول نینه تو کلیه خلاص که تو ده چی بیا سایق تکسیان ده بیا چی بر مطعمه که و پاره که وصا که تا استقلال کن و اگر تو استقلال جی نبی دلمار رین یخاره بشول تا حق شربت که نینه تا حق دندرمه که نینه تا حق کاره که چای که نینه بریکاته دا لو ماجی دویتن امچین دنگی خود ندینه و دا امجبه خیانت خلاص بین
دبيتش كاني خو بس عاجز كه بس خو عاجز كه نه اف صعبتت من همي كيفو كانينا اف صعبتت من وقت تو في كاريت كي وملتي خو خدمتت كي وتو بو ملتي تاغفي وش بو هندك وداتو في ملتي هشيار كي افا هميل دف من كيفو كانينا تشتي هندي باش وخوش نينا عم دبو كينا كاني ده جارجي دبو صحبتها كان ما تديتيك نصيحة الايكيب كاتو حر راوية كان يبيتو بكاتا كاني ودلي خو كان خراب كات بل الفيدر كي دفتن هر بزانيك وهر تشتكي دليفا خويا هاي خاله عزيز خدا بچگا اوه و خوين هشبر و چنده برای برست تو بری خوب ده اوه 18 سال بورین به نمال خائن بارزانی و طالبانی یه گازت فروشن اوش نیکا 38 میلیارد دلار ام دیندار کردین کرو باشه های امر هوا نمایا های امر باب هوا نمایا ما هین نفتت فروشن دا هین ما دیندار کن ما هین نفتت فروشن دا هین ما قردار کن دین نفتت فروشن دا هین ما برز و بقدر و بقیمت کن هیستوی باب هواش کستیا ما هین نفتت فروشن دا هین موچه فرمانبرت ما بخون دا هین دزیاش ما مستعد مبکن گوران کاری بیت پاشی بلا بمرن کاکی بی بمرین اعاد گوران کاری اینکرن و ام نامرین جی و ام دمینی نتوی خوشی و لذته دا و ده ام همیجی گهین نمافت خوبرای برس والله و بالله و طالله اف کار وگاوه امکن اف پشتوانیا هوا و پیگ و خلکی خوهش یار کن هر ایک بشته ایکی دواسه یا ده و اوجی بجنه هندکی دی پیگ و دا امج و خیانت خلاص بین والله و بالله و طالله بنمالا خائن بارزانی بس امچینه سر صندوق دنگدانه والله و بالله و طالله افنامینه والله و بالله و طالله رجيكا جلكا زيده امچینه سر صندوق دنگدانه والله و بالله و طالله پارتی و یکیتی هر دو سی کرسی کاناینه اوه آخفتنش من ورگیرن اتزانم یبدیف آقا و یبدیف کرت آقا و یبدیف کرت زنگینا و یبدیف فلان و بوانا و برای خوب ده هجوگا و کار و خدمت و فلان و بوانت کن بله والله و بالله و طالله فایده واناکت اوه چپ کن اوه سر حکمی نامینه و ملت وگاوت و هکر هزت خوب که چوا یلدجیوان راست کرد رحمت و برکات خدا سروالا دم و همو دم و با سپاس و رسکه که منی هجا چاویتا مانچید کم هلا نبین اوکی به جارجی ام ده کار و خدمت کنج بو هنده داکو ام بشین و گورینه بکن که من داکو ام بشین وان دزو گندلا راکن دا ام بشین وان دزو گندلا نهیلین برایم برست برایم عزیز هجبر و چنده جی ام دویتن بین خدمت بکن داکو ام گورینا بکن دا ام جبن و ظلم و زلزاریه در کبید برای خوب ده کچک ده مالا باب خدا کار کرد خدمت کرد ده ایتو ده چیتو ده مدرسه خو خلاص کرد و ده مین تلمال بوچی نا ایت دام از راندن بوچی کارک نینه بوه بوچی ساکه دشنی کاشید گر رزت من اعرب خود بس آقا مالا مخراب کرد و او آقایت خائنت گوه خود دنه بنا مالا خائنه بارزانی اره والا عرب خود اوانا بتنه مالا مخراب کرد و ایشالا خوده ده مالا خراب کرد براستی جی نظام میرکووان تو شی بی مایک بگیری ها نه او میرکووان 2000 لایک ایدیت نه میرکووان تا وش کابو احترام قسمت أبا من يا كرمش بس اگه میرکووان خویک تلاخل شاشه ناده ته خویک لا أمتي عقوبك تينا وبار بك بجا باشام نايل خویک تلاخل شاشه ناده طبعا رجع احترام بهويتي جاهنا بيت قلت خدنا ما حقيقة لازم نقول بجي واجبك يا كاتشوا يعني الرقا راستي قدنا حقيقته الرقا پیغمبر الرقا كتابة بيت إنسان دائما مشارك بكته هكو تو تلا خليت داي انكو تو شيرتي انكو تو بهوالت خفرتي هاي يقول حقيقة بتن عينا بوتجي خيرة تجي شريكي
بخيري يعني نمثلا كو ربحة كان تشتكى كو هجاكي بفايدة كي بجد تشتكي مجرد حصانة لايف ما كو هندين دست خود بدن دي حصانة تكرم فتر دي مشاهدة بنو فتر دي يعني محافظة كرن اش ابلاغها ومشاكلها وهاكر حقيقة بجاج برهنده كان بيشنا دست خود بدن ما تش مقصد بيني نارز احتلام بوهوات هجا طبعا في تيك توك مجي خراب كربو باش بكره من مير سراج الزبران يا مجي عادي من كفكري ويجي فولو كان كل الدنيا قدرك شيء بدا ويجي يدك طبعا جالك سؤالتين بيجن اغا سببا حقيقة اغا بوجي سببا چونكو انتهازينا ديموجينا طبعا مشمولنا كان نابد كسي جنا بيجين بس او نميراني حقيقة ابا عثماني چويش العراقي وبشت انجليزي حتى بقى بتش حكمتات يتشيها چون الجل چيها چون الجل صدام ها چون الجل مسعود ها چون الجل افا شبناي تقبل كرن اكو ملت امروفي رزيل بو وخولي سر بو بيتمر خبتتك من قال ملت اخو خنادة بس مصالح خو ازبوها مسألة كسر هندي بيجم بلا لا واغا بزانن محمد سنوسي ملك ليبيا اكو دست خو كيريا دست ايطاليا دا ساكي هوا كل بوا رجا كيك بيجت محمد سنوسي ملك ليبيا نا بس همي بيجن عمر مختار برچه چونكو عمر مختار رئيس آزادي خاصة بو وحق خود فيها تنزل نكر اجبر ايطاليا كو عرض خو آزاد كتن وهنجي راستيا حتى الشهيد بو سر عرض خو سر ولات خو سر دولة خو حتى بقى بيجي نابهي بزير يا تلفزيون عمر المختار كقايدة يعني آزادي خاصة وجامير بسرمان بجا سنوسي محمد سنوسي آخر ملكي سنوسيا ليبيا زاكي خوي جگارا كيشي روجا كي حسابنا كات ومالوا چند صالة حكمة كري بس خوي جگارا كي حسابنا كات ما نبتن عينا او مازن الدوكي وماقيل الدوكي ابد يعني خب كان ومازنية خدي تعالى هين مازن كرن بتيجي احترام هاي مازنية بكرن بس ميراني او ميرانية حكمته وعقله كيس اواكو انسان قال ملتي خبت قال فقير وجارة خبت نعم هاد انتون دسو كيرا تركادا دسو كيرا الصدامي دا دسو كيرا احمد حسن بكري دا دسو كيرا دس عبد الكريم قاسمي دا دسو كيرا مسعود بارزاني دا صباحي دجال جبت انت دسو كيرا دستي دا حقيقة افا يعني هو انت عالم دين كل ملت يعني هو صار رزيل ملت هاي برسيبت خده هيش ايكي شوا ناشن خود جهت خوشی بو فقیره کی خوبه کرد یه رزیل بن هی ناشن چپ کرد یه تنا خطان یه تنا گرتن ایکی شوان نه او میربشن يعني ایکی آزادی خاص عشیرت خو بردن يعني مازنی بود چه من مازنی اوا برچه خود تعالی که مازن کتن مازنی گله گپ قدره اكو انسان لا تفکیر خوب کتن مازنی گله کش بر هند خود تعالی پیشتن سبعة يظلهم الله في ظله يوم لا ظل الا ظله إمام عادل أو براخرة خد تعالى ويمازن عادل يسر قبيلة خو سر عشيرة خو سر دولة خو أويد كتب بنسيبر خو مجبرچه جبر عدالتاوي جاميرياوي نهر انتهازي بد ديموجي بد منافق بد زنديق بد بو بارا و دولار بو كوچكو ديوانا چتن يعني ملت خو رزيل كتن وهرب چتن قالي يخد الصباحي دجال جبت هند دستابو خوتن وهند خبره بجنمز كلما دخلت أمة لعنت أختها خد تعالى بتشتن شو أمتك هاي وحكم بكتن هند لعنتها لبريكن أو عيبة مروف هكو ميربت ويحكيم بت ويجامير بتن تاخد ترجع قبيلة خو قال فقير وعشيرة خو قال مريت خو قال كيف خوشيت خو قال كلتوري خو قال يعني همي تشتي خو قدر قيمته خو عيبة حاجه خودش تجيبشم بباركم متقطع كيري بس تو بري خود دنه قال لي والله الفيدر كي
هر سر گوتنت حجیجی یعنی دوکی درجه پیدانک بو گوتنت حجیجی وکی هاری کاری یک داکو اوجی هزرو بیرت حجیجی برفرهتر لیبین سر بابتی بری خوب ده همی گاوه که پارتی و مالا بارزان کادرت خو یت لبان اوه بلاغت و آخفتن و وکی حاشا وکی دهلا سات من نب دلنگت مروی و او دیوان بردنت ناف ملت یه فقیر و هجار و بشول و بکد و بکذب و ظلم لیکری دا و ده بحث ولاد پارزیه بکن و ده بحث کرداتیه بکن و ده دریشمن ین نشتیمانی بوانا بیشن و ده بریواندن بحث شهیدا بکن و ده بیشن کردستان یا نمان و ام دمرین بو کردستانه نخیر هاوستا تلاخوب کنت ناف جاوتوان را دوید ام بیجینوان ام نامرین بو کردستانه اوان گوت اما کردستان یا نمان اوان کردستان همه همی بخوبر و نمان بو باب و با پیرت مهلا و بو مهلا تزان یا نه ام اوروپی و نامرین بو کردستانه ام اوروپی و دیجین بو کردستانه بلی بلا او بمرنو چنه تانکا گلیشی دا و چنه زبلدانا دیروکی دا لو ماجی دویتن هین گوتنت برپرسکی نه اینه خاپاندن مونیکاوی یا جناوی 20 دفتر دلاری بیتن دویتن هین گوتن خیری و سرسریان نه اینه خاپاندن کو بس بای 100 دفتر دلاری مالا خدا هبن و تا 100,000 مالا خدا نبن لو ماجی دویتن هین باش زرت خوب کن افرو کب دریشمت مسعود بارزانی سر دانگر و فلانه باشه پا کرم که مسعود بارزانی با اوه سر 5 سالانه تو بو جاره که نهاتی آکره گو تو بجی آکره ملت منو آکره فقیرن آکره به خدمتن آکره وزو باشم مسعود بارزانی بسیاره که او پشمرگه خولی بسر او 3000 روکت بیل گل جناوید خانی و فاتسین و مرین اشتار مادا رجی بر بو پل بر بنکر بونت خانی خوبه اجبر بهنا رجی تسمم به بوچه بو و مرن بابو هینگه تو تا 2 برمیلت گاز ندانوی پشمرگه خولی سر حتی عیالویش سر ما نمر با براستیجی دوید یعنی اگر دلیتب مویه اگر دلیتب ملت کرد ویه دویتن تو بری 5 ساله و 6 ساله تو هر روت ناف ملت کرد دابای و تو وکی سروک یه کردستانی کاورن از باید تشتکی بشم کیش هوا دیت یا آن کیش هوا گله بویه جاره که مسعود بارزانی 100,000 جی 100 ورقه کا دلاری جی دابیت فقیره کی هما کنگی هوا گله بویه نه هوا دید بیت هوا ندیتی های نابینن چه جاجی نابینن بس هوا کنگی گله بویه مسعود بارزانی هاری کاریا فقیره کی کری کاورم بشنمن اینه نینه بوچی ام گوی خوب دینه خائنه کی وکی مسعود بارزانی گو بشتمه وجاره هرن گوی خوب دنه آقای و هرن گوی خوب دنه مصدن خو هرن گوی خوب دنه مختاری و هرن دنگ خوب دنه کاندید خو دا ام هر بین میلیاردر رو تا هر فقیر کم تا هر خولی بسر کم ده بخو خولی سر که تو هر رو او 32 ساله تو چی دنگ خود ده بنمال خائنه بارزانی بو چی تو ده چی دنگ خدای بنا مالا خائینا بارزانی بو کاوره فی بیجمن بو چی کو ازت بیجمتا میرکوانت بشتتا یه امت بجینه هوا هرن دنگ خوب دنه اپوزیسیون دانیش بن ظلم وان خائینا در کردن برای من اوانا کار بو من هلا اوا شول بو من هلا بره خوب ده والله و بالله و طالله وگاوه خدا نه رزی یه رزید کرد و یه آواد کرد و یه تینی تا بری و یه تینی تا کده اینی تا سیکه ده فروشید تا هندید کمپانیا اکا به نمال خائینا بارزانی آنیا طالبانی چو شریکه که عقده گره دال گل تریه ترکان گل تریه ایرانی داد تریه تا پیچ ببید و تو هر فقیر ببید و تو هر رزیل ببید تزانی بجا بو چی ام دنگ خوب دینه وان خواهینا بو ام دنگ خوب دینه وان خواهینا ما نوید ام پی وکشین ما نوید ام بزانیم که اوید هفکر منائن ما نوید ام بزانیم که سبب یه نخوشی ها جیانامه اف دزو خائن و جردچیه نه ما نوید تو بزانی که چنکی توی دچی دنگ خوده وان خائنا لو ما جی بابته بشوله لو ما دیکاته یا بشوله یا به معاشه لو ما توشی که به کار و کسبی لو ما جی توی رزیل و فقیر و 2 دینار بریکات دانینه برای برس چاوت ما جیتیم دویتن تو و چندل پشچاف ور بگیرید
دوید و جاره تو طولا خوب که دوید و جاره تو نچی گوی خوب ده ملائه که دروین خائن منبر خود پیلیتن جبو 4 فلساب چیدن منبر پرلمانی و دا او زنگین بی تو مونیکای ور بگیری تو 300 میلیون دینار ور گیری تو معاشویشی 14-15 میلیون دینار بنو و هیوه 6-7 حرس هبن و توی فقیر و خوری سرد مال خود داره کادی دشی تا دنگی خدای دشی ویر زنگین که و روژه کشی افت کره حاشای خبریته بروانیش تناکد بابی من تزانی اوه تنها این بروانیش ممکن اوه تنه دم تو چی دنگی خدای وانا تو چی دنگی خدای بجیه وره 4 سال دیجی من رزیل و رسوا که وره 4 سال دیجی من به قدر و به قیمت که آج بر بچنده دویتن تو باش و باش بزانی و وی جاره تو بشه سر صندوق دنگدانه و دنگ خود نده بنا مال خائنه بارزانی و طالبانی دنگ خود نده و برای من بس حتی کنگی دویتن ام ستوپ اکیل وام دین دویت ام بینه وانا جارکادی چنا بیتین بین دا صلات بورگیرن و خیانت الممکن و ثروت و سامان بزن که کرد کرم که کرد چه سروی بابتی بوم بجی فرمو و اگه حوالا کیجی تلاخو شاشبدن بابو برا تلاخو شاشبدن اگر حوالا کیجی بیت بسیاره که بیت آنجی سر بابتی راوسید بلا مایک بگیرید آنجی دا خوازا مایک بکن فرمو که کرد تلاخو شاشبدن بابو تلاخو شاشبدن پیگ و تلاخو شاشبدن که کردنگی متیتا که پرپانه تا دخوازا مایکی کرد و من مایک دافته بابه من و تو نشه بابی چا به تماشی تیم و عادتا این مخاره که تبیه جارکادیشی دخوازا مایکی بکه او اغلبتش انترنت هوايا موجود بمثلا امريكا جي حقيقة قاعدة كني دانا طبعا يبري جون بريانا بو بقى ماثيو ماكفرلين يعني قاعدة انكو جنراليني قيادة امريكي لسوريا والعراق كو حقيقة يا هاتي كو ابا مصالح خويت امريكا بارزتن هرش ميليشيات عراقي وميليشيات سوري وهروساجي اجبار قوات اجنبي كو ابد سوريا دا وكي روسيا وكي مصالح ايران جي العراق دا كو همي اودي كتن طبعا هم اكيد همي يد الجال همي اخفتين يلقى الكردا اخفتين يلقى الشيعة اخفتين يلقى السنية اخفتين قال ميليشيات يت رخيديجي اخفتين كو يت بن تحرير جبهة التحرير السوري وهرصا قال هجا مظلوم عبديجي يت اخفتين كو ام يعني بيتين هاري كاربن هميل جلمة كو هر ميليشياتا نهلا اما كو امريكا كو ايكي بسياش تكر كو بوتينا بنا ايك مقصداوی از تدگشتم که مقصداوی که مسعود و که ایکتی پارتی نبنه که راسته پارتی ایکتی نبنه بر مصالحت خود چون که لیوایت و هر کرکی و هر فرجکی و ملوک طوائفن اویدیت خود هین لیوایت خود عسکریت هین و سلاح خواه هی طبعا او سلاح با دولت اروپیش ده اوجی تهمه که ملفه که سرواکو و سلاح فروتی کچوا تجارت اپیکری و يدركتي او سلاحي با دولة أوروبية وامريكا داي همي يبرزبوي نما مجرد هندا كان تبانكو هندا دوشكو فلان وبيبان يدماينف بيشمرجي فعلا هكو ابا وانا بنائكش بر مصالح خوي الشخصي بر حماية اخوي الشخصي چونكو هكو جيستون وبنائك كريتوا ونفيتوا ناشن الصوت سارة دي قينتوا بابن حتى تشنا زاخوتنا شلازيتنا آمديات ورا ربين بو كيف السيران تخون نبو سردانا ملتنا أكيد تكون نبوني أباد جلك ملف سروا زيدا بن چونكو جلك ملف سروا طبعا ملف شمية مصدر كوا أو عقد بيمان الجل أردوغاني جريداي كوا 5 سالي وهاتي هلو شانتن دست فرنسا وعراقي طبعا أبا أكيد محاسبة ديتا كيرن جبر چونكو تشاوي عقد الجل تركي جريد ابو امريكا اكيد تدخلي كتكو جبر او عقد الجل جريداي تركي تعويزا خطبتن
جبر چونکو اكو إيك عقد الجري كيت جري ديت فتراك كي تشت كتن ويقابي عينا مقابلي عقدي زمانتين كاكيج دي تنزل كتن أنكو دي ليفا بتن ويقابي دي خساراتية دات مسعود بارزاني دي خساراتية داتن وطبعا أباجي ملفك سروية معظنها يبيشمرجي يكون موافقين كت ملفك سروي معظنها سلاحي أبداي أمريكا وبريطانيا ونمسا وألمانيا وأف سلاحي دايجي وهولندا وأبي وقت شر داعش ده 2014 أو جي ملفك معظنها سروا چونكو جردكا درز جدوتن كان أو سلاح ها بريكيفا طبعا أمريكا زانتي الكيفا بس أو جي أبي همي ملف السجنية يتأزادي خازا أفجي ملف أفهمي تشتتاتنا قوتن وانتخابات أجي أدنى خلالك أدنى تهديدك اللي كيبكن أدنى تهديد البنا مالك كيبكن أدنى عالمي بتر بقرن أن عالمي بقطن أو روشنا مايا بلا لو بزانن كو أو يتن عاشي دو تنافسوا يا طنق بوي في جافيت هاشخوها بتن واعتذاري شي ملتي بكن وبلا باس خب كان أمروف بس تهديده وعيده وبشقاوتي وهشتا آسايشي وجاسوساتي الشيخاني تثبت كانوا مالد عالمي والتاكسي وفلان وبيفانا كعالم شد بيستو شنا بيشتن وخيانة البي ملتي كان بس ملتي ما شندي ماسترا إرادوي أبدا تنزل هناك تحقق خد في روج بروجي يبسركتيا أما أحمد دوس كي توهاتي بخيراتي بس تو فقيري وكري فقيرتي حقا عيب بوتات تو يتوسكي بي كري دهوكي بي دهوكاتا شتاستان دي كريا بارزان خانة وتشني بيجي مالا بارزان وبيجي كرو تعيب ناكي تشرم ناكي تو بيجي مالا تبوشينا بيجي أس أما تو بيجي تسبيدي حتى بري بي كهربي بي آبي بي آبا باقجي بي معاشي بي تشتي وتوهاتي كرم كي جابا خبتا السلام عليكم. ويسر شو أحمد عليكم السلام مامي كيف بتاعون؟ كلامك حاجی کامای گاخوه گمام از خلام. ما كاريا فكري حاجی از این بله بس از یادی بشتگی بشمته و تو سرم خود و خبر آج بجیمن. نه ایایی خبر که أحمد ده خبر نه بجمعته بس عيب بوتا تو تگوتن بي تو فقير بي تو بي يعني لايف مدى لايف آزادي خاصة لايف فقير وجارة لايف مظلومة تو بيجي مال برزة يعني چه فايدة كرتا قلت بيجي مال برزة یعنی بس اگه حرکت خو حرکت ده بچی که 7 سالی و حرکانا که تمرو وگه خاندوانی تمرو وگه روشنموانی هندی میدیدی اف مرو و حرکانا کن ايه ویل حركة وقت بدا طلعیده كتو جابا خب ده تو بكهربي تو بجواب بابا باقشي خودی تو مالی بپاري بداری نامه إذا كرمك ماشاءالله هزار بركة دانين أنتو بم دفاع شواتك يلا كرمك نوکه جان هکر تا شر وید وی هسنگر تونگه گه ببور از شری بس لا لا وقتی تا لایفه کر دی همی مرو واینی لایفی دقام إيه أحمد دنجي متى أحمد بله مام کیوی أحمد بابت ما نهف ركيتنا بيناتا وحاجي كوفاني دا حاجي كوفان جي رات بجيت يعني بقى خدر ظلمة بنمالا بارزاني المتكت والملت متكت ما تشد ضعيت كاتن از بم في لايفي دا بيجم بجي مالا بارزان براسي جي ماني أفا بو مهميا كي ما تتزبريت راح براي ما دي بوشي هم نه پشتواني أصلا مام کیوی ان هر دو مروفه از نه مروفه که اوسا یه به احترام باب موساس ماز نگیری من مروفه سالکش مماستر پیلاوی سری من هاي بس دست از كم یادی بشتگی بیجم و دیچم و تو پیلاواتر سری من لا نكو خودی حدودي هزار دنگدان بیندان هزار اودی بیندان ده هر پاردی بسر کبت از کفیله ده باشه بالله سپاس بوتن أفا ويديو تابو پیاما تابو خودی حسکی ده همی تشتید خود مته چه گاوا کیش دنگدان بینه گرن خودی ده مالا بارزان سر کبت
اوه تو چی زانی عزیزانم بس ام خو خشیمت کین راسته ام خو خشیم که خال با بوچی مادم ده مالا بارزان سر کوید بوچی مالا بارزان هل بجارتن پاشه خستن بوچی وگاویجی نورن هل بجارتن افکن بوچی پرلمان کردستان ماوی و درش کر بوچی اف گوتن و کریاری تاوت نکرن مادم هر اوده در کون بوچی اندت ترسن بو مسعود بارزانی خدا ناترسن باور که ناترسن ما جواب باور که ناترسن بله خودی وسط ترسن هو لرزک یاتی دا خودی هکر نترس یابانه چه جارات حیاتا بنمالا بارزانی دا چه جارا وکی وی جاره نترس یاینه و چه جارا مسعود بارزانی پیچ هیوا و شش هیوا بری هل بجارتنا نهاتیه زاخو بچیتا مشنی گادید مام کیوی مشنی گادید کبابچیک بیت حق میل مبکت ها وجاوها عيبة بوتتوا بيشي ساکمن نه وش مانا ما بوده نه عیبتو بحث مالا بارزان کی با نما بوتنا عيبة تو ما تحت مالا بارزان كي مالا بارزان قرأت دو كردا کرو باب من عزیز من ما نم ایکی قحبچی تدوید انت ایکی قمارچی دوید انت ایکی کبابچی دوید کرم کن کابوم بنویسن هوا مالا بارزان قحبچی قمارچی و حشیشچی که ورن آنجی کبابچی این خود کنه بوم بنویسن این که داخواست یعنی گلی حوالا این دو ساد و سی کسی جوره دا ده بوم بنویسن ده 230 کسی جوره دا این خود رضا كيفي که بس دقیقه که میر کوان راسته هوا قحبچی دوید هوا قمارچی دوید آنجی هوا حشیشچی دوید آن کبابچی دوید ده بجد ده بجا ایلا شلات یک نبید ایلا قشبرک نبید ده کرم کرد ده هر گره کبابچی گلک شرفترش گره قحبچیه کی آنیه قمارچیه کی پیشترین و ساقطترین کسل دهو که یدکرین از زنگین و میلیاردر و خدانت شریکاتا و خدانت گازه و خدانت امارا همین بنتیبرا قحبچی و قمارچی و تریاکچی و حشیشچی بنمال خائن بارزانی دا او دم نما او دم تپری او دم چو اما باب من پاس فرود شوله تاجر پازی بود پاس کرید فرود یعنی عیبه یعنی چه نبید باب مسعود چه شد کرد کاور بجم باب مسعود چه شد کرد کاور بجمن باب ادری باب نچیروان چه شد کرد کاور بجمن باب فلان اوت هنه یعنی پراستیجی یعنی اوت ها تن وکی عبدوی گاوان دین رینا کانیا گندی ده چن بس ده ترنين بسارة حجي ايش تجديد أبي كان أمر عالمت كان وعالمي كم كان كوال أساس كوري كبابتشي كان كوري هجارتي كوري فلاحتي كوري باب المهمي جوتيار بونو باب المهمي آزادي خاص بونو باب المهمي بيشمرجة بونو وأمشي بيشمرجة بونو وأمشي جوتيار بونو وما حلالي يعني رزق خوي إناي كو خدي تعالى رزاقه ما شخونا قرتيا كو هم دزياب كان ملتي خو وما شخونا قرتيا جي يعني بوچي كوري كبابچي كيان كوري كناسكي بتسروك يعني دي الدنيا خرابتن ما يعني افيد علمتن كو بس ما ايك بيتن يعني عن تربتن بيسارب دي بابن صارب دي بابن شخونا قرت صلاة كتاتا شخونا قرت تببينت حتى تتشدف دو جرب چه ادب قسراوی حتی بیشتن یه اجتماعی داشت خسته یه ادبی و یه نظر سربانی یه نظر کی و نهیل تو چه ادب یعنی او چه احترامه و عیبه جی بو انسانی تو بسرمانتی باخبی و تو بیجی کره کباب چه کی کره فلا یعنی تو بشری کم که خود تعالی بشری مازن کری هر ای که مخلص بد بولات خو یه امین بد و یه مقتدر بتن بله خودك بسيارة أحمد أفهمينا هات كاتا خاري من أو خو نكسة كي كوينا خاري بس أو خو نظام شو إنترنت ده في شو كهرب شو تلفون أجوات نظام شو خاري بلا كلام كات بلا بس بيشة بس متفيد ظانم بابتا چه شد كات أحمد بس تو بشرف أخو راز بيشة خود مام کیوی سر هر سه عیالت خم سه عیالتین اسناد ما بکرات الارضی خره بله خود باب من پیرامیر جامعی همه چطور جامعی تیتا او بابت ما همیا پیرامیر بون و گاوه چنا جامع بابتا بری که چی شد کرد
خودی مکو اوی شولی مکو گر اول تو ای بشرف مرو تو بشرف اول ای تو ولا أسد بيجم تو بشرف أخوك يا شغل مكوي اه. عن شغل كبابجي ما شو فرقه هي ما عيبة ما عيبة خالص بس آخف نادر گلگا جان آخف نادر سر سر من وقتی إيه ما احترامات گرفت توش احترامام گیری بالفعل ما نه أكيد وصايا اج سر سرم اج برند حشت گم تو زانی بود چنکو تو مروفگی تو احترام خود گیری اوی بالمقابلی تا اوی وی نوید احترامات تا گیرد إيه بس في قابل بابی بوشي من نکشولیوی نکواه درسته چرفی داریه بکن ها درسته چرفی داریه بکن مکینا سیاره که وکت لا بس كروي احتمال بو مهندس بو محامي شد بيت بتسرك كردستاني ما بتشينه ما هم ارتشته چینا به تو چهر داری چینه بیاب خودی بوشي ما بوشي شد بيتن كوري مالا مصطفى باسك شد كرن كروي بسرك كردستاني بوشي جامیری شرار یر سنگه را 24 ساعته كابو من بحثش سنگر كيف كاوي دو تفنك لهاوت بن كابو من ما ايكي وقتی وقتی ناوید مشكلة پنج داعش شه... مداري ناوید پنج اما شهیدت مولا بارزان بجد مولا مسعود بارزانی بجد پنج شهیدت واب خود شر لا داعش دا دوا شهید ببان دوا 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 جتا جلك بوتزاغروس بحثي دوا بلا كان كان في دو شهيدت مالا بارزان بو ما بيجن بارزانیا چند شهیداین انفاله بحثی بارزاني و هاي بس بارزانیا مالا که بارزان اوت مسعودی دای نبي كردن نکشتن او 8000 مسعودی دای نکشتن مالا بحثی و بارزان نکه بارزاني هاي داين مالا بارزان نداينه تا تدگه هیچ به مخاله خو به گاوه برای خود آقا کی برای خود آقا کی آقاه دیتا بد بابتا بد پسمامتا خالتا مروفتا گندیتا کسوکارتا عشیرتا دبتا جبهه او د کرد فقیر و جارا اینا کشتن بس کروی سر دیوان تزبیه خود نقیدی چاوی البر او ایکی بود جگاری جیتت کرد عزیزم خودی ما مرن یا دستی خودی دا نه دستی میدا نه دستی کسی داد خودی روژا مهار بد از مرم اد کوشا دیگا خدا بم ارسنگری بم از مرم مامو مروف ده مرید بس ما مروف ده بوب جحشکاتی مرید ما تو بوچی سر بلندهی نامری مانه هکت مر مانتی و چتا بید مانه تو ده بوچی چه جبهی تو بری الدجی ولات خو تو ده بوچی تو پیشمرگه هی که آزادی خواست نبی و تو بمری و دا تو سرفرازی بمری وقتی تو بمری جی خلق بوتا دعا کرد بو تخیره تو چت بیجی عزیزم احمد بس بيجي شغل تاتشا وشغل بابي تاتشا زحمة نبت كم ما بوش شغل خو بيجي دی بوم شو لگی بینی بله از این بطالم خود الماله اي باش اما انت تفرق كان ده بابي شاسواري بلتي كبابا كي متبكة السليمانية خودی وکیل از هر سلیمانیه ناکم تا راستی دوید هاش اولا تو بس دا تشوف تنجه كنترول كاتيه ها تشوف كنترول كاتيه نه والا از هش خودی وکیله مالا من یا نا بینا زاخو و دوگی دا نه چمه زاخو نه چمه دوگی از هشوی عردی کم عردی مالا من حاجی هم ده بوی که وکن دوه که بعضی ناو شاسواری دای نسر اولا كلا باشي عرفت والله اما تو نمرو به آرام کو ولی که احمد نه خودی ما معنا نیاسم جامعه دیب سری تی عزیز از دوست دست بوده بیزم از کیش بنا مالی ما بس ايه دقیقه تروین من نیاسی اره والله بلا دنیاسی ما چه پس مامی مایی تو دوگیت قدیم نیاسی بهندک اره والله اگر نه نیاسم چه حجی کو آه حاجی کووان هکب نیاسم حاجی کووانی چر ویده دمه دیا كلام كبيجة از نویه چولی ما ای کمین کس بو تکسیل کرد دهو که هاجو دی وی مالا دیوالی آقا جابایی فرگر گوده دو چوا سیارا نفسی ما گیه تکسی اه تو نیاسی من چولی ما حاجی والله من ادیتی اتشولي گلک جاراجی من ادیتی چولی ما اسعارتني اصلا تشولي والله انا نظام تشولي بس يعني بله والله چولی جه هبو خود ویجی تشوليجي رکا بس اندیدی شد که رکا سرسن که اها رحمت دی بابتا از نویلی ما و خدا دهو که محمد یاسم قدیم ازم
نتوی وما چوزیه قلت چونکو وما اكو قلت تقول إلا تاكسي مال ديوالي مقول چونكو عورو يعني كاري باویدا مال ديوالي باشه بگاوه از بودبیجم احمد با بوچی بله گناه کره کبابچی بیتا سرو که کردستانه بس بوچی کره مکواچی ببیتا محامیه بنامولا بارزانیه و چهار چید بید نه مام داد از نم قرآن مام دا مام کیوی بوی قرآن تو لید خونی بوی نویش ازو تو لید گین ما نه هم بله بسرمانی نه هم همی بله خودی مام خودی بیش مده جاره گادیب خودی نه مالا بارزان نه راتبه گیدنه من نه از دوامه گل عرده گیدگم او بو پیزاینا ده تو دی منیاسی مام حجی خودی از حشوه هر دو کات گم و از گلم تاب عاود که ما بو پیزاینا و از هر بله شبت لایف میده بله جارادی از لایف بیدر کردم اوی حجی خبر گو نمه بسه خبر دوی سر کلوفان که سریم مادم شما مستره چه باب قلت ما اما چه بوی خبر تربیتی قلت دیدیم بس که حجی داست باقوم وقتی توان برد تا ایکی کشتی چکا بس سینگی حاکمی حاکم مجالی داده جارادیشی ما این آخف نگود بیده ما گوته حاکم مجالی داده باقود مجالی ده مزه آخفم دو مایی که ده خو مایکا خو گیرم تو خو خبر رویشیم بیشم سر سری من عزیزی تو درسته؟ عزیزی اه خودی نه مالا بارزان رات بگید نه من نه از حکمت ادامه نه احمد مهویا پارتی هیا گفت دامن علی دا بوتا تشتگی بجم احمد احمد گو خوب بله دم احمد گو خوب ده اوه ولات میا ایکی وکی بابتا آن با پیرتا کسک بو ناف سنبولا باجر دوکی و پارزگه ها دوکی بو دویا بله وگاوه ایکی وکی با پیرتا ایکی وکی کاکی ایکی وکی عوروی اوید هند بیا بومه وان دزو خائن و گندلت مالا بارزان دوید پیکر بو وانا چیکر بانه اش زیرش زیوی السری کولان دوکی و زاخو و سرسنکی و وان کوچه و کولان و سه گوشا بله تو بری خوب ده ایکی وکی تا یه به قدر و به قیمت کری یه به شول کری یه المالاخو یه رینشتی یه به پاره یه به شول یه به کدو کسب و یه بر دست باب خو آن ملکه که بابه های آنجی زویت خود کرد آن فلان و ببان خود کرد که فایده مش اش روژه 2 میلیون برمیل نفت فروتنه ما نه مافه میا باب من ما نه وی حقیب دنمه ما نه وی حقیب دنه وی خلکی ما نه وی اف خلکه بس خو گمجه کرد بس خو نزان کرد بس همه بیجین مالا بارزان و بس مالا بارزان گرمنه هات 32 سال مالا بارزان نشیا آوه بو مدرس کرد 32 سال مالا بارزان درستی کاره بینادتمه 32 سال مالا بارزان 100 میلیارد دلار مدرسین باب من لو ماجی وید ایکی وکیته وگاوه مونیکا اک هبایه شریکه اک هبایه 20 مرو بردسی وی شول کر بایه او تو ایال و یه خدام و خدام بایه ما ابروکش نیکا از او تو ببینه کویله دوی و هاو بین با مالا بارزان رقصین وسپیده حتی ایواری مالا بارزان خیانت المت کرد برای برز ایکی وکی مسرور بارزانی صدا میلیارد دلار یه پرکا شریکا استر گروپ دزین و برین ایکی وکی نچیروان بارزانی رکا کمپانیا صلاح الدین گروپ صدا میلیارد دلار دزین باب من اوی چند بکرید خو شریکا و کمپانیا ودکن اوی بکرید خو سیارت لاوبرجینی یت کرم 200 300 هزار دلار آید بم و بله ایکی وکی تا بلکی تا اوپلک جینه بیتن ایکی وکی بلکی 2 دینار جید بری که دانه بن بوچی ام بوان خائنا فرقسین اوه ولات میا اوه ملت میا تگت داخواز حق خوشی نکی داخواز حق با پیر خوب که دوید وگاوه پیکرک با باب تهاد با چکرن نبتنه من با پیر تنیاسی با دوید وگاوه اش امریکا هاد بانه دو که بری خود داوای که اوه یکمی سایقه یلوه ده بری شد کتن تاریخ آویجی سر بزیری نویسی باید که خلکش امریکا و استرالیا و دولت هادمانه او علماء دید با او جهادید باید دا که زانی باید که اوه کیا و کینینه و مافوینه هاد باخاره لو ماجد ویتن ایکی وکیتا نه اد بروانیش وان دزاب کرد اوید ها انه امشی نه دجمنه توینه از نه دجمنه بنا مالا بارزانی من نه دجمنه چه علاقه جی پوانانی نه من یا خوشوابه کشای او بس
یه دزیاش ملت مکن ام ناهلین دوید ام خلکی خو هشیار کن و وی جارشی داکو ام طولت خول واوکین داکو او دزیو گندلیه بردوام نبن سر ملت ما و به خیانت بردوام لمنکن دویتن ام بشین دنگ خو ندینوا و دویت مباوری هبید کو ام دوام گورین و دویت مباوری هبید کو ام دنگ خو ندینوا داکو تو وکی بروانیش مافه با پیر خود کی و صباحی ایک بیتن پیکره کی با پیر تچکت سیاراویا تکسی سفری آنجی برونزی پیکره کی بوچه کتن و سویچه توی دستی داول هیبیا نفره و دان تویدر که اوه چوری دوکی بو و اوه یکمین سایق تاکسی بو ده تو فخر و شانازی با پیر خود کی ولی اوه تناهل تو فخر و شانازی با پیر خود کی اوه دوین با پیرتا البن اردی پرزیت هستی که تویشی نمینن ولی با پیروانا یه 100 میلیون دلار المونومنتا بارزانی داشتی که جلکت بیاد کفنونید بند کند جهه کی دا عیب هم بروانیش باب کن باب من دویتن امجی حق خو ورگینید دویت مجی حق خو هبید دویت امجی زانا بیش اوروپی و دویت امجی عقل بیش اوروپی و دویتن ام گوی خو ندین وان دزو تشکل چیا دویتن ام دنگ خو ندین وانا دویتن ام وان سنوری وار آوستینین چونکی اوانا 32 سالا دویا با امکر باین دولت 32 سالا دا دویا وگاوه مهمیاب 100 میلیون دلار هبانه وگاوه ترک و عرب و فارس هال بردسته مشروع کربا ولی وگاوه بر خود ده توی کار و خبات و خدمت با پیر خو یل بمپ خود کی و تو چقدر و قیمتی ناده بلی توی یه کار و خبات و خدمت یا آرین مسعود بارزانی توی که پلنگ سر خود تو چقدر و قیمتی ناده خو اوه بوته که ماتیه با پیرتا وگاوت ناف زیارت خدا و جهوی به حج بیتن وگاوه اشترازینینه و افگوت نبدلوینینن ما ده چوا از دبدل من بین که از بوته وگوت نبکمو بیشم که علی جاوتا ماجد کم که علی والله هندك صحبتين اكرن قالك نخوش خصان چپ کن فرمو که علی بله سلام و رز بوده و تماشاوان تا و میرکووان و زاکروسی و کاک احمدی و همجوری بی تماشاوان دوی لایوی بله والا بتونیم زیاد مداخله که بکم مجبر کاک احمدی راستی مدوید بشمی یعنی حتی نکبوچین نگشت نخانه حتی که دم توی بیکار بی تا چه دلی بیدکاری افریقا پیدا نکردن تو نشی درسای جانا خو ام بجن دبار جانا خو پیدا بکی و جانا خو برای بیدا مکی دو وقت پیغمبر ممری یعنی پیغمبر ما عزیزترین کس بود سر روی عردی ام بجن سر دنیا و چه کار چه تدویت دنیا پیغمبر ما صلی الله علیه و یعنی شفانک بود پشتی مرنویج یعنی بدیلیتوی هبونو چه کشانه بود نوا اسلام دا یعنی کسی که مجال حسب آخونا دگر علی سعبد خوب کن بله یعنی از وید بیش متا تو بیشی مالا بارزان بدیل نیم بله بدیلیت هاین افروکه پیغمبر ما صلی الله علیه و بدیل هبونی مالا بارزان جو بدیلیت خون افروکه ام خویند کارین در چوی زان کوین ام بدیلیت وانین ام حق خود گش نفی مساعده بید ام بدیلیت وان بین من پید لایو پیشیشی گوتیه او عقلیت با بیرت ما اوان سردارید گل عقلیت با بیرت ما کری ادی ام برهف نینین ما حق خود فید او حقت ما دست بيك تشنا موفد ما دست بيك تشنا لازم اون مفضل ما يعني صح كي امل ولاطك يجين 406 جوره باج رسومات اتوالگرن ما 12 گمرکتن دهاتك زبالح ين بردست ما جرا گل جرا سيده كيفيت بشي 300 مليون كسانه افریقا مدبین جارا کدی چندی هی و هشتش تا موچه ندا بشکریه يعني أفكش خر أفدفون بما پیدا کرین و سر حالتن در يعني براسي كارساتا كإيكي وكتابي برافونيش فوندو بالنمالا بكتن وكي ديش ما بارزاني جي وكي ممرو بنو أم جاكي يون مرو بنو وأم شوان تيجاشتي ترين خود أم بتري وانا حش آخا خود كان اجتماعي خود كان آلای خود كان برلمان خود كان حكومت خود كان أف أمنياتانو كهجي خر أو برامت كسو كارت ما بارزن یک کسی بارزانی طالبانی نشد بفکر ما بجن درجه حرارت 5 بیت الحراسیه که بگیرید یا ویولاتی بپاره هر کس بپاره منه يعني داعي عندنا قد افريقيا تو بي باريسرك برگیریش مالا بارزان بکیش مالا طالبانی بکی دم که دم بینیم 5 اقتصاد اخما چو از دفره که دفره ما تا دگیر کردن دید مویم دمج تحریب کن سر اخما و بزانین تجی
اگر تو بيجي گورانکاری رینادن والله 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 اصل منطقه که جیم والله في جاري گورانکاریت مازن دلوی منطقه ریدن والله همي هزا خویتین ود مایه يتهن يمرو وفرد كان ناف عالم بس في خلقي بيدان بكن ايدي خلق بيدان نابت خلق جاشت قناعات افجارك ودي تشنا سكرسي قد صلاته يعني ده هر وکی بری کنم و چونکه همیتش افریقات پیش چه بد موچه نینه گاز نینه کارب نینه دلیوین کاری نینه در چوی زنکو میمانه سشار ملت ایدی توشی نخوشین درونید بیتن يعني هر بيرجعكاي بوندو بنامالا برانبر في ملتي که از تشتكي بيش متى يعني توشي تقال واقعي با كوتش تشتبوش بو ملتته في مصطلحين كانت سري خودم قالك جرد بيجين بديل نينن بديل يتين أمريكا كرة فان فقيرة بديل فان كرة فان فقيرة ديشين في ملتي برغبان حق خود جشت مستوى دست خوش رزار علي دست خوش يعني أم خو يعني فان أختنت فان كاسة وكي كوك أحمد يم إيشي بابد ما كاسو كارت ما خدي خبط بوفيت شانده نكر يا باشه کن علی تو با آخفنات بیجی انایشم بس وقتی از آخف نگید بشم تو تیشی مانه؟ از بوجت إيشم از بيش متى تقال حقيبة أو تشتي خدي حق كري وسر إنساني فرض كري دي قال هندي دابا از بيش متى أو تشتي بملتها باش قال هندي دابا از بيش متى بس بستان ديتن دي قال هندي دابا فغازي دابا بكن نفتوس بيت علی دابی برای خود تشتاقی بیجم عفو ما آخفنات افشاگرش کن بله بشمته بوی قرآن شریف دنگدان هاد نکرن ان زانم چه سال بود از بوده تشتاقی بشم داد تو نبیشی اوه مالا بارزانه آن عردگی دام بگید اتو ما بر مدرسه گاه دنگدانی با چون دنگی خودم تاش ما امانه بله چون من بر در مدرسه که تلفزونا این آرتیل بردرگهی بی مگودی تو بنا چه جور مام گو نایل نب چه مجور مگودی کی نایلت گو دف شرطی البردرگی مگودی کاره گل مواره جور گو چه نایلم برا مگودی کادی تو اره هاد بر پشم بو رای دک بر سینگی مبو جامیری گو دی بزفرم مگودی بو بزفرد گو ممنوعه مگودی باشه رودا و جور و بدرسته کردستان تیوی جور و بدرسته تو خود زانی تو دی درک هوی اوه چه اودیه دود که پیلا بلا چه جور دنگدان آخو لیقای عالمی بکه تو درک هود گو خودی تو راز بیجی ویجا برا هن همی سره ما بخودی 20 دنگدان بینه گرن دی مالا بارزان سر که هود نخیر و جاره گورانکاریت مازن دل کردستان یاریدن مام علی بلا مام علی از اوه نوکه مطفولو گری دیمه خاصی دل گلتا آغوم از تو دی شرطانی کین تسرات چه بید نه بس احمد والله يجيك حاجه في استشاري بارزاني از نوکه از بیش متى بس تشتكي تو بوچ گورانکاریا نخواز يعني خود حج گورانکاریات کتن خود درست آخناده سری ما آخناده جانه اوه اما اد بیش متى نا دی مالا بارزان یه سر حکمی خودی و صابو حس گیری چنگو بلکی هجی بالله ما خودی دانایی نویده خود بشر دای لازم بشر حرکه بکتن ما صدام حسين الشاجي وصدام حسين يسيه صالح حكم بيجا شاجي بهندي رب العالمين الدانين مع مرقزا في شاجي ومش سربي كرسي كي هذا ديكتاتور فيت راب بن واكي صدامي مع مرقزا في فيت رابن قلت الله يكاك احمد هاتش قبالي كابتن سفينه عمادي عارف خذي سرت عزیز مام حاجی تو چه بیش یمن تو سرم تو مروفکش مماستری نه داز بوده تاکی بیشتر اس نهن مروفک بعاقلم الحمدلله مشي دو تشتل قال مروفين ماصني توكيتا مام كره كبابجي كم كي مادام بادو چوا كره مالا مصطفى كم كي تو برزاقه تو درزی که چاوه حواله خرابینی بس تو شیشن چاوه خورانا بینی خاینه دو کامه یکی بارزان خانه جبرنده هم تو عجزی
نه نه تشتكي خو دي كاك ایدس احمد نکه خو يعني ایدس بتصح نکه باورا بتصح حق تود هي برجديج فوق دما كده يعني تدبين الرجونة سرا بنزينيا والأول ميسل نزيك ما 100 كيلومتر كاش مدينة يعني ام ديفيجن نوطة حتى 100 كيلومتر بو كار پیزانی صادر ناته بينجيا بو أول پیزانی بروفا ناته خود میسل جیبو سرا بله میسل جیبو سرا و بغداد جیبو سرا تك ونينا خالد متشار الميسجي تشتشتي وصبونينا وافرو كاجي قلت من اگر دي بطاقش دمتا بأدي كشدي تشر راستي جيبو بيتن تن راكاندنا بارتيا وايكاتيا في أحمد بروباغندا أخذتين معتمدة بوند أصايشنا هذا خاخاندن وأحمد تك أخذتين معتمدة أصايشنا حاجی حاجی داز بوده بیشم سری تی عزیز هکه تو بسرمان بی دیوار که و 10 جارم بگوته تا خودی بخودی نه ای که مالامت حزبی دانه نسا چه اس مروفه که بس آدیمه أخذتين بس معتمدة أصايشنا أخذتين اما بابو تبيش تفيت انا بابو بيت مسحوب بارزاني سر وكيف اسمه من باب اما تبيش دولة سر مولو بارزان يكون بابو ما خدي الرزاقة خدي تعالى الشغل داي خدي تعالى عقل داي ما هميتوش دولة سر مولو بارزان هوا خولي في ملتي وكرهين هوا بيش ما آره بس ارينا بسیاره که ما پاکی وده بسیاره که جه که مزددا کردم از مجالی دما چون که راستی از حس کم تریفه بوده بید بو جماعت بید راستی میر کووانی بیتن حسكم بله بروسيجي بي باباتي بله ديمقراطية بله تو بسيارة خوجة وبلاوجي برسه بدات این هر دو هر بله نفاری تمام بله تماما يعني اره بوچی بدیلت پیغمبر هنه بوچی بدیلت مالا بارزان نینن ما اره کیش افضل ترین دف خوده پیغمبر یا مالا بارزان كاكي علي پیغمبر كاكي علي كاكي علي بيخوب دامن افا اف قوتناتا اف برسباتا تهزرو بيرت مروفت كويلدا برسف نينه تو بري خوب دي افا قوتنا كي از بوتا بيجم دسبيكا ديمقراطيات الدنيا دم ديمقراطيات الدنيا پیدا بوي الگریچلاند پیدا بو انکو اليونانستان پیدا بو بله دم توی ديمقراطيات يونان دا دم هلبجارتن هاتی نکرن بریارک دا لجنه انتخابی بریارک دا کو هلبجارتنا دا چینا بیت مروویت کویله دنگاب دن بوچی گوتی بوچی جی قانون در خست چونکی نخیر اليونانه بو مخونه که فیلسوف اليونانه بو نه هلا دنگاب دن و بوچی دنگان آدن گوتی چنکی مروو کویله هندی خدانوی خدا نه مروو کویله هندی دز بید هندی فساد بید هندی گندل بید ده او کویله هر دنگ خودته بجا اف راست بسیارتا راست حکم بوده ببیتا برسوک بله اما بله من افا ناو اه سیده کیوی من مع دیه سر به چند خان بود دست خوش تو درستی لا من از بابت دخره بوده و میرکوبانی زور سپاس بو و بتنه من اف چنده بو و زیادتر نه بله يعني جواب بس ما خوشی شكرا الوقت حاجة كان دلال تجاري بخيراتي بخيرات كاكي احمد تجي كاتا اخفنا خويا ديماي که چه هيا بو ما بيجا و تجي تشي بيت شخاري دا از حوالا که دی برگرم فرمو برا خودی ما 359 کسی لایفی دا همی ریزای ما چشول دینین بس دی بجمده خودی مالا بارزان دل سرحق میبر کیش خوده تو سنت خوی کیش خوده ها خودی اوی از تو دایم اوی نفس منو تا دستی دا نه والله خدای وکیل خدای من نه او خدای اوی تو نیاسی بحثی خدا نیست که بود حج ما اوید بارزان نخوده آها تو بحث خدا نه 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 بازم خود توی خلدی توی کفریات گس و کفریانا کم نه او پی از خدای بیت سید خون مذهب او پی خدای سید خون جریمه تو تشتکی بیجی تو نزانی علم الغیب هم تو بیجی والله دی مالا بارزان مین تسحک بی تو چه خدای سید خوی ما خدای اما او دی تو او دیوین سر جناب تو اردی خدای سنت تو خوی وکیلی وی جناب تو خدای سنت خوی او کو تو زانی ده گوری نه نکرن بس با تو که با مام کی بی تو چاوت بیشی تو گوری نکرن دگوری نیتا کرن از یت خوینم از یت زانم از یت چما ناف کورو سمینارا دا امید چینا ناف وزارت خارجی دا امید المانیا امید چینا بلژیکا امید چینا فرانسا امید سردان دنیایت که امید کاودان کردستان خولی بسر بینین امید سحکینه اپوزیسیون اکیاتت او ترکیش دولتی زانی امام تیوی ها ترکیش دولتی از خلا از الباطله
نابینا دو گذاغو که احمد که احمد برادی بس از خلام چوبته مش عمادی بس نبود تو جوات یسر بجا بو احمد ماما آزلو بس که چما عمادی فلان روی بس تجی خو تانشتا ای خوب عمادی بسنادی وانا بله کاروان کرم که کاروان صلاة وأفدمي وباش خالي كيفي صلاة ورز سرچاوه ببراتني هاتی وأنشتاين عمادي كابتن سفينة حجي كوفاني خیراتی كاكزاغوجي هجا کارم خیراتی برس رزا عزيزي خيراتي ورزاك سلام برا من كيرانه والله خالي كيف كتم المويكينين يا خال مدياز طنشتو مبطنشتو عمادي ويبدأ بخونك أقلي جوار جرم إجازة مجال دم نه عمادي برا تنهایی عماد باغ نخواله بيتن بس هندك آخفتن و گوتن لایف مدا خطا صورن راستی بجا والله از احترام قضایی احترام احترام زك از جانا برزي عمادي ناكم از قالك جرا غير لايف دا مناقشات كاين از برزي بيناكم بس احمد هات برزی بي پینکن اوي جوي كي و عمادي بكش نهاونا برهنده اپوزیسیون جی ایماد چنکی براستی جی یه برزی خال ایمادی دادشتكي کس بوتا بيجم استایل ام سايكا برايخو اوا وكيل رخنك بوتا تو كسكي تو مدفيتو نافيتو بيشجيريا شواسواري وبسيونت كي مرز واحترام بشواسواري وبسيوني ونوي نوي هنا تيجاشتي بله او رعيو تايا رعيو منو تات قالك جوازه تيجاشتي يا مهم منو تاك فكره هاي يا ديكا جوازه تو قال لانكي از قال لانكي لازم هم هبدو قبيل بكن چنكي او لانت ام قال دا امد بين يلدجي بدا صلاته تيجاشتي نخويكي ديما تشكيشات قال شواسوار عبد الواحد ونوي نوي يا ربي نه شواسوار عبد نکش آمن الواحد ابدی بيتن نکه از تو کیش دایم بی نکشه لاین اپوزیسیونه کی بید بو من نخمه و بو خاطر چاویته هر کسی که بیت اپوزیسیون ادی پشتوانیاوی کم و چه فرقی نت نابیناوی و شاسواری و نوینوی فلان و بوانا داده بس الویره آصباحی مانه تو الگل لاهوری مانه طبعا عليه والله آها صباحی لاهور شیخ جنگی از بزانم درستیش جلالیا جدا بوی و وقتی او بیجیت من هر لسر ربازی مامی ما وقتی او دستش ربازا مامی بردد هینگه اد پشتوانیا لاهوری جی کم و هر کسی که بی لایفی دا رخنه لاهوری بگیرید خطا صوره دفن تظاهر شد لكن او بمثل زفر يا فيجي او جي لهات يا داري خصن اجد هنجي من اخو جاي ما مليته ودي بشجيرياتك عافیه آها یعنی هسا که تماما تو لای خدای درستی اجی لای خدای درستم و گاوه ما جیانا و هل بجاتنا وی سردمی دا ما یک اپوزیسیونیا هی ناچه بیت ام دجی اپوزیسیون راوتین ناچه بیت و گاوه بری خب ده 32 ساله دبنا 33 سال پارتی و یکیتی او 33 ساله غدر المتکن خیانت المتکن ام به غدر و خیانت همیه پشت گوی خوبه پاوجین و امشتيكا بين دجاتيا نوينوي أنصار عبد الواحد بكين عيبة بوما يعني هشتا عقل مدرسنا بويا راستی جی أبايا مقصدا من أجنا تشتكيتيا وشابتا مرتين كرن كاتا شايا أجتا شنا بيجي دا اسمه كبدا مع عماد دلان جاي والله مدفيد از قداري عمادي بكم بلا مجال فرمو عماد بعمادي بتن فرمو رزق صلابو عماد تو بريات تشتكي قالك بريراتي وبيش بهوالا جي تلاخو شاشيب دا بزعمل تلاخو شاشيب دا نفا دو ساعة نبوين الدوسات زان كيكي مني عزيز شافتا ماجيتيا فرمو باشه بيجي عماد شب باش سلاو و ریز سری کوچکی و حتی گیت بنه کوچکی ویدانم این همت باش و تندرست والله يا بن عماد بريها تشتكي جي والله حقا استجزاك يا خدي خودت راز بی بس خودت در فن نبی ویجوش بخاطر اون در خدا لیبوین تد کم که کیوی بس بله بر حال تزانه چای گلی حوالا که کاروان اف گودنه توا گنگشه توا او نشان فشل اینانه نه و دید که اوه کاک محمد کاک احمد از شاویتا ماجید کم هی دلسوز کردایتی وقتی بیش متا دلسو راستی از شاد بیم که کسانت وکیتا ابرو که به چاو نترس به نوجوری دو یعنی راستی بیشن از شاویتا ماجید کم کاک احمد هیوی دارم گنجت وکیتا نه هیوی دارم یه تایه و نه اما که کاک کوینه کاک حجی دعا و خازیاب خازیم تا امام خودی نینا تا هر بیجید بس تا امام خودی نمی من خودی من یقینا خودی ها تعالی هی دعا منا قبیل بود
خودی تعالی خلی مالا بارزان ورکب عیالی ورکب یعنی بس تا امام خدینی تو تعلیق دعامت که تو تعلیق الحديث تاعك وأتشمع بربري بيتك من دعاء كريم ما إيمانا خدي خويا بس إمام خدينا ترحيو هاي والله كاك حاجي تظن هندا تشتاي يعني واكيد بيجي امجي بسلمان امجي كريت بسلمان بس والله وبالله يعني تشتكي بارم كتايك بر من حدي چون كبتا بيتشا قلت من جابتا ناس لا ادخلهم بتبيجم كاك حاجي يعني تبش بري حاجي من او فيديو تديد يعني تشا فيديو خدي دونينا يعني فيديو من 3 مليون قلت يا امين الحمد لله والشكر بابا خدين بكوجي ذاك ايكي قلت بيت امي والله بابا 3 مليون قلت يا امين خدي وكيل 3 مليون خدي وكيل 3 مليون قلت يا امين الحمد لله والشكر باشا بلا ما بس تم هنا صدعاء خوزيا يا ما ندعانا يا ما نخوزيا انت امام خديني ما ايمان خدهم خد عاجت لا مثلا لا تشتكي خدوا كي قلت امين كيف كوك حاجه ابتشتنا تشتكي خدوا دويه يعني خدي وكي بيجن اقولي خدي ما خدي الجيكي خوا وكي بيجين وجيان يا بردامه بلام خديش دي در فت دامرو به مازن خديش رکت باش داره که مازن خديش او کسی مازن که او کسی سرپرش کاروانه که شورا شکت کردن يعني تبد يعني خديش اگه تو چه دعای خدي که به ان شاء الله خدي خیرام نویسید خدي دی قبول کرد هم تو به خدي ان شاء الله خدي استحق من رجت خدي اكو مازن خیانت بکرد ملتی قابل درست جایزه مرف دعا کرد نه او دعایتا به هر حال بلون سوان دعا بن اول ویرا یون دیجی بگلی هم والا از خودم باتش تاگی بشیم از نزانم که کیوی یعنی هم بوچه بینو خطان کرد هم بوچه تورد بن هم بوچه ایشو دلتی نخواب برو هی وکی هند بیجن یعنی پنجا شایب مابون پنجا شایب بابون مهین کشتن مهین سلطن ماگی بداگاک حجی پاشه یعنی تحمل بکن از نزانم يعني اف جنگشا مناقشه سرچت کن کاک حجی از بودتش تاگی بشیم اول من ورگیره اولات التلي اولات كيفيلي افشان افا صدو حفتي 8 مليون او جيت قال هوا بن دنجي خبدنا شو صور انسان كذا مش اصلا ظلم ينشط خوزان يعني تبيجي بتاع داي ام حيله كارين هوا بيت هوا نبت ام دي حيله كانوا دنجا دي تزيد هم كورتو دو تبيجي هم كورتو كرماش تاع داي بي انسانتي بي مرواتي بي ما في هنا انا ميرانيا ما نبيت العالم هوا شي فكره هم يوم تعدي سكافي يعني ايشواشه برا يعني بدرا وحيله هوا بيت هوا نبت بس حاجی اوکا شاسواری جاباویش در گوتی پارتی جل سینه بکرد دفاع دوید شاسواری گوتی دشوه و سینه هد قابین ابرو که گفت آره بابا گفت کانه هم گفت دین که صالح خود که عیمات اوجی بلا باغ بیتن از بیم اوجیش تخمته کرم که صالح جاویتا ماشید کم بری حمیدیش ترابورس بوا هما پیک و جاویتا ماشید کم خیراتی سر جاواتی ارصابی خود راست بشید چه نسیشی دنبالی سر کردن نم راستیه و دزیه راستی کس نگتمه با دزیه پارتیه کمینه بر یامنه برا ایماجی مرحوانه کردن برا ایماد اورو چو حیله ما حیله نما که من ما اجاره تو بیاقل دکتی دو جره بیاقل دکتی ما حتی بیاقل من انسان بیاقل نام که من درواب حیله نامشت والله نامشت كي صار بس دقادي بصير إذا كان بمثلا نكن بمثلا كورتاتي كو أصلا إنجلي كيف أيش خلقي ملتي ما أيش بينم همي تشتيمت بيني كوكيمن أول شو كاك صالة يقدر قادي بصير أبى تشر صلاة الكهرب شيء نكيد يا أبى تشر صلاة رش غازب دي عالمي غازب كهرب دي عالمي روح أبري دي ما تحمل كي بس بيجام من چه مسئله جاوی من کهربه چی که کهربه باختی خودی کهربه چهار پروانه دی بی کردستان دو که نه چهار پروانه دی بی کردستان چهار پروانه الاوروپا بابی من نگرانی نه همین 10 میلیون نه 5 میلیون تخون روزی 5 میلیون تخون چهار پروانه کهربه با کردستان ترا کردستان همه هیا الاوروپا باختی خودی دنیا پیش کردی ما هذا كان جهل مين عقد هي رحمة الديبابة يك دقة هذا كانجي هم راسي باغفى شيء راسي باغفى ما تحاول نقر رحامن ايش حكي ملتي ايش قاعدم بس ساكت مجال الدم باغفى باش نيجي دوراته رحامن
خب دامن اجي خلقي ملتي ما اجي خلقي باجري ما اجي خلقي دوك زاخو ما مال كيما تو كي برايمن وكهرباء زحمه ليكي وبرخه كي تشيا بابا والله وصلينا بابا تقشر في تشيبي پروانه تشيبين قالت تطوري كانت الدنيا انا بوش قلت تطورني بالدنيا عالم حي تطورها بوش بواني راح اعمل علي حتى لو كان هذا كنت دي اخونا بملاتي الجديد دي ميجن هم هبوا من بوتانا ما هذا كان راح اعمل هم تشي راسي باغفه اي حاجه زاخومه يعني مش بارزاني كده انا من تجيني بارزاني ما تجيني بارزاني بخدي تجيني تقالي كردنينم اتحمي حاجتكم بس السنه مثل جابت من اما راسي تشي باغفتن بلا برشاوي خببين تشتي نما بيجي مولا بازار كاسينا چه نابد راح اعمل دينا پیش کرد آخر کت دنیاه فکر کت دنیاه يعني قال تطور كتنا الدنيا راح اعمل ساكن بريد 20 ساله تلفون نبي لو كان تلفوني هاتي ساكن ايفون ابقرا نوكيا ابقرا نوع التلفون كتنا الدنيا ساكن هيك بريد 6 ساله تلفون نبي قال قلت اخذ قال امريكاني بدراوبي انترنت نبي انا بنت الدنيا تطور كات دنيا پیش کرد حتی لو که خواست اقلیم کردا اخلاق مای جاهل نزان نگهدار این دجمیناوی کن دجمینایی کن کردیت خود اما سعی ترکش بدرنگتر دو کلمه تقول بزانی اوه شردم بردم ماتا قال تركي قال عربي قال يدي يعني انتو زمان خواهد كيمت كي ام خواهد كيمت بو عالمي بوچي زمان ما زنگينه حب نوع زماني ما يتن حب نوع زماني هوراماني صوراني بهديني يعني غير نوع يعني بوچي خواهد كيم كي روح عامل خواهد تطور كا خواهد پیش بيخا خواهد كيم نكا ام خواهد كيم بين بر چوه عالمي بر تركا بر عربا بر فارسا بوچي برايم بوچي تو مسألة كاك سالا كاك يعني كهرب وزاز احمد كاكم اخوز احمد اللي كهرب اللي تشيل صار كهربا تشينا كده دبنو تشيكن دبنو تشيل في شيء ياخذ كل الصانع كلامك قولته الدنيا انت دین و ایمان از دنگ خانوادم دین و ایمان از دنگ خانوادم که هیم بو من کردستان بکنه شو شری از دنگ خودی که قبل جامع انا دم شو صور بابا بدا خو نه شخص شواري بدا شخص خو کرو وقت از دنگ خواب بدم از آنم تبی بچه دنگیم بو کردستان یا بید دنگیم بو کردستان بید برای ایمان خاطب بیایینه خود جای نگه نادم کسانه که اصابت بخواه کرو دنگی خواب دا خواه نده بارزانی نده ایگتی نده شخص شواری بدا خواه شخص خواه کاگه این گله خلط ای اوی دیدن کردستان بلا نه یا بچه بیهات که بید نه اپوزیسیون نواسا برای خودی برای ما تو خلطی گره خلطی و جاهلیتی خانه هلا هنی سر جاهلیت خان بری که من چه فرقی ما گتا و ده شخصی خواه رحامل شخصی خواه کن بو کردستانه امت کن دو بینتی رای نافچاوه دشمن دو هینت کن خوده چه عرب نتیر دشمنی دا هی بینتی دشمنی خوادا ناب خوادا نه کرو ما پشتا صدام حسیمش کنده و خیره این چت بیشن رژیم ماتش کن یا عماد برایماد ماتش کن یا پشتا صدام پشتا صدام حسمنیش کن نه صد جو دو بوتا بیشن صدام یا پشتا صدام اینش کن یا امریکاش کن نه اصلا امریکایی کار یا صدام کرد من پشتا صدامش کنده من شورش کرد دو صدام را کرد من را کرد امریکا خدا دا بوتا بیشم خدا و نکیدیا و چه نکیدیا و تشتک بکردستان نکیدیا بس و پارید خواری و تشتک نکیدیا ده بوتا بهم خود وقت صدام نوه برزانی زانی شرف ننفس مامي كيبي وكمنا مامي كيبي وكمنا چطشته؟ وكمنا اختلاط بيجمتا خدا بس وان بس پارید خواری تشتك بكردستان نكيدي اول نه والله نکریه بس ما چه بکن ما چل عمادی بکن ده برای مانی خودی بگاه آلمان مانه عمادی چل ساله كهرب چه نکریه بجا اوه یا خیانت آوانا اشتی که عماد پشتوانی جلوات کردن ده برای چه بکن بلاکن که صالح سپاس بوده همه بینه خودن موتور كهربه
ودزيل بعالمت كن دزيل بملاديت كن بلا سپاس بوتا که صالح عمده زفری ندب که عیسی اتشابتا ما چیت كن سرسر نهاتی مروف سرسر سرحات نهاتی باخبت مروف سرحات باخبتن اتشابي ملاجي ما چیت كن هر صاحب بن عزيز بن عمر دريج بن بلا سپاس و رز بوتا جی دستی تا خوش بن واطلع عماد گم هر صاحب هر صاحب هر صاحب که عیسی حسن فرمو که عیسی که عیسی دنگی متى تا عیسی حسن که عیسی وصل دیاره تهوش منینه که عیسی دنگی متى تا برای برس که عیسی دنگی متى تا بله بله تيتن دنگي مهيا کرم که نظام که مايك فانات بي دست بكين دي مثل خالد دا فانا بي من ذكر باشه صلاة و رز بو هوا همي برادر پیش که بس موید از تشتاکی بیجمه که عمادی اوی آخفنا دجاتیه بلا بهلد مثلا بیشتر نوینوی دجاتیه پارتیت که اوه نه دجاتیه اوه هفرکیه همه مثلا خدمته که بووی ملتی کن همه این خوانیشاوی ملتی دن وکو خدمتکار ملتی نکو وکو نیاره که پارتیان وکو نیاره اکتیه وکو نیاره حزبیندی نه همه این ام وکو هفرکه و اوه بکن سر خدا بکن هفرک نکن نیار ام نه نیاره چی کسی نه دشمنه چی کسی نه ام هفرکت وانه ام بدیل وانه اگر هینشن خدمت خلقی بکن کاکی من چول کن دا هندکن دی بین ام کرید وی ملتینه ام نوی و کرید وان کسان ام روژه که بووی ملتی شر کرین بووی ملتی شهید بینه ام نه دجمنت وانه کاکی من بس هین چوانن هین نابجن ترک دجمنه منه هین نابجن ایران دجمنه منه هین نابجن عرب دجمنه منه هین چت کن ناف خواده هین دجمنه بو خواه چت کن ام نه دجمنت وانه دجمنت و اون اوه هین ناکن دجمنت خواه و دسته خواه کلی دسته توان ده یه توپ و طیارات دیننه هوا یه گندت و خرابت کن او دجمنن بابم ام نه دجمنن ام هفرکت وانه و جامعه را دیش گوت بری که عماد باخوت نکاک صالح یدی گوت چجارا ناک هفن نه خدا بجمتا خدا حس که دیک هفن اری ایکش ترکیه آتا ترکیه اینا پیش و دیو حتی نوکه حزبات ترکی نمایه حزبات ترکی چند کرسیه کاتینتن اوه اردوغانی ترکیه اینا قیم مهابینه اوه اردوغان جی نامینت که من بس دقیقه دنگی من دوباره ویدیوش من واقفت اردوغان جی نامینت برا او ملت نین گهورین نکن دل قیمه کتنه بن نه قیمه سر کفتنه بن دماغك انساني دماغك هاي استعمالت که 4 ساله دماغوی نما خلاص دیجا ای که دین انسرطت پیش کفتن ایدی بوی ملتی بینن خدمت اید نوی بوی ملتی بکن 3 ساله نشن کهربی چکن 3 ساله نشن خلق تازه تیر آف بکن 3 ساله نشن راتبه خلق یه چه 5 روزا و 6 روزا حتی راتبه گدنه باب منی نشن وی ملتی ریوه ببن ریکب دنن ده کسی دی او کسا جی هاتن اوان جی نشیان فیر ببن گهورینه هنده دی بلا بین بیجا برا منویت از گلک سری و گیش بکم راستی آخفتنیت هین گلکت هین هم بیجن بس با گهورین خود حس کد وان انتخابات هبن و بلا او جماعت مثلا بیجن گهورین نینه نه ان شاء الله گهورین ده هبن ام بیجن بابا پارتی ده ساقط بد نه ده هر اینت کرسیکا هاگه مثلا عمادی ما بده کرسیکا اینت يتعرفك عمادي زحفن يتوك عمادي دهوك تجينا بس العربي كيما كان السليمانيه همانينن يتوك عمادي الحلب جنينن ما 4 محافظات هين محافظات تانية يتوك عمادي زحفن محافظه دی همی کاکی من همی نوکته هزر ناکن یک دقیقه بسته و بروی خواب دهم تظن دهو که صاب نوتو نه امی
حفلة صد النوط نه امين نه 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 بلكي مانه تو صد نشی 75 امين سليمان که صد من امين یک دقيقة بس صد دقیقه تو امين نشی كورا تو نشی برخوا با داتا بدی داتا بله داتا زوده بوچی دیارن که من نه نه كاك انتخاب عيسى دی كاك عيسى بقاخفتني جي بس زاخبتني عمر كوچري نيفا دنگ زاخب برن پاتت بيجي ام برا ام تو خلام پنج صادينه كانو تو پنج صادي خانيفا تزانی دنگ زاخو عمر كوچري برن که من داتاین وی داتاین جبریکا وی نشکیس وی نه داتاین درست برا خلام افان انتخابات چوی اوه داتاین درست بین سلیمانی نوین وی یا ایکی بی الحلب چه نوین وی یا ایکی بی الهولیر نوین وی یا دوی بی پارتیا ایکی بی و دو که پارتیا ایکی بی عزیزم 45 ساده ها چه حال چه سلیمانی اگر 45 داداشتکی ساده بتونه نابینه بگم خود چه به از داداشتکی بوده بگم دوبار راستی چی بی دوبار راستی چی ای بی اما تو بله ادی هین مناقشه پارتی نکن گل حزب دی برای برس گوران ایکتی کمالا یگرتو نواینی همه ببینه ایک همه جا کرسی که کو پارتی لیزیده ببین همه جا کرسی که کو پارتی یوان همه حزب کردی زیده تر بیا به جاش نیده بوم حزب کو بچیک دینه دی مناقشه او پارتی کرد انتخاب بوچ حزبك وبتشيكا كي من ساعكي سيس دصادو بينجي هزار دنگ وان انتخابات شويت برو ايناينه مليونك تب ودم مي توكل سيلفا عدد بيجمة تب برو مي هذا سيلفا كردستان كوكي من شغل قول خاب دام تب مي سيلفا سيصادو بينجي هزار دنگ ايناينه مي سيلفا بس مي سيل صادو بينجي هزار دنگ تايبرين حزب دنگ عرب وخلك الشنغالي افا ناكن فان انتخابات كردستان خود حسكتن تو دي دنگاش كي ويني شبابت ما دنگی ناد نتا که من شبابت ها پارتی ناس ناکت بر پرسنتا ناس ناکت وی ناست کت یه بیت خدمتاوی بکت دست بله خشکسته عيسى کاکی دست اگر بلا از عمادي في شوية دو تبجهينم وهذا جهمية وك معلومة كي بدما عمادي دا عماد راستيا بنمالا بارزاني و به حزب جماوري او گوتن پارتیا جماوري بزانيتن که آها دهی هیوا ده یا سال 2021 دمه هلبجارتن پرلمان عراق هاتی نکرن حوال تجاهیویت که امتلاخور شاشه بدن دما پرلمان عراق هلبجارتن هاتی نکرن برای خوب ده پارتی شنگار تسلیمی داعش کرد شرف و نامیس و اخلاق کردا و او کچو جنت ازدی بون همی شرف و نامیست مبون پارتی تسلیمی داعش کرن يعني تشتك جياني دا ناف ملت روجهلاتا نافراست الشرف والناميس بيروسترنينن يعني ظلامه يه كرد ظلامه كرد هیچ تشتكي ناشكت تنه اگر ناميساوي بتشكاندن آن بتهنگافتن کشتن چه بید مرن چه بید دلشکستن چه بید کرامت دیتا خاره و حتی مروف هبیتن وکی مریاد جیدن لما جي خلاص از برات هم آن بابت برات خود خلاص بس دقیقی بین خل مفرکن از بودا به وکی معلومه بیشم بری خوب دانه برایت من خوش کت من دهی هیواده پارتی شرف و نامیست بری هنگه 2014 دا پارتی شرف و نامیست کردا تسلیمی داعش کرن پارتی دو جا شنگار فرو و پارتی گل جلالیا پارتی و جلالیت خائن پیک و کرکیک فرود و پارتی و جلالیت خائن پنجو اکستاده آخا کردستانش دستا و تصمیمی دشمن مکر بری خوب ده شنیکا پارتی و یکیتیت آماده بون بین سر صندوق دنگ دانه چه صفت بابو ما او کیه بی هنده به اخلاق هنده به روشت هنده پیس هنده نجس پشت دیوان به روشت یا همیا به دنگ خوب داده بنمالا خائن بارزانی و آنیا طالبانی هیوید که ابتلا خور شاشه بدن خوش کو براین عزیز تو بره خوب ده بوچی پارتی و یکیتی سال 2018 آماده بون بین دنگی هل بجارت ناب کن
و بوچی سال 2021 جی آماده بون هلبجارتن بیشه وازه کرن ولی خب تنه خوش کو برایت عزیز پارتی و یکیتی نه کرسیک الدشتا میسل و شنگاره 3 کرسیک الشنگاره و 6 کرسیک جیل میسل ب 105 میلیون دلار کرین جبو چه؟ جبو پارلمان عراقی نه کرسیک نیت پارتی و یکیتی بون کرسیک اجیک الکرکیک اینا افده 2 کرسیک جی البغداد و ناف عربا اینا برای خب ده افده 12 کرسیک دم اف 12 کرسی که تنه اولگل سخته کاریه پارتی 32 کرسی اویدی کرن اینا ادوان 32 کرسی کادا 2 کرسی آشکرا بن صندوق که دا تزویر آکری 2 کرسی پارتی وکرن دانه جلالیا پارتی مانلویر چند 30 کرسی پارتی 12 کرسی ناف عربا و سر ماوه ماده 140 دایت ایناین 18 کرسی پارتی مینن واتا پارتی سرانسری هرما کردستانه 18 کرسی که تاین 18 کرسی که تاین پارتی زانید اگر بیتو پارتی سخت کاریه نکرد و 18 کرسی کا ده سالات الکردستان ورناگیرید پارتی عقلن بیش ملتنه اوانا مستشارتين اوانا کسی بسپور و شارزای دورو بريتوانا لو ما اول نویریان هل بجارتنا کن و ماوه هل بجارتنا باش اخست بله ولات النفنتوی نهلا پارتیو و یکیتی و خیانت الملت خود کرد نخیر گوت ادویتین هل بجارتنا کن نخیر گوت محکمه فدرالی ده وره بریاره که بدک و کمیسیون آوایا خیانت جی نمینید و بریاره محکمه فدرالی هات داین و اپوزیسیون چه بجنه از بوده چه بجم او کمیسیون هل بجارتن خیانت بو پارتیت کرد نما لما پارتین وگاوت ترسیتن و پارتی 100% زانید بس پارتی بو تهدید هاتی نکرن تهدید یک پارتی و مالا بارزاناتی نکرن اگر تو هل بجارتنا نکی دیتا بزور دریخم دی گویتا کشم دریخم و کی چاوا گوی مسعود بارزانی کشای گوته دوره دستش سروکاتیا هرمه برده خوشکو براین عزیز خو نخاپینن اوه نگوتن و آخفتن و صحبتت منن اوه گوتن دولت زلهزن اوه بریار نبنتوینه امر بنا مالا خائینا بارزانی چو نما قودی که که گوشتی آن قودی که که پنیری تو دکری تاریخ کال سر یا اکسپایر بونه پشتی و تاریخ تو کرنا ناچه بید به افکارینا اف دست حالاته جی تاریخ کیال سر و او تاریخه یا خلاص بوید لو ما جی تود و تاریخه پشتی اینگه تو کر کارینا ای و افکار رو کریار تینه کرن همین دجی بنمالا بارزانی لو ما اف کارو کریار تنه نا اینا قبیل کرن برایم برس اف کارو کریار تنه همین نشانه تندنه و بنمالا خائینا بارزانی نامینیتن و ده صلات ناور گریتن و اف ده صلات هدش دستی و ایتا داره و دم اف ده صلات بیتا داره بری هنگی چی کار تیتا کرن اپوزیسیون تیتا آوا کرن اف اپوزیسیون ماوی 5 سالا دا هات یا آوا کرن وش بو کردستانه و ایکی وکی نوی نوی حزبک وکی نوی نوی هات یا آوا کرن و کسکی وکی شاسوار عبدالواحد هات یا دست نشان کرن جبو هنده یک و اوه بدیلت بانن و باشترین ریک خوشکری جبو قناعت بوده چه بیتن چیه دم بری هل بجارتنا دم سلک دیپلماسی بری خود ده حزبک اپوزیسیون ویتن قناعت بوده چه بیت و باش تو بزانی و او سلک دیپلماسی بری خود ده وی حزب اپوزیسیون ده گهوری ناکد و ده هل بجارتن صالحه ویدا اینش کاندن لو ماجی از گلکی باورم وی جاره اپوزیسیونا نوی نوی ده کارین گلکی برفره و مازن کن ده سپرایزه کن مازن لکردستانه ایتا کرن و افکارو کریاره نب دشمن کاریت بجم و نب حجه کرنا جاوید شاسواری و نوی نویت بجم لی اوه او سیاستا از دخوینم لسر گهورینت کردستانه و هرما کردستانه و عراق همیه وی تشتی نشامد ده
جبر في شاندجي دبيتن مباوري في آخفتني هبيت ودي جهورين هنا كيرن وأف جهورين تجي دبر جوانديا ملتي جاكي كوتانا ببري از بتشم الشبع چونكو درنجة بس مقد بيجمع عماد دايما بيجت ما صدامي يخستي طبعا اكو او بيجتن كما صدامي يخستي وانو تحفتي هوا صدامينا اربيلي چه و دست نيچيرفاني وعدي تيكدا ومعاشات بيشمرگه يجي هنجي يسويسري عدي دا اري ما هين عبناك يعني هارد بيجنوك يجي هولير همي تجي كري كري بحثي وعزدور يجي الاربيلي مر وحتى بقى بيجي بحثي ومروفت خلكي حوجة وخلكي تكريتم طبعا من الناس بركوم ديجي عرب هنا ديجي عام عنصري جنينين شكو هر عراقينها بس يعني بعثيت ناف هوادا ولا هولي ريجي او عمارة او فيلت لاو تشكرين او خانية لاو همي اغلبت وبعثيات كرين هفت كرد كشتنو كرد اهانا كردات كر بجاتو بوم چرهي تتب بيجي ما صدام يخستي اي بشر ما كو انسان بيشتن ما صدام يخستي ونطو حفتي هوا انا هوا معارضة عراقي 400 حتى 500 نفر برن برزا كرن والسر هند راجي اهانا كردا كرو ملاتي كرو وحتى برامدت هنجيجي نيفكا قادرت يد بارتيا جينجي نرجع المسعودي بوبا تشكو الترسيان كو اشارات كان كو مسعودية بخيانته دست خو هنديك هوا بيت شاشبدن دا لايف ما بتر عالمي يقول بتر بتر جاش بتنو محافظة في لايفي بتكرن حقات شنكو قالك بلاغاتنا كرن ميركوفان خدي وكيلك كيماتيا 400 کس جوری دابن یک نفر يعني هندك جاب اجاري طرق لازم بقى جاجبان مليونك يعني بقى بالتسوامية الدستوات التلفونتنينا إن نشط خيرنا كيبدا بكرة خبلا ليدا تندا محافظة بدك مهمي مقصدها ما أوا كو حماية لايف ما بتكرن إيش إبلاغاتها شو كو أبى دروج بوسيبو أزي برزة يعني تيك توك مخرب بوش برشنكو دست خلنا هذا بجمع رجال شوا هاي كاربن دائما دست خل بدانو شير كانوا لايف كان أبي لايف مباركة شنكو حقيقة ياخنا حقيقي بيجتو راستي بيجتن فيتن دائما يعني هنجي حاجة كوام تاخذي هنيرن باخبن بس تدست خوش شدي عينا تجي خيري شريكي خيرامي كوام بخيري وبوالات خود بيجينو باشي بوالات خود بيجين كو آزادي خاص بد بجايما ديتن متحاكتن ما صدام يخص ما صدام يخص كابون بيجت صدام كيري يخص وهو نوتو حفته وينا كردا باشه كوكيفي داود 3 دقيقة مجال دام بمرنا خف كوكيفي 3 دقيقة يعني شنو بين بخم حاجي شنو بين 3 دقيقة مجال بدنا ولا 4 دقائق بين مشكلة نينا ايجي شوي كوكيفي اتشجار ازشیم آخر نکن نکته که خوش بیشم حوال ورد و گله بوم افریقان بس چجور از آخر نکی نو بیشم کدجی ولاد افریقا کوچوی بوم رابطن بیشتن والله پارتی داعش اینا و ازیدی فروتن مروف هست خلقه که بریندار کرد که 600 شهید مدام بس ما ویره آزاد کرد هیوی دانم بدنگ بن دویم داعش گروپا که اسلامیه حتی گروپانه او ویا براستی جبت یعنی اف گروپا که اسلامیه داعش اسلام راستقینه حتی ویره و اول تشتکنه و شرکه کشی برا دفاعی نکرد هیچ بو من بین پالتا که دا بخمنه گوته هبونا داعش یا اسلامتیه کس بو من هبه و نینن دویم باشه ما پارتی عراق تسلیم داعش کرد ما پارتی سوریه تسلیم داعش کرد اول گروپا که تنروی اسلامی هاد یا دستالات بفرنگی دست گرن خلقه که بترسینم و اسلام جه حقیقتا هنده تشتیتوی راستن اول ویره یا دیجی که بی مزگینه کادیش دمده ها وی ساعتی جی پارتی بخوازید ایدی انتخاب نه نکرن هر گاوکا پارتی بخوازید دی انتخابات دست نشان کرد دی حل وشینید نکرد حتی پارتی نزانید گوه که بیشن خلقی کرد یه سروی متفقه که بله انتخاب نکرن هیچ ولایت اوروپی علاقت هبونا گل کردنی بوا اول خیالاوا گل که خواه که چوی ایده که چوی ده بدون سفارت چیره و امریکا فلان هیچ ام حسابه که بو کسی نکن اما خواهی دیته گل بریار دا بارزانی قبیل نکنه و گف جیه لید کرده وجه کس بومن نکن ما بس امنی هم دشین امریکا بس امریکا وقتی هم بیا خمنت بیجین بو چی ما چه گناه امریکا دهرشی که دستمه آن اوروپا آن ولایت دی
ام داخوز موافقات کن ام اولان امریکا خاری اره این بوچی تو این بوچ طبعا امریکا سیده طبعا جی انت طبعا هواي هنا تينا ناس حتمي عيب ابو هوا هن نواب خنو بهم بن بحثي واجب كان عيب ابو هوا بابوچی سر وزیر تا بو فلالوری کریا چلو هشت چلو 3 میلیون بوچی دو گنات کری بوچی زافونات کری بوچی ناف کردانات کری بن انا خال امريكا بفقينا يجواد بين اوجي جويا نا امريكا سيد العالم دولات عظمى دي جاوبت وكيوا انت داري حقيقة كوهين ابيغافي ساكي هين ازمانه ودريش بوسر امريكا وهين ناس حكمي حقيقة اكو قنصل امريكي قلتين حكمتك كرتونينا والله اويش الهدف هذا طبعا از سبايبو ايملك باسم نا از سبايبو ايملك باسم بيج مجاركاتي جو بيجا حقيقة اكو قلتي حكمتا مسرو بارزاني حكمتك كرتونيا دست خوشیایی کم و من وجه اول جارجی دست خوشیایی کرد صباحیش دبوی ملکی نبیسم بجمع والله يتوكي عمادي تين طابنا امريكا حقيقة لازم شابتها بين تدري حقيقة واي هي نتيناي ودي هوا بدجي تشوفوا ما دام هوا خيانة الواكري هوا عقد وبيمان قال واكري طبعا هوا سلاح فروتيا بنغلاديشيا سلاح فروتيا افغانيا سلاح بريا اسيا حقيقة والصين والروسي قزاقستان وأذربيجان وطاجكستان حقيقة لازم جابتها بين دري ودستها جي ببرن شوكاوا قال خيانتها بملتي كري خيانة الأمريكية جي كري تشوكو هكوينا هنا أسر حكمي بريماري قد بو بتن استثمارات بو بريطانيا وأمريكا بنو بأوروبا بس هوا خيانة الأمريكية كر هوا بنفا بوري قريد الدست خوكي دست أردوغاني دا كش أمريكا رابش یک دقیقه تا گهداری بارزانی که چل بريما كر بيروتاتي دخته اسما سلام چه بريماري كريا دستي ما چي كر حتى بس فارة دايني والله والوكر قلت يا باشون قلت شت تجي بخوبك كي شهد عماد بيري كي شهد بموي بخواب دراوكر مسعودي او مسعودي او دراوكر كي كيلو بيري بو تا شهادت مسعود بارزاني تمام بس تظنوا شكاك زاروز يعني توش خلكي عدابة سيميل سبيدي سرشوني لا تظني حاجي بس دقيقة حاجي عماد بيشتم ام حساب برايا اك باش شرناک مسعود جواد گفت پاشنه که 4 هیوا چوخو وشار بر حشد شعبی هات نیو که حق آخر میج خرف دست حشد شعبی و بردا و نویرا کلمه کشید گر حشد شعبی واقع ویجا شنید بشتم ام حساب برایا امریکا نا که نظام بو کنا که تو چت بیجی تو چت زانی بخانه که ودی وقت ما برسین گوان گرتن و ملک زفراندجی ام قال کنده ماست خدای ما تمام بس نبي حزبها بارتي ديمقراطية كوين خد بعسينا بخدي هذا شما خوري برادي عمارة تجيم اجي ديتشم والله شواشات بتنو خدي تعالى بارت خدي تعالى همي بيجن امين خدي تعالى مالا بارزان بشكينة وحقي سر بختن اللهم امين بيشتا عماد غيري بيجن امين يا ربي خدي تعالى مالا بارزان بشكينة اللهم امين هر حاجة فيديو بينا ديتشم حاجة بارجا ان شاء الله هر حاجه فيديو بينا خوره بوكو كيفي بريكا والله وبالله خدي هجا دعوة قبيل كاد والله وبالله 3 مليون قلت امين 3 مليون هذه بو فرق كم جارك هتيجي بينا خاري هيا اس قرباني هوا بتوا قلت امين همي بيجن يا ربي خدي تعالى مالا بارزان بشكينة يا ربي خدي امين كيفي خدي هجا كيفي بواري بدعوها بيت ها خدين بكوش تشد بي لا وانا بيجا الشات كنت ملحدي كيفي بس مؤمن بسلمان الشات برو خيارة وديت اكبر من حدي عماد والله من باوريت دعاهين بو او وقت مروفت مخلص ومروفت خود الناس دعات كان بل والله من موسى باوريا بهاي وكي شوا من باوري بشاسواري هاي دبي تسارك سنتنا مسعودي خدا عماد تهمتي جي در كتار تهمتي جي نبس معاود يعني شباب خوش بتنو شباب شاد وخدي حافظ بلا شباب خير وسلامت بيركو بان لا تخلي بدر حتى كم رجال يعني بلينكن بلا دائما لايف ماتش كو بارب تيك توك ما بيتش كربو شاف اخر ما جي تيك توك قاعد جاينا خاري ويجي فولو كانوا همي بيك دست ما دستيك داكو اوبوزيسيون كباقجو درس در كفتن يد عماد وكي عماد واشي صد شلاقه بنقيت وابداينو شمل تاريخي زورتو باز بعوتي او ام 2 دقيقه ميركوفان دست تاجي خوش بس سپاس اورس ام 2 دقيقه بتنه ده کومنتاگیرین ده تلاخور شاشه ده این وگا بکنه 300,000 چونکه هم ابونه 300 اکتیو جور گلک قوت کبید و اگر ایکی گل هبن گل افرکت جواب هوا فرک جواب هوا ماچید کم
دا کو اکتیو جورا ما قوت کبید او دو جارا جی خود هرش هات سر من کو اف لایف بیت تیگدان بله هندی این ساغ بن او نشن چه کاری توصاب کن جا به هوا ما چید کم و هیوید کم پیک بشی تلاخور شاشه بدن دوی گاوی هم خود نابنه 2 دقیقه دیبتا 300,000 و اکتیو جوری ده قوت کبیدن جا به هوا ما چید کم پیک و تلاخور شاشه بدن قربانی جا به هوا بم بو خاطر هنده کو دا جورامه قوت کوید پیس کوید دا کو کس نشیتن چاپ دریا ما اجدز بدد آن کو دا اکتیو جورامه یه لاواس نبید هندک بین هیر شاب کنه ما صلاح بورد منید با هوا همیا هنگ او کسی تازه جیات این گلک خیر بین سرچاوا بین و براسی جی بابت ما یه افشوه جی دیسا جی لسروان کارو کریارن ین خیانت کارانه ید بنمال خائنه بارزانی و طالبانینه براسی جی هندی ام هبین ام دیواری رش کن دی شرمزار کن چونکی وی گاوید حال حاضر دا نه ترک نه عرب نه فارس وی گاوید دجمنت منینن دجمنت ميت راستقينا الباشور كردستان بنمال خائنة بارزاني وطالبانية لو ما جي دفيتن اموال ببت خوب دين لو ما جي دفيتن ام جنج وجحيلة خو هشيار كين بچن اساس صندوق ديندانه دنگ خوب دنه کیب دنه بس ندنه و خائن و دزا بس ندنه وان تالانجیا برای خوب دنه کسی که وکی مسعود بارزانی تلاخوش شاشه بدن به زحمت برانبری ملت کرد 4 سالا دزیات کرد 4 سالا خیانت علمت کرد 4 سالا ما برز و بقدر و بقیمت کرد گل 3 حیف 4 حیف مان بو هنده کو هل بجارتن نزیگ بند شدیکا اف خائنه اف دزا اف گندله ده این و بحث شورش کن و بحث کردستان کن و بحث ولات پاریزی کن و بحث یه اجتماعی کن و بحث آلای کردستان کن و بحث شهیدت کردستان کن و بحث دربدری کن و ده کردستان مفروشن و ده بجنن دوید ام همید آماده بین خوبوی ولاتی بدین کشتن نخیر انت آماده اینا بین بو خوبوی ولاتی بدین کشتن ام ده خو آماده بین بشین بو وی ولاتی بله ده هوا دینه کشتن و ده هوا که اینت زبلدانا دیرو که دا چونکه هین جهجی هنده نبچنت پانکا زبلدانا دیرو که دا چونکه هین خائن دشمن ملت کردن چونکه هین نه بسرمانن هین نه کردن چونکه هین مروفن ین جاشن ترک و عرب و فارسانه هین چجارا ولات پاریس نبوینه و چجارا بنمال خائنه بارزانی و طالبانی ولات پاریس نبوینه و کرد پرور نبوینه و چه کار و کریار توانشیش بو برجواندی ملت کرد نبویه برای خوب دنش سال 2005 دستور عراق هات دانان دویا دستور عراق لگور حزر و بیر و قانون و یاسا و بند دستوری دویا حتی 2007 ماده 140 صد بیت بجه اینان ابرو که کرکی کردستان با ابرو که شنگار کردستان با ابرو خانقین و مندلی و مخمور کردستان با بله خوب دنه چونکی افخائین و جاشت هنه اجبو کردستان کار نکن یک روژجی بحث ماده 140 نکن یک روژجی بحث کردستانیتا کرکی که شنگار نکن یک روژجی بحث کردستانیتا مخمور و خانقین و مندلی نکن چونکی او جاشن دشمنت ملت کردن چونکی اوت هنه نکردن چونکی اوت دشمنت ملت کردن چونکی اوت هنه دویتن ام وجاره دوی هل بجارت ندا درسه که بدینوانا او تاریخ باب خو جبیر نکن چه جارا اف خویری و سرسریه تجاره کادی نه این سر حکمی مسعود بارزانیه که دزو تشقلچی و طالانچی و طماع و رزیل کو همی سببه و خیانتا ملت کرد و دردسریه و برزیه و بقیمتیه همی مسعود بارزانی بقیمته کسی دینینه بس مسعود بارزانی بقیمته والله و بالله و طله مسعود بارزانی و صایر رزیل و بقیمت نبا جلال طالبانی و جلال یاجی دزینت کرن والله و بالله و طله هاوی گاویجی مسرور و نیچیلوان به اخلاق و به روش نبن دزیانه کن ملتی طالا نکن یک نفری الکردستان جرأت نینه یک دزیه بکن یک نفری السلیمانی جی جرأت نابید دزیه بکن والله و بالله و طله بس او شریف نینن او حلال دیک و بابا کت یت شریف نینن لو ما جی دزی و گندلی و خیانت یاش چایچه کی تیتا کرن یاش فراشه کی تیتا کرن یاش همی کسا کی تیتا کرن گر رزت من بو چایچی و فراشا بله چونکی مسعود بارزانی دزه خائنه برای خوب ده چاوا ملت همی دزه و همی خائنه او یم وی ملتی هر اکشلای خوبه یه تالانت کت و یه نهیبت کت یه وی خیانت الوی ملتیت کن
چاوا بچه صفت ام جارکا دی بچین دنگی خوب دینوا بوچی از کچا خو آن کره خو دهوکی آن زاخو آن سیمله آن بردرش آن آمدیه آنجی شیخان آنجی آکره کچا خو خوشکا خو مزم بکم و مصرفی لی بکم و از وانا بکم در چوی زانکوی و بجال مالا خوری تخاره اف حکمتا بی روشت و بی قیمت و دز و خائنا به نمالا بارزانی و طالبانی ریک ندنه که اف کچا نازک و نازدار شولکی بخوب کد خواندنا خو بکت زانست و پیشکشی خلکی خوب کد والله و بالله و طلع عیب جارکا دی ام چین سر صندوقا دنگدانه ام دنگی خواب دینوان به اخلاقا او کچو کرن ندام ازرایی جس سالن 2015 و حتی بگاوه دویتن نعلتال به بنامالی بکن دویتن پیک وب چنه سر صندوق دنگدانه و دنگ خو ندنه بانا هر دنگ خو دنه شاسواری شکر بیت مسعود دزو به قیمت دا شکر بیت مسرور کو قباد و بافل و نچیرو که بروشت و دزو گندل دا هر دنگ خو دنه کب دنه بس ندنه و به قیمت دا اویت ها تالانچینه اویت ها تالانکرت ولاتینه اویت ها بروشتن اویت ها چه کرداتی نزانن دزین زیده تر اویت ها چه کارو کریاری نزانن جه به قیمت کرنا تا که کرد زیده تر بابه من لو ما جی دویتن تو هشیار بی سریف لوینه پیچه که وی مشکی پر حسری خوب لوینه پیچه که بزانه کی حقیقت خود پیچه که بزانه کیش دزیتن پیچه که بزانه کی جیاناتا تاری کریه پیچه که بزانه کی جیاناتا نخوش کریه و تو حضرت خوب که بوچی توی بشولی که حق تخاریه بابوشی اکی وکی آرین که کی هشتا گیه پوینه و 10 میلیارد دلار هبن 20 بالله هبن 100 حسب هبن هر حسب کیوی میلیون کا دلار بید سر حساب خوش کو دای کو بابو برایته باب من برای من هشیار به جاوه من هشیار به رها من هشیار به بس دنگ خوب ده زو تلش خدشیا گوی خود نه ده آقای صبایی آقا بشته وره دنگ خوب ده وی کاندیدی چنگی پسمامه مه پسمامه تا سایه مالا بارزانه تو ده دنگ خوده پسمامه خو ده پسمامه تا چید بیتا سایه مالا بارزان و آقاش 20 دفتر دلاری دور گیری چید او ده 4 سال تکه تکنی بی وان 20 دفتر دلارا ده خوشحال پکه ده تا 40 دفتر دلاری او ده توی ورسی بی و پیخواز بی ده حق پاکیتا کا جگاره نبی باب من برای من عقل به باب من برای من هست خو بدکاری مشک خوب ده شولی او خو نخواپین بگوتنت برپرسکی آنیت زنگینکی آنیت مستفیدکی آنیت یت کرلش فروشکی خو نخواپین بگوتنت آقای کی کو بابوی جحشک صدامی بو خو نخواپین بگوتنت کسی کی کو مونیکا جنایی 10 دفتر آید لوکسوزا جنایی 15 دفتر آید گوی خو ندانه بانا گوی خوب ده بریکا خو بو بریکاته یا خالیه گوی خوب ده بریکا خو بوشی تو نه دامزرایی بخوشوله کی بکی داتو جیان ببینی داتو پشی نانه که راحت بخوی بابه من بوشی ده چی دیسا گوی خوده پارتی ویکیتی او پارتی ویکیتی دزو خائن جخوی ناتت خون او 30 ساله 32 ساله بوده کارک ندابین کریه تر آوه نادنه ملت خو بوچی چین دنگی خوب دینه و باب من بوچی چین دنگی خوب دینه و برای من جاوه هوا ما چید کم ما از واگوت نات کم ما از دشمنتم آن از یتم خو قربانیتت کم بوچی ام چین دنگی خوب دینه وان دزو خائن و تالانچیا وان کسین ملت مر رزیل و رسوا کری باب من که مراد دنگی متیتا تا که مراد بله ابراهیم ایوار باش ایوار که مراد فرمو براسي أسهات مش بر كاكي عماد تقول ما شنقال نفروت يا ومش ما شهيد دانا شنقارة أجبر ليش عندي هاتم براي دلال ونشن هم زانن ودنيا وعالم زاني مسعود برزاني اتفاقي بدا 10 كر وإيزدي فروتن وسببها مسعود برزاني شرف وناموسا إيزديات سوكا هطان هاتي فروتن وهطان وهطاليا يخسيري إيزديا نيخويا نه شرف و نامیست ازدیانه که کو شرف و نامیست بسرمان آنه کرد بسرمان بریه ازدی نظانی او شرف و ناموس هر انسان کی شریف به يعني بس بسبب خيانتها مالا برزان واثبات السلفي چندي هاگر نب سبب خيانتها مسعود برزاني با ونت تنسيقها ويبدا 10 با يعني او كس شنقال سحبوين ويخت دابانا دادگهي وهابنا محكمه كرن بالعكس بليوان زدت اللي كرن
اما مسألة تحرير شنقال بشتي اوان بيلانك داني بو و ازديك خلاص نبي اش همور رخابة شكو اوان بيلان شنقال سلم كربري انجل ششي هيبا هاشت موصل هيبا شش موصل سقط بو والهشت هيبا هشت سي هيبا هشت إبادة بسر شنقال دهات ادخلالي ده هيبادة ازديات خوصل برخو بدن وان درا بردن قوت مدبي ام فقرن ام درخة من افدر نيا امينة پارتی دموکراتی کوردستان بۆ ڕێگەڕێک و ئەموات پارێزن 12000 پێشمەرگە مەلبەر هەیە چێنابێ ون بێدەرێ خالیکن باوەڕکە برای کوڤی نەتهێلان ئایلەک هاتبا تەختۆر نەتهێلان ونێچنە خانکێ ئاندەڤەری ئێزدیا ون ئیدی ڤەناگەڕن ئەم قبول ناکەون دەرکەبن ئەم شنگالی هەموو شادەنە سەر بێچەندێ و شەڤەکە تاریدا ئێزدی سەلم کردن باوەڕکە کەکێ کوڤی ئێوارە هجومی شنگال کرد من تەلەفۆنا جیگرێ سەربەس بابیری کرد مەسئولێ لەقێ هەنە عەرەبا گوت ئیشێف داعش وێ هجومی ئێریشی شنگال کێ من تەلەفۆناوی کردم گوتێ وهاژ هەیە و داعش ئیشێ وێ ئێریشی وەقێ گۆ ئەرێ وەڵا ئەمزانن و پاڕاستنامەیەت نێردەیە البعاج و ئەمزانن وێ ئێریشخن و برای دەلال خودێ وەکیلە ئێک تەلقا پێشمەرگێ پارتی دموکراتی کوردستان نەتەقاند و پێشمەرگە ڕەڤین و عەفۆیان و نە پێشمەرگە ڕەڤین ئەوان مرجێ ڕەهاتن یانە ما ڕێز و احترامش پێشمەرگا ڕەهەیە پێشمەرگە مرۆڤێ جوامێرن کوڕێت فەقیرانە ئەم ڕێزل پێشمەرگات گرن چووکو پێشمەرگە نەبخوا ڕەڤین ئەوان مرجێ ڕەهاتن گوتێ بەردن و گوت مەچەک نەبوو خودێ وەکیلە ڕاجیمە هەبوون و دبابە هەبوون و مدفە هەبوون و نەمساوی هەبوون دەستێواندا و سەحب بوون بێتەڵقا و ئەو ئێزدی هەموو بسەلمی داعشکردن و هەتا نواتالیا ئێزدیات سوو کاتێ فرۆتن و کڕین و فرۆتن پێتێکردن و یەک نەفەرژی واستا پارتی دموکراتی کوردستان نەهاتە ئازادکردن پشتی سقوتا مووسلژی ئەوایلێ داعش هەمووە خۆسەلمی حزبا پارتی دموکراتی کوردستان کرد و خودێ وەکیلە ئێک کەچ و ژنا ئێزدیا وزار وەکی ئێزدیا ژنێڤوان کەمپا پارتی دموکراتی کوردستان دەرنانی هەتا نەگەی نوێژی بێجە برای عیماد مەسەلا هاتنا پشتی تحالفاتی ئیدیان و تحالفات وەختێ تحالف جی هاتی چاوە مەسعود بەرزانی شنگال بەردا وسەستانجی وسەستان باوەڕکە زەمار محوەرەی زەمار پێشمەرگە قەدم بوو چوو محوەرەی حەردارە شەڕەکچێ بوو قەسەڕیجێ تەنەپێلەکە مفەخەف و بڕەحمەتی شێخ عەلۆڤە پەخان ئەو لوێ دەرێ شەهید بوو ئەو جێ فەرقە ذەهەبیە بوو الوێ دەرێ ئەو شەهید بوو ئێک شەڕی دیچێ نەبوو هەتانەکی بسەرێ چایە شنگالێ و ڕۆژا دی ئەزب خۆت نێدەبوون برای کوڤی ڕۆژا دی پێشمەرگە محوەرەی ڕەبیعاڕە دەخل بوویە مستشفەکە ڕەبیعا دەبوو سێ چار داعشت تێدەبوون تەیارێ لێدا ئەژورژی ئێک تەڵقا نەتەقی هەتا بسەرێ چایە شنگالێ ئەمما پشتی کەتینە شنگالدا و پەکەکە کەتە شنگالدا و بوارڕە و هەنێک شەرچێ بوون هەنەکان نەکوشتن وەردە لوێ دەری هەنگێ پێشمەرگە لوێ دەری هات نەکوشتن بەس نەکو دیفاعش ئێزدیا کردن هات نەکوشتن نەکو حزبا پارتی دیفاعش ئێزدیا کرد هات نەکوشتن ئینەما پارتی دموکراتی کوردستان ئەو پێشمەرگە کوشتندا ئەژ مەساڵحی خۆی حزبیەش بەرجەوەندیە خۆڕەک و دعم و عەتات و فیشەکاش وەڕە پێ سەلم کەی وەگە برای عیماد تشتەکەیەژی بلا کەرەم پێ بێژێ و نەڕاستە والله عمادی چه تکنینه عمادی چه کاکوی یعنی کاک مراد امیدوارم تو باش به بس چجار یعنی کاکوی در فن نیتدان که راسته یعنی وکی ام شورشید کن ما شورشی کرده این آزادن هر تشتکین بیجن لی جگه قابلی قبول نیه برای برز کاک مراد تو همه بستر هلن پالتا که 600-700 پیشمرگه به ایک هرج به ایک هرجی مهنا شهید کردن مکنه قربانی نجبر مكره قرباني برای عماد تجبر برجواندي حقرنا قرباني تجبر مصالح يقوم وراتبه بيشبرقه ودعماتش اش دولتنا طيب سنه تكره قرباني اگر تو او باي تبكي قرباني 12000 بيشمرقه سحب نذكر اگر 2 ساعات شركه با ایک کچو جنت کرده استداعش ده و ایک مروفی ازدیل کرده استداعش ده این اوه این نزان گهدار بن گهدار بابو دی بخبه کلم که خدا قطع بس اختتقم ناخبه برای تبو من فیلسوف نی تبو من چت زانه اما دی بخبه کلم که کتا چی بیجه یون گهدار بن اساسا مناقشه نگم دیالا برا گهدار بن خود گهدار تا دو گهدار بن تا پیام مخادار دی گهدار بن ایمات ابرو دنگیتا نه خوشه ایمات بو چی؟ دنگی من نه خوشه؟ اره والله دنگیتا ای کمه والله والله بيجا مسعود بلا بوتا مايكا كيف ريكت
که از چما خوره مبینه با باشه بلا كيكي مني هجا كيكي عقيد دنجي متى كيكي عقيد كيكي بله عقيد دنگه تیتا من نوعی ما چد بیجی تو ما هکا اولی مروی شارکه دیفرو دش نیچ تا شاربه با چد بیجی صحبتند کرد بابا علم همیاد بیجی تلما ایما دید زاخور داخلی میسل کربون ما ایماش منو تا چهتر زانیتن دنیا عالم زانیت همی داعش ترکی اینام بر یک دقیقه نمیز رقبه دنگی ما کو چبی دنجي و هر تي ما هي چکرن و بجمع ده بس امریکا هری دقيقة وکر بين خراب غفلة کرن جی بجو ایما چد یک دقیقه هین وقتی تو خبر وقتی پسیا که تفیدین گهدار من حتی چینو بی تو بنوی خواب بخبر نوی نجی بخبر کیوی چینو بی هوا چینو بی اسلوب آخرین دانستان دا ناسا ایکی شوی از دا بو مراد بجم انا زانم که او هزار کی السریت دا برای برس و گویجی ام ده دفاع ازیدیو کن ازیدیجی کردن و کی ما هیچ کشانینه بس باشه همو پارتی اف خیانت کرد باشه او هفته و پنج او جدید او دهال بین او جی پارتی بیا او یا دیجی ام خوشی وکی بینه اف گروپ داعش سماج دهال بیام جی اف کلینا بسرمان يعني في قوة دهان كسان دواجي يد ازيديا نكبينا بسلمان صبايا كبينا دو كيجي ديتو چمولان قرآن دي خويني تو اوه مسألة كا تروريستية اف گروپا یچه بی اف گروپا دنیا عالم تاد دنیا عالم شر و گروپت کرد اف گروپا نه پارتی چه کریه بجی عیب و شرمه گله که موسیقا مزنه اف تایبت اف روکه ازیدی هکر ایک دیجی و بیش درسته ازیدی و گوتنه بیجید تنها که پارتا شد دفاع الهواب کرد ناف گله کرد و هچار پارچت کردستانه تنه پارتی دیمقراطی کردستانه جناب بارزانی یواب شوه که مزن قلم داد هين افغان جتات اوروبا نظام كنت كيف ودي عماد ضابط افجم عماد ويغضب دم عماد والله وبالله وطله افقوتنا 3 مليون صديق وصانينا 3 مليون صديق والله وبالله وطله او خيانه مسعود بارزاني خوشكو برايت ميت ازدي كري بتاريخه هر هفته و 4 فرمان دي وكيف فرمانه بسر كردان هاتيه و مسعود بارزاني هفتیه که بری فرمانا یا شنگاره العمانه بو گل اردوغانی و هاکان فیدانی رینشتی بو اینگل هاکان فیدان سروک میتا ترکا بو الگل اردوغانی و هاکان فیدانی ملک اردنه یا رینشتی بو الگل وزیر خارجی امریکا العمانه رینشتی بون و افکارها افبریارها هات دان و افپلانه هات دانان به هست و هزر و بیر و شارزابون و زانینا مسعود بارزانی و زانی ده اینا شنگاره ولی سر به همی پلانت نبنتوی را دویا مسعود بارزانی خلق سویل شنگاره در خزبایه و گود باوانا آنجی گود باوی پیشمرگه ای که صالح ناوی چه با حواله ما بیجیتن 12,000 پیشمرگه بود نخیر نه 12,000 پیشمرگه بود بلکه 2,500 تا 3,000 پیشمرگه بود و اف 2,500 تا 3,000 پیشمرگه هکه هر یکی سه فیشک هاوید بانه یک شنگاری جینت کفته دست داعشه بس همیجی بریارا مسعود بازانی گوت سربز بابیری ویتن تو صحب بی یک گلجی ویتن هاوی و علاقاتا تفی صحبتنینه و تو دی ای و سربز بابیری شرمزار بود و شریدا و سربز بابیری شرمت خدا مالچیای شنگاری و نویری یا بیته کردستانه نویری یا داخلی کردستانه بید حتی پشتی اینگه زانی کو خیانت کرد زانی کو دروه زانی کو افکاره هنه نکاره که کرداتی ولاد پارزیه بجا تو چت بجی ایماد تو چت بجی کیش مسعوده بروانیش ازدیا کری او کیش پارتی والله اشهد بالله که يعني هين بخايريا يعني كردستان تيم برا که شصت شهید میداد کردستان که امیاریا مسعود بازانی خائن کن اف خائنه کنا بی سر و کره بری ما بیتو اول بردفنامه بیت والله و بالله و طلع عماد با هل بجارتنا دا دهنده سطراز مسعود بازانی و دامو دستکی توی دین که شک قیال دینی نه هر شقه که او 300 متر بشیتش کردستان در بیتیم تخیره ما امیاری های پتکن اریم خوده بوینا پترانک چاو معمر قذافی بو پترانک و خلکی دار تر را کرن هنه ایزیک دول مسعود بازانی و مالا مسعودیت چاو
كرو نفيت صدام حسيني دانا برقلو خانيا وكشتن هوصا دي عين والنفيت كرو نفيت في مسعود كيجيت ما او خيانة مسعود المكيري ماش كيف صدام المكيري ما او خيانة يا مسعود الازدياكيري كيف بصرمانا الازدياكيري ما اف غدر وخيانة البرسيبونا تاكي كرتي تكرن ماش كيف تركو عربو ماش كيف كرد لبن سيبرا ماش كيف كرد دبن سيبرا يا تركاوة وصار رزيل ورسوانه ماش كيف كرد دبن سيبرا وحكمه فارساوة وصاد بقيمة وصاد بي همي بيداويسيز جاننا ماش كيف كرد لبن حكمه عربا بمعاشن آن بغازن آن بغازن آن بمعاشن باید کار ابو مفا صعبتات که و بیجه و تو هنده صعبتات که هنده سلوبودانات که و بیجی والله مروف شرکت دفشن کاجی و صعبتات که باشه والله کاک مراد دشه و بسیاری که کیوی که کاک مراد و بسیاری كاكي كوبي تقولي یک دقیقه بله و بسیاری و کاک مراد مبحثتا و بسیاری که کیوی که بیجی او گروپ داعشی اسلامی آن اسلامی نه ها و آخرنه بیجه پاشه ولا گنگشه براي دلال هجر او جروب داعش اسلامي بيجي او جي شريكه مسعود برزانينا وفيجا بيجي قياده داعش وداعش الجنب مسعود برزاني معزز مكرما تشتي براي كيدي قوتي حميجي راسه واختلاف تدانينا تقول مسعود برزاني دفاع جبت كد مسعود برزاني جده هزاروسي هطانها سبب فرماني ازديا ميزانيه منطقه ازديا حمي اوي وحزب قواد زين ايك بلوك ايك شارع نهاتا تبليد كرن نبس ايش شنقالي اي مناطق ازديا باكملها بقرا هرش القوس بقرا الشيخان بقرا شفيدي بقرا منطقه ازدي اللي ميزانيه ويحمو بريزا مرتزقي ويخفروش بادب وباخلاق دوي اش ازديا او جاشي صدام المستشار سرايا فراس حمداني بواسطه وانو نفيد وان سيطرة الإزدياكر ومالا إزديا كسكي خران نقر بترش مسعود برزاني إزديل شو وقتا وقف بحكم رانيا مسعود برزاني بكرامت نبونا بغيرت نبونا سرشور نبونا راست صدر ساتو صاير والله وبالله رزيل خواب خب ده في معلومة يجي ايمان اقول خب ده في معلومات يجي والله وبالله وطلع او داعشت شنغارستاندي او داعشت يتهاتين حتى بشتا سحيلا جهاد بون والله وبالله وطلع او داعش فيغافي يسري بابلو الانسان سري بابلو كيريا مانا سري بابلو بشتا دوكي مامو والله وبالله وطلع او داعش شنغار صاندي وهاتي نزيكي كركي كيبوين والله وبالله وطلع او داعش هي المطار هوليري قال امريكيات بالداينا برايكو في ايك دقيق او ملاي تشوي شنغالي قوتي ورن خصلم كنشتيا ورنا خوار قناتي الرودا ودراني الريفراندوم ده ميفاني مسعود برزاني بو لقاء قالك راسته وصاير راسته بيد نحو جاون بإزديا بكانوا بيجن ولا جناب سروق دفاعش إزدياتك والله كسكي مالا إزديا خرا نقر بترج الجناب سروق كسكي إزدي بكرامت نقرن بترج جناب بترج جناب سروق إزدي تشجراجي بغيرته وبكرامت نمانا وكا في قابل بالحكم رانيا مسعود برزاني ده والله صدر صد قال تمام خدي وكيله اول بسي براويشت بكرامة او بقابل بسي برا مسعود برزاني او ازديت بكرامة طبعا اولا ميري ما بكرامته بابا شيخي ما بكرامته رئيس مجلس روحانيا ما كرامته خوش دزدايا مظلوم مختار ما برلمان كارمت بكرامة اگر وان كرامتها بشتي سي 2014 ايدي تعامل بنمالا برزاني رنتكن بارتي ديمقراطي كردستان رنتكن والله راسنا صدر صد قال تمام والله وبالله وطلع حتى بيقابي ناهي ازدي فقرن ازدي كرنا يخسير الوان كمبادا كرنا يخسير واستغلالها ازديات كي صوتي وان ومساعدات الدولي السنين وعلى اساس لا عودي بدر البالن ومهاجر البالن وناهي ازدي فقرن وناهي
حق قديس ابو عصاوان مرتزقي ويناهي لان اعمارك شنقال بريشي كره خلق شنقال بقري سر ارضي یک دقیقه مراد نه تو میره ازیدیانه نه تو سیاست مداره ازیدیانه نه تو روشن بیره ازیدیانه تو حوالات که ازیدی گود نوتا شو از مرتم بيرين ديالا یکی مراد خود مایکا خانه وکل گوشتاری خواه یکی مراد مایکا خانه وکل وقت تا خلاص حواز جیل هیویه کو باغ من ایمات ما تو او نه میره ازدیانه آنجی نه بردفکی ازدیانه ما تو محامی مالا بارزانی ما تو بردفکی مسعود بارزانی مخوین خیرته کروی خوینه خو کروی تخوینه خو یارتی مامو شرف و نامی ستویه چون عزیز من تو چت بجی شرف و نامی ستویه چون خالو بده بلا یعنی فکاوه اگر اواب سر ازدیه کی هاتی پایله که ازدیه هاتی سر مالاته هات و حتی تو تمری داد طفال البابه مسعود کی حتی تو هوای داد طفال بابه مسعود کی تو چت بجی عیبت تو پشتوانیا وام به اخلاق بگیری برانبری ازدیه کی کو شرف و نامی ستوی نماینه دست هشتا پریکا مسعود بازانی اب شرف و نامی سیتاتی نجلزدان تو چت بجی ما تو محامی مسعود بازانی پا ما تو وکیل بنمالا بازانا خواهینی اوان چتو روی رشد تاریخ ملت کرد عیبه راستیشی که ماتی نهندک آخر که فرصت دنگی بده تا نابیتا چیه والله اسم زانم فرصت فرصت جواباتی خیر سلامت از چوبه ماشکیم دست خوشی راد کن بو جوره گلک خیراتی سر جواباتی مدوید دست بگه از بیجم اندیت وکاک ایمادی و وک ایمادی هبن وی خاطب گهین یعنی حدا کنگی ساگه وید رئیسی صد و هفته تشتک شخص دیده ایک پشتا دا سالات ناگیرد زانه دا سالات چیه و چانه و سعودی سالات چه بسره خلقه دیند لواشنی که وک ایمادی بيت بشتوان بقرت أبناء بالتاويدي مقياس ما يعني دجي دا صلاة بساكنن يعني ايش خا رايا خالكي هميجة أبايا وكدا صلاة ظلمي خالكي كتو مو خالكي نودته بدرستاي وبس هود الصلاة تني بو برجواندي الشخصي شولت كنو بنامول شولت كن لو خالق تيجي اشتي شلاف انتخابات بين دي بديله هر بت إشلا شاسور ده سر كبد هيفيش همي خالق دين موني خالق بين دراستی جد بين يعني كود سود صلاة شكر يا بخارك يعني إك داس كافي فورد بين وق شد بيجن بنا تحتية بو كردستان شكر شد بنا تحتية بو كردستان شكر چراخ سیاسی و چراخ عبوری و نینا تنی بو برجواندی بونا تحتیا بنا مال خود تنی یاد ایناتین بو شخصی و بو بنا مال خود بو کس کارت خود تنی شول گرین او ولایت غیر دولت چه گرین و او امارات چه گرین و او همیش کی بیناتنا دیگه بنا مالان چوب عملی گره بنوک فقیره که او پاره دست خود بیناتنا من غير فوري في خالقية لما في خالقية يدخلون بوانا تشد وجاهيدية خالقية كم رجال زادان 25 دو أخذ حاسقد بلا هنگي در حقيقان در كيفن و او خما بويدم ان شاء الله خود قمی هم که نه 25 سه قمی هم که نه 25 چای دست مدا کنگی هم هست که دیگه به انتخاب کن هستی که می عرض عثمان داره عثمان داره ایمان انا حضر روجي انا خب دامن فرصت مایک آخو بگیره والله و بالله و طلا نه مسعود و نه باب مسعودی و نه باپیر که مسعودی و نه شیخ عبدالسلام و نه خدا بازان نشین یک ساعت جی پاش بخن یک ساعت جی نشین پاش بخن و هکت پوان بید و پوان با والله و بالله و طلا 20 سال دیجه هر بجارت نت کرن اونا کن چونکی زانن نامینن والله و بالله و طلا بس خودی عیشو چت ناف سرت دانار شد عمادو يعني هر روجي از بگوتنه بوتت که مد بیجم اما تو غیر سر پیلایی تبا اونا به سر خوراک سر پیلا که کسی پان قصیری عفی که من نزانی کود سرات ابو بری بگاوه تو چوبای خاره باور که میشی که نه از پیوش بیجم سلام
بله دورا که هافتن سیپان یا منه بله که سیپان فرمود سلاو رز شبا خوش براستی جی برنامه تا پر تیبت پر کیف خوشه گهدار بکن تنی از هلا دخوازم کرتاسی اوه بیجم وک براکی وی باکور نرینه خو بینیم زمان دا فرمود برای خوبی بوی خوافتنه تا سپاسی خود بیجم گلک تشت درست گلک تشت راست بوی هست گلک کرد تو بوی ترجمه سپاسی خوشتر دا بیجم ایرو وک نوتای براکی وی باکور از اوه خازم برای خوی باشور را بی پرسه بکن برای چنده که آلتر کار وزیری دربا یه ترکا چو کلکا منصور دکت پیشیا چاپمنیه داخازیک دانا چاپمنیه داد افتش بو امه و داره دا وی تشتی بدن خلاص کردن یعنی حرکت پککی قصد کردن بو امه بدن خلاص کردن امه برای خود پککی برادا خلاص کرد درخن ایرو وک نوتانی مروه که باکور از اوی تشتید خازم بیشم برا اگر کردستان یک پرچه به خدمت کردستان سر اساس پرچه که 2033 هاتی آوا کرن وقت نوتین دولت که به هیوی به قدر قیمت متوا سربلندی متوا ایرو اگر شرکی براکویجی پیش بخه بوی کردا ایرو افتشتا ناف کردا دا یه چه خاص قدر قیمت ببینه یه چه خاص سروک وزیره کی به ناسنامه به ریس به حرمت جره وره دیته اوا یک یا دو دیا گل باشور به راستی جی راستی فهم کریه راستی چیه جی دزانه ایرو ایر کردستان مدا آوا کرن گل من سدی حشته جبر برچیبونه برا دولت آوروپا ببه پنابر که اوا که در کردستان اوا چه سروک وزیره چه خدمت گل خویه پرسا دو دیا یا سسیا ایرو گل ازدی ام تما دزانن گل ازدی نه تنه وجگانی زمان ناموسا گل ازدی تنه پایمار نبو ناموسا هر چه پرچه کردستان پایمار بود اگر انسان که کرد به کرد پرور به نه در دور حزبه کیه بوی برجواندی گل کرد و کردستانه اگر نرازی بونی خود ندا نشاندان خلطی چه بون ندا نشاندان نه کردی بونه نه کرد پرور بونه ساده دف دور هنک حزبا پسوی کس میزنه که باری نان دده بردا به شرفتی ها هری مزن بوی کرده اوه نه شرف ها ازدیا چو شرف ها ازدیا سر هر تشتیرانه ایرو یه وی حزبه بیجه راستی ها وینه اوه سر گل کرد او قاس دخت و زور وینی هنه او قاس دیر گل کرد پایمار کرده به دف دوری وینی که کنده به هری ناموس و شرف هاوی او انسان تک چیه او گه که وره سر پیخوه سر حشیخوه ام دخوازن اوه بیجم سلاو روی سلاو حرمتش بوید در فتح و از دامه بسته با کاکی دو دقیقه از بسته با کاک سیپان بده سپاس و رزق که عماد کامای که خواه بگیره به زحمت که عماد بس مدویتن از گوتن که گلتا که سیپان بکم گنگشه دا توزانی که سیپان هر کسی که دجی بنمالا بارزانی و طلبانی بید و تیاوی اولینک و اوه پککه آنجی پشتوان پککه یعنی همی پشتوان همی پارچن کردستانه نه اوه پشتکی آشکرایی که هم دجاتی ها هیچ پارچه که کردستانه ناکن لیلویدر که بنمالا بارزانی خیانت اتکت بله راسته بنمالا بارزانی دجی ازدیا پلانگرا بله راسته بنمالا بارزانی شرف و نامیس و اخلاق یه کردا نبیشم وکی تا آن وکی که مراد بیشم یه ازدیا شرف و نامیس کردا که دست داعش دا بله راسته بله بنمالا بارزانی اگر سروک حکمتی بید آن سروک حرمه بید نکارید حوال بندی الگل جیران خواه نکه لسر خاطر پککی و پککی راضی به درگه برایم خلیل و سرزیری و استعمالکا لسر ترکا ام بگیرن لسر ترکا ام بگیرن بلا امش برسا بمرن لباشور کردستانه ولی پککی راضی به کیفا پککی بید
افکاره اوشی نکاره که روایه او هاتنو و پیشوازی کرنا کسی که وکی سروکه انجی سروک وزیره ام وزیر دربه ببوره وزیر دربه ترکیه و سروک میته ببری که وگاوه حکام فیدان سروک وزیر ترکیه هاتیا کردستانه از بم تو جی سروک وزیر کردستانه بی تو مجبوری پیشوازی حکام فیدانی بکی تو بخوازی نخوازی اوه تشتکی روتین دیپلماسیت جهان یا دنیای بی تشتید خوازی بس نابید دهات هرم دجی پککی بمزیقی بجا او صحبت اکاتی که سفین کالو تجی بوم اگی پککی نه آخبه تا گیرش باشور چکرن حتی بجا تو بوم بحث پککی بکی که او غدرو او مالویرانیا پککی هر چهار پارچه کردستانت که چجا مالا بازان و طالبانی او نکریه او صحبت بابت من نکرده ای بید کم برسوا مجی نده جاوی تماشید کم سرفین کالو من رزید بود این بسر بی بابت از گل که زنینم ما بوشی از بابت سر پککی بنا کم ما بوشی از بابت سر اسلامی بنا کم نه بابت اسلامی نه بابت پککی دفمن خطا صورن ابد نای نکرن بوچی چونکی پراستی افکارو کریارن ده نکرن یعنی دم تو هر کاری کی بکی اردوغان دیتا ترکیه دیتا دش ترکیه ایتا کردستانه وقتی اردوغان دیتا کردستانه که کو مثلا دیپلماسیت هاین مثلا تجاریت هاین علاقات جیرانتیت هاین شریکات ترکا پتر 600 شریکن ترکا و گاول کردستان کار دکن اول نه مسئله او تو بیشی وازی کرداب که خواهین چونکه هماهنگی ها گل ترکا اگر ترک دولت درو که خوب بگیرن درو که ابراهیم خلیل بگیرن الکردستان نانک دیشیت دلاره کی ایک نانا اوا هشت دیناره که ده ایک نان چیتا دلاره کی او خلق دی چکر یعنی لازمه تو به سیاست ایجیب کار بینی هم ترکا خانه بکی هم لایدشی پککی خانه که از چجار گل هندینینم که حزبکا کردی دجاتیا پککی بکر از چجار گل دجاتیا پککی نینم از چجار گل دجاتیا هیچ حزبکی نینم بله دویتن ام رزیل ایکودو بگیریم دویتن ام رزیل آخوات و پارچا باشور آن پارچا باکور آن روژالات آن روژاوا بگیریم اره تودزانی سفین کالو اگر سیمال کانه بید روش آبای کردستان همین تسلیمی دولت سوریا بید بله ارزاق و بله درمان و بله سلاح و بله هاریکاریت و همیش لای پارتی چند همیش لای پارتی چند و سر دفنا پارتی اگر دل پارتی نبیجید یعنی اف هاریکاری و هماهنگی ها اتنابینا بنمالا بازانی و پککی دا چجات نابینا منو عمادی دانین امامو والله و بالله و طالله نینه بصدا میلیون دلار حیوانه تجارت پارتی و پککیل روش آبا یاد گله کدوم امو اره تو نبیش یا خوب ارزاق قندیلش کی وچی اره هینا بیش نخو درمانت قندیلش کی وچن اره هینا بیش نخو بریندارت قندیل کیرت نه درماندان اره هینا بیش نخو هاریکاریت لوجستی جبو پککش کیرتن اف هاریکاری صحبت همیت هین راسته خلطی و دشمنکاریت هین کس نشد به وش دل من در بخید خیانت مالدا بازان کس نشد دل من در بخید بس دمتوت یا لایدی جی اف گوتنت هنجی به طول برانبر راوسی یعنی تشتکی هی نابینا هماهنگی و گریدان و پیوندیت نابینا ترکا و کردستان دا ایران و کردستان دا عراق و کردستان دا و روش آبا کردستانش دا اویجی دویتن تو بزانی دویت اف هماهنگی هبید دویت اف کارو کریارشی هبن تو نشه این کار که بجا تو مبخایم بزانی او نکیشا منه تو من نساق بزانی برای خود عباد دست خوشیال بتید الله یا جامعی که از بینم عبادی بوم دست خود از شافه همه ماشید که از ده کومنت آگیرم ایک دقیقه وید ام که اینه 300,000 ایک دقیقه ها از ده کومنت آگیرم پیک و تلاخور شاشردن یعنی پراستی جی از ایتیم بوهوت آخفم و حوالتیم بوهوت آخف سر بابتی و هین همه دست برداری کومنت آجیبن یعنی لایک آجیبن پیک و تلاخور شاشردن ام بکه اینه 400,000 که کم پیک و یه گل جی هبن گلافر که از بو اکتیو جور پیس که بید قوت که بید گلت خونه کند بن میزا بین نسر میزا بین نسر شاشه
جابه هوا ما چید کن پیک و گلاف ریکن و پیک و تلاخور شاشه بدن پیک و گلاف ریکن تلاخور شاشه بدن بکه اینه گلبونه 400,000 دلمان وکه خال پاشی کومنتا وکه جابه هوا ما چید کن ابرو که سنبیل بو منهات سنبیل بس ریونگ ویدر که دانی نه داخازا هنده بکت کو سنبیل ابو مفرکن ریونگیت گو سنبیل ابو خاله مفرکن خاله مبسنبیل علاوه بس هوا بو من ابرو که سنبیل نفرکن سنبیل و شوقه تلاخور شاشه بدن باب من برای من پیک و تلاخور شاشه بدن جابه هوا ما چید کن پیک و تلاخور شاشه بدن عزیزت من تبلغ شاشه بدن جماعة تيفي دارين حتى از دو تا قطعه تبلغ باشاشه بدن یکم از برسواک هواسا کلاوا گلابو که بریکن که سیپان و که سفین که سیپان و که سفین دو بادش که بید دکه که متزان هم مشکله و اویا برای خلق وقتی اردوغان چتا دیار بکر تدبینه والله خلق دیار بکر اردوغان سایخ است اوا اکویره اول جیگه خواهین زانم بویسیه باشه سر چاوا محمی قبیله سر چاوا نه یک دقیقه از راست مایکا خو نبکه عزیز من تو بگاهی هاتی صلاة چاوه تا ما چید کن یک دقیقه یادی که کیوی بوی من دست خوشی تاکر هر گاوه که راستی بیتا گوتن از ده گلو دلاجی بفرکم ده دلی خواهیش دمه تا هنده راستی گوتن یادی که کیوی برای خواب که ده بلان بابو من ندید که مل دنیای دانایی که اگر بابا که 10 کر هبن و فقیر گند مرو و کرک هبید وقتی شرعی بوان 10 کرا چید بید چید بیشتر خدا نه بیده و کرو وره هاری کاری هم بکن ابراهیم 40 میلیونن هم 3 میلیونین دی کرم کن وقتی ترکیه ریکیلی بگیرن و نکن بید و نکن دیب چون و نکن ای باشه این پرلمانی ترکو دا یه تیتا دیار بکر هینو گلو رحو نرگز و دنگ خود داری هین ریکی بود کن ظلامت ظلام دی کرم کن ریگریلی بگیرن شهر ترکوب کن هر استانبوله و نکن تربیه باشور کردستانه مسئولی بیشتی و ریکی نداری درگاه که مفکن تجارتی دیدویر روینو نعلت وی حز نکن بالدفاع خالا بالدفاع بگوتن حوال هجاد حوال سیپان نظام هین چوا جیان ده فکره حوال برای این داد برای کوی کرم آخرا از برسوی که بدم برای این داد نها وقت افتش فهم نکریه یا دا ما فهم نکریه هم خوازه هم بنا فهم کرنه نها دنیای دا ستاکی یعنی دنیای دا نابری دنیای دا هنه تشت هنه یک دولت بونا دنیایه مرب بخواهی ماف خواهی قوت یک جی مرب نبخواهی دولت تکوشینه کی بمشینه تکوشینه که بلاوا بمشینه ایرو باشوری کردستانی خواهی دولته که کردستانه ناوا کرده داش کردستانه که سر بخویه دنیای داش هاتیه ناس کرن خواهی هیز و قوته جبروی ده دولت چیه تا او فهم نکیدیه ده گلی باکور گلی روژاوا چش باشوری کردستان هیوی دیگه تهی او فهم نکیدیه چونکی آستا جور دا بویمه قدامه که پر بلنده دولمنده خواهی دولت ستاتیک وی هیا یعنی آزادی خود فرمی دنیای دا دایه ناس کرن هزی وی لشکری هیا هزی وی قوتی هیا جبروی یکی هیویداری همو کردایه همو کرد بوی باشوری کردستان مافداره وقتا وان رخناشی دینه زمان یک هون گله هر سه پرچه کردستان فهم بکن نه مثلا پارتیا کارکری کردستان ایرو حزب بکن ایرو هیا بلکی سبیتونه بلی گله کردی هر تمیه هبه یه خواهی ماف بچه برای کوی ایرو نو باشوری کردستان دا هنک تفچونی نباش آنی زمان خواهی با کوری کردستان جیوه نرازی بونا خوی بینه نشان وی تشتی و اردوغان را نکرد ایرو ام خواهی مافه گنینه ام خواهی دولت گنینه اره تکوشینه که ما هیه هبون تو نبونه که ما هیه اما وی آوائی که بردوام بکن لیبل ایرو ام دنیای ده نهناست ایرو باشوری کردستان سر اساس تمثیلی همو کرده خواهی دولت خواهی مافه نرازی بونه خو یه بوی همو کرده هر دری بونه زمان ده تو اوی تشتی فهم ناکی مثلا هم یک دقیقه اگر بگاوه تو سروک وزیر باشوری کردستانه به تو چه تعامل دو ترکا را دکش مرا بجه بلکه هم تفاهم بکن بلکه هم قبول بکن هم جوا بکن باشه وقتی از طرف تشتی بجه ایرو با کوری کردستان دا
به هزار زاروکی کردا دکبن زندانا قتل دبن مافی همه وانا بزانین امن او مافی پرسه و نکر. بنی مبن هیرا نه کام نه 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 ویش بنی خدا واتا نبیجم من پرسه کاس کردم من. پرسا اشتبتم ایجا تو برسف بده نه نه من نه من ام هف پرسه کرد فهم مگو اگر نه تو سرود وزیر باشور کردستان بود تو چه تعامل که ترکیه دکی برای ارتباط من اجازه برسفات تا بدم نه چی بی تو کم می خلاتی بده دا کم می دی بده است وقتا برای جان تو دونما بیجی پرسه صادام دا کاگ مگودار که دونما صادام دا و دورا صادام دا به صدا دحوک زاخو بگرن کلکا صادام چته صادام هبو کرد بو این هاجی هنه این هاجی طرفی پارتی دا ام بیشن دروانه بلکه نه نوا پارتی داجی پارتی وانا تبی دروا دخسته گلک انسان ایسا جی ام ناز دکن به صدا کس باشوری کردستان جوه دونمه دا کلکا صدام بون چته بون هم بری پارتی شر دکرن ایخانت دکرن ایرو تو بیجی دیار بکره اردوغان آنی سر دا او تشتکی شاشت تو ملت باکور حقارت اگیلید کی او قا شهید باکور تو حقارت اگیلید کی وردا شاشکی و وردانه یکم هده بی تشتی نبید ایرو بوی گلی کرد باکور کردستان دا که شورش اگی دمشینه که زندان دا به جان خور رحی خور معلومات خور دانه او قاس تکوشین کرنه مروی وانا ریز بگیره موی حرمت وان رجمونه موی مافی وانا بپاریزه ایرو ام خواهی رو نبیجن ایر کردستان ایدا او پاس خواهی تو نبیا نه ما 100 سال بو دولت خدا بو آباد کرنی شرمه صدی حیشته همبری خواهی نوا مدانه ایرو ام جمالا بارزان دا اجده بیجن که به شاشتی وگر اره هون دولت تا بوی نان وطن ترکات تنه نینه هون دکارن دنیای دنی راجی دولت دنی راجی گلت تشتی خب پیش بخن بکن هون خواهی مافه هون خواهی سیاسته ایرو هندکارن هر امریکا به مالا بستینن ویلا بستینن زاروک خو هری دبستان پر مزن دا بدن مزن بکن پکی گله باشو چما برچیه چما در اروپا دبه پنابر دا ولا تک آوا کرن نبا 25 ساله ولا تک آوا کرن هی کراباوی تونه هی آواوی تونه ای ابنا تشتا وطن رخنه دکن چما هون عاجز دبن وی تشتی امجی خواهی دی مافینه امجی خواهی دی آخینه اره ام باکورن اما باشور ولا تیمه اما ناراضگون یک بدن نشان داد مثلا ایرو تنه حزب کارتیار کردستان تنه نینه ایرو بوی ما هر چهار پارچه کردستان حزب خدمت تا گله کردانه نمی ناراضی خو بدن نشان داد اما رخنه خوانا بکر بله بله ایجاد کرد دكلام كعماده عماد دنگ متى عماد مدعي ما بيته كيكي عقيد دنگ متى كيكي عقيد حشت وشت كيكي عقيد دنگ من هيا بو تكيكو أري والله دانك تيتا بس نزل دانك متى تاونا بله كلام كتا أري شو دانك تيتا بس نزل دانك متى تاونا بله يا هاي فرمو وده مدة چی بجیم برای اینو که جسر بی موضوعی ها خفت کردستان و ما یا عراق ما بنوی عالم کردی ما هر سه پرچه دجید برین سروی عالم کردی ایمان دفاعی جد کرد ام خو گل حش عالمیت کرد از خو پنجش عالمیت مولم و از حجت کم رحو من عالم کردی بس ما کردستان و عراق ولی که ما هر سه پرچه دجید ساقط کرین عماد اینو که سروی صحبت تو خف عماد اگه تو فکرت خوب که سال 88 ملبت من نشو ما بحاوینن سر صادومی نفس تشتی اردوغان جی و ظلم الکرد ترکیت کاتن اره جحشتن دفما پیتر جحش هبون دفما جی نفس تشتیا اگه تو بند ظلمه که ببید جحش مشاتر بنش اریدیه همی گو اگه تو سکه نوکا کردستان عراق بلکه نوکا قالك علم حاج بوركينو كبزنج قدرت زوني دم عشت فوق قطع كاتن عمو تبى تشتي واقعية أبى علماء بتشتهمية هاي و دش بيجم سرو خوش من كيكي عقيد كرديني راسي ما بهار شو بورجد بهار سه بورجدشي ما بيچ کرد چه کنه بله سپاس بود كيكي عقيد شوفي تماشيت كم اگر كيكي عقيد تستفره كم بخار داس حوالا كدي پاش بکرد بله
كيكي وليد كيكي وداد وداد والله وداد كده وداد فرمو جواب بسیارک تدم وزی چما بو رازانه اگوت اگر ترکیه درگه سرما بگیرد نانوی بتا دولارک خال حکت درگه سر ترکیه بگیری جنوی بو دولارک ترکیه جوانا حکت تل درگه ترکیه بگیری خوش جنوی ترکیه بتا دولارک ما از چه درو که ترکیه بگیریم که رسته 7 میلیون درو باید دست یه درو که ابراهیم خلیل دا از چه درو که ترکیه بگیرم از نه دولت نه ولاتم در دوره تحمی دولت ماته بس سر ترکیه مواد ایران تیتا بوتش ترکیه ناید و چه فرقی هست بین ایران و ترکیه دا برای بررس نه مثلا هنده تدبیجی هکا ترکیه در گیل ما بگرد بس در دوره تا واه تا دیا بصره واهی تا مینا بصره واهی یعنی بگاوه که من جواب تماشید کم یعنی همه بابت من دی سال بابت من بنا سر پگه یعنی از نه مثلا هنده بس شباب کاری کرد خب بسیارت تکریز جواب آوید خوب دمن یعنی بگاوه یعنی ده کیفا پگکی و عبدالله و جلانی امرالی دا گلکت اگر هم علاقات خوش ترکی بستینن و هم چهاری کاریش ترکی نکن و بلا ملت باشور کردستانش پر صابم نید نکشه بوا و نه چه دابوتا بیجم دابوتا بیجم خوب نمگه که وعدد بابت من سر حل بشارتن تره ما کردستانه تا گوتنک هست سر بابت من دوشه بو من بیجی بزامن سر کفتن بو همه حزب کردستانت خواست هره ما کردستانه که کو بابت من سر هر شارت کردستانه سر کفتن کردستانه اگر تا گوتن باشور کردستانه ها بید کرم که سر کفتن بو همه حزب کردستانت خوازم انشالله حزب جارتنک دموکراتی بد و خوب دم تو و خوب دم باب من برای من هم برای تکین چاوه تماشید کم وقتی بجوری تو سر ماتی سر چاوه ماتی بابت من اگر بو او تو حس که آنکه که سیپان حس که سر خام دگنگشه که قیامت را که بابت من لسر البجارتن بیت یه 25 هیبادو 2024 نه تره ما کردستانه ام چه بکن بومه باشه که من رکه که نشام بده ام چه کار بکن ام دنگ خواب بدن که اپوزیسیون ایرو های نوی هاتیه جاسوار عبدالواحد هاتیه طوله دا و خلق حشد کرد و هاریکارین ملتی تینه کرن هل بجارتنت می نزیک بوی و پیشش مهد سیاست دا نه کاره که گلکی دریجه کو بجید هل بجارتنه نکرن اگر گوتن اکثر بی بابتی تهیه کرم کرد نجمت سرکفتن بو همه حزب کردستان خوازم انشالله هلبجارتنک دموکرات خلق کردستان جه ممنون بند بس هزرام بخواد تانه نبو جماعت بیجم هزرا خود بیجم يعني نشم بدل بكن يا من لا يك شخص بك لا يك حزب بك نشم قوي تشكل بلا دون ما اكثر هناك دي بك قوي تشكل وای دست تاخد سپاس و رجبوته که کردستان دنگ بده تا که شما امین خوش برای عزیز بلا سر شاوید گرک غیراتی بله دنگ بده بابت ما کرم که تا چه بومه بجی پر راستی جی ام دی اثری آخه بین بسر آخنا برادر جی ام دی اینکشین درگه خود دولت که ترکی گیرین و که ام دولت که صناعی بین جاري أو دولتك الصناعيين أم دولتك مستهلكين أم نم صناعيين أم بس مستهلكين أم بس الخوين جاري كاس نظام كي أو كيش صار بو انقلاب سر أردوغانيات يكرم انقلاب فاشل 2017 بله انقلاب چند ساعته که باش فنبو پروژاجی امی گازی دینوانا الویری بو انقلاب الویری بو ازما پانزینه جا تشنیفی تو درگیت خود بگیری تو ممنون با درگیت خود تنگیرم اویک یادویجی او برادری ازدیت دا ناشن و ناوی مراد بو لدیف آخف ناوی که
همی ازدی نترازینش في دست هلاتی و دی پیچ رنگه که دنگت ما بوان نینن مدویات اف بسیاره جگر بارینو که شارع ازدی چد بیجیتن یعنی دنگت و بو کینه هکه بو پارتی نبن یا بو ایکتی نبن اری هما ناچن یان دیدن اپوزیسیونی چکو دنگت ازدی آجی گلکن يعني مهمة جبري انتخابات چند هیوه کامرو به چنده بزاندن و یانجی بوان راست وکتن که بیتین دن اپوزیسیونی و قانع کم چنه دنگ دانه نه همه بیجن معونه و نو خیانت دال مگری همه امناچین او خسارتی که مازنه و همی کرده و دنگت هکه او ازیل نچین خر بو پارتی نه دنگت ازیل صد نوتو نه بو پارتی اه جاری تو خوب بیدن که حتی دورات والله جاری تو ده گهدار بی تشتكي بهم والله او ازديه دنگ خوب ده بارتي شرف واخلاق وناميس مش نيكونين والله وبالله وطن يظني شد بهم بله هذا مقصدم او امجی توی باری داینه از بارناک هم او بدنه حزب دست حالات او هر حزب که دست حالات بید از بارناک هم بدنه بس از بجم نکر ان یتوان او بید همو هر نچن او جی خسارتیه که سر صحبتا دنگدانی جی که کی بی راستمانه ام تقریبا هر شب بحث که خود هم گلک به گش بینین چکو سبب تین سبب ایشالله اف دنگدانه دی گلک اكيد بيجم عدالت بن ديف اف بينغوفيت نوكات انا هوبيتن وصل ديارك واف دنگدانا ديت عدالت بن يعني چنوع حيلة او دي يعني دراف حيلة دي گلكي كيم بيت هكا همو آنجي چه بتماش بني مجال حيلة نبيت يانجي هكا هبي چه دي گلكي كيم بيتن و دنگت پیشمرگا جی گلک بون که اوید اجباری در سالات با خود برن که کیوی و جاها که او جی بین آزاد کرن یعنی حریت خود دنگی بدن او جی بینگا وکا مازنه و دنگت مری آجی گلک و نف مروفت مری حتی 400,000 دنگا او جی دینه قطع کرن و هندک دنگی دی جابون که کیوی که هم زانین اف کرد سوریه یعنی اصلا زانم با کرو باش رو صابشم هم از بیشم کرد سوریه کرد ترکی گلک گوت هات نگودن و جنسی بوان چه کر بونج بردنگ دانه بس افجاره نه بس دب جنسی دنگی دی بیتا بطاقان اجتماعی جی هبیتا یعنی که تا بطاقان اجتماعی نبیتو چرا گانای حساب کرن کردستانی بلا حفجه جنسی بوده چه کروی لازمه بطاقان اجتماعی تهبتن چکو بطاقان اجتماعیش میجد بو مهاتی نچه کرن دازانی یعنی نوگرنی نه که کردستانی بد کرد بد بطاقان اجتماعی نبتن یعنی هکوی نبتن جنسیاوی بچناچد بجا اف بینگاوید نوکت اینو هاویتن بو به دنگدانه راستی جه پید گشبینی ما که کردستان اگر بسیار گشتم کم یعنی اگر بگاوه وانا بطاقت تموینی نبن نشد و پنج حیوادا بود چه کن چه با هم یاد چه کن برام نه کاکی بی بطاقه تموینی نوکش عراقته يعني وكي تو تشي سجل كي او ديت كي او ملفتا تشيتا بغدا الويري سحت كان اصولتاش نيكو دي بطاقة بتركبت وكي باسابورتي يعني وكي باسابورتي لهاتي تظن يعني اوجي سيم كارت او دي اوجي لازمه بغدا سر موافقه بكتن وجا اف تغييرات انا كرن يعني ما بتخلق بزانتن اف تغييرات انا كرن نبس بو كردستان العراقي خري اف تغييرات انا كرن يعني پارچا مازن عراقه پارچا بجی کردستانه اگر پارچا مازن هاتا کنترل کرن و یا تیتا کنترل کرن جواها شیخ بارا هیا یعنی پارچا بجیک هرب صانهیه اصلا و خدانت پارچا بجیک جی بیتشتیش منو تلا درد زانم بس بو خلقی سر کنالت خود دیار ناکن ضعیفی خود دیار ناکن به دستالاتی خود دیار ناکن و اکی دگوتی و جارادی جی مگود مازنترین دلیل جی اوه و یک کانال به دستالاتی و گریدای تو نابینی بیشتر هر ندنگ دانه یان هر کارتا خوبینه خوده که اون پیچه بیت اف کارت نو که دنگ دانه و نوازت کردن هنده بینگه ها دی چون وا کارتا سوژن یعنی نوین خلق ورگیری حس ناکن چکو دیاره او دلیل هندیه و دیاره دی اف دنگ دانت آزادانه بن و دی عدالت بن چکو مستحيل اگه کی بیاف ارقام دوانات اینان یعنی تا منافسه تین تا حزبت منافسه تین مثلا ایکتی منافسه مثلا نوی نوی گردو یعنی معقوله تا اف ارقام تو سایت مازنت کرسیکات اینان معقول نینه
هکه آزادانه با خو هنیت ایکی در کدبان دا ریجاکا کیم هنیت ایکی بن یعنی فرقی که چند کرسی که بسیط هم فرقی ها 22 تا کرسی کد بنایت ایکی یعنی اوه نجه منطقیه نجه معقولاتیه بجا ایشالا دومای گاخنا من ام گلت گاش بینم 25 دو از خل دف من تغییره که جذری یا شرهفه پشتی وی روژه دیده گرن و هستی پش راستم صادر و اش خلقی خوشی تخوازم نترسن یعنی که بیجن مثلا هکه افده سالاتا هنده ساله حکم کری هکه رابطن دی پشتی خو نخوش کن نه قوتا که شوی ماسترال سرسری و عراقی و هکر او جیبن که اوید هکر رابن پشتی خو نخوش کن بی معنای هم چه رنگه که هم کرد نبون و کچ کردوات ایش دفوه نبون با معنای والدیتن یعنی هکر خو هم نمینن جی هم ببنه اپوزیسیون لازم هم بیتشتی ورگرن تو جی ببه اپوزیسیون و خو بکه بجا ام طلباته بکی بجاته بزغره هکر هم فعلا كردينيو وأف موضوعيت كي بيخدوها كلا دلما هش أف موضوعيت بكاكي كردي نزاتش جاري از بحثي جيانا خو بسيط كم يا بسيط ترين مستحقات شعب كرد مثلا وكي آوي غازي بانزين موجي شولي أفاد مهمن جاري نه مثلا بكاكي وكردي و باكور و نظام باشور جاري أمد كردستان خدا هم برسينه بجاش نكات أدبتن تو بيجي حساتا کرده با کرجیات و آخر هی تمام سر هر دو جوانجی کردن برایت منه بس ابد و آخر خدا جیت یه برسیه یعنی داد بیتن حساک بود ابد افرای کرن جاره ابو و چنده گلکسیه مقاومات جیانه خلق کردستان خودی وکیله کاکیوی خودی وکیله و آنو که جی پلاستر دسته و جه قزمی و کلانا برداری بلکه بچک خطه خوی آبی خوشتر لیب کم یعنی آف نینه آف تشنی بحثی چد که آف هایی بو خود را خودی یعنی ما بحری تایی جاوید اما چی کم سپاس بوده بلا سفیر کالو بشید شحنه تلفونا من یا که ما نمایه بلا از دیما خارده گهدار بو بله بس بید بش به حوالا تلاخور شاشه بدن بزعمه تلاخور شاشه بدن خواهد لایف دیگه تا بلا صلاة الرس والله راستي مش شحنة ما ويرشحن جلدها مننا بچكا يلا بلا فرمو كي كسر ديسا صلاة بوتا بو همي هوالا تو بابا بات كسر باشور كردستان مادم نابجين مشكتا بلكي فكرة سر هندنا هنا كتو بيتشي وكي بحثي وقتا كنت ديني بكي الإسلام بكاكي بكي هم موفتا يا لايفتا تتشيد چه تفت لایف دا من عايك لاين كي سبين مرما من نبت جايتيه نش حاشا بو اسلامي نحاشا بو پگكي بس چونكي انت ايقودونا گهين براي بر شرط شد بيت قيامت شد بن خبر تينا قوتن صحبت تينا كيرن لو ماجي هم چه مجبوري باقي سرگي جال راسته بس بابتك راسته بس الجاي كي ديجي كاكي بي ما بفيد ما نفيد ده هندك جارا موضوع چه سر پگكي آن جهت ده پارچن دید روش چه بیش پارچه دین کردستانه ابرو که چالاک وانه تا راستقینه یه تید گرتنه یه پگکی تید اومد بار کرنه چالاک وانه تا یه تید آخوتن یه پگکی تید اومد بار کرنه خلک خوب پیشاندن و تا خوازا مافت خود کن یه پگکی سر کتت کن که واتا پگکت وید بیت میدانه بس چوا بیت میدانه بسر ازمانه ما ام پگکی ناس بگیم بو خلکی کو پگکی او درندنینه او پارتی ما چالاک وانا بیت سکنینت پگکی او درندنینه او پارتی دنگ راستی خلکی پسر کتت گید افریکل باشوری کردستان تو هندید وی لایفی دا سر شاهدن و هر کسی که زاخک تدا هبتن بر خدانه که بکید کو دجی فی گندالی براوستتن پگکی تید سر کت کرنه پگکل دنیای همی تیروریسته بس دل ما کردا دانه تیروریسته هم تنه آوصا و دفاعه جد کی پگکل دنیای همی نمقبوله بس دل ما کردا دا مقبوله جه قبول کرنه هم جی کربت پارتی دا ده پشگیری ها پگکی کینو ده دست خوشی جده کین تنانت بابت مجید کشتین که کیوی پس مامت مید کشتین خوینا ما اب دستت وان و خوینا وان اب دستت ما و شر براکوژیه دی پارتی نشد شر براکوژیه بکت مانعت نابینامه و پگکی دا نابینامه و یه پجه و یه پجه و پیجه دا بو چی؟ پارتی بابت ما برایت ما پس مامت ما خال و خارزایت ما
کی پنجه بو پارتی درش کرد با تو جی اکشوال مروفا بیه کی پنجه بو پارتی درش کرد با تنانت باب مجبا برای مجبا ام دا خسراتین کشتنه وی بابی وی برای کشین ماید کشتین جی وقتی من با کوریا کشت برای خواه کشت مبو کی کشت مبو بارزانی کشت وقتی من دموکرات ایران کشت مبو کی کشت که کیوی مبو بارزانی کشت اخیر دام تگهشتین من بو کردینیت کشتن مبو بارزانیت کشتن اف مروفا مبو بارزانی خال پاکت دا بو کی کشتن کاک سفیر من قلت هیچ شوی که نکاک عیمات از براک عزیز اسلاو رزم بوده بس مناقشه برفره یا فکرت ایدئولوژی ده زانیاری سر ایدئولوژی که تو نشه بحث سیاست و پارتی بکه نه مثلا بله بله از بلگت بجم نه از بو کی وید بجم از بس اوید پگکم کشته خوابو که دو کشتن رجوع من برترنا اخذم نه آخر چنابی چنابی حقیقی بگن حقیقی نه قبول کردن بس من صلابت بودین از دی بجم تو چه دمایی که گو خواب دی زانسته که ایدئولوژی به گوتنت من نوی در بخه ما خال همی پارتی کردستان دا کا کیوی سرا که سرا بارزانی و پارتی دو ماهی که درکت منه بو کردینی خوال دموکرات ایران دا بیکا کیوی منه بو کردینی خوال یکتین اجتماعی کردستان دا بیکا کیوی منه بو کردینی خوال پکک دا کا کیوی منه بو کردینی خوال اگرتوی داش زاخو حتی خانقین ما مقررت و سوتن کا کیوی ما بو مالا بارزان کیفش متا که سفین کالو اس مجبورم که سفین اسپسیاره که باشتر ابابتا بیتا گردن کا کی وگه برسه بیتا دان چینابی ایمات تو خود که دقیقه که راسته ایمات تو خود که سفین کالو من هاو بیکا کیوی من اسپسیاره که شتاکم که سفین سرچو پکک بو کردستان خل پارتی دا و پکک بو کردستان خل یکیتی دا کا کیوی یک بلگه سرکرداتی یا سیاسی بو من بینه نه بلگهش منه بین چون از تو نه سرکرداتی دان حتی ام بشین توقیعاتا بینی نشایه کدودین بس کا کیویش و جاره دیار بی کو جارا دیجی پارتی خوال پککی دابی نه پککی خوال پارتی دابی و جاره هر چند ملا پککی تبین کالو پارتی چو مردین دا خول دان دیار بکره نه خیر باشه پسیاره که پککت باشوری دابی خوال دا بس دموکراتا ایرانت باشوری دابی کا کیوی او صحبتا کادیه که که تمام بس اکتی چجارا ما این کار شورشا دموکرات نکری الباکور رجحالات کردستان و ام ویجی شرمزاد که او جی خیانته بس پککشی بیتا باشور شر براکوشی بکت خیانته و پارتیشی شر بکت صحت خوش خیانته که بیت شر بکت از پشتاته ما بس که کیوی از تو برایتی که دی بابینه تا هوارا خواهی هات مالا من تویش برای ایکت روی تو هاتت حوشا مدا بابا مثل آست دو شخصا براورد کین وقتی من پیشگیریات نکرد تب خدا کم تب وشیر متحوشا خدا رنگ توش ما عاجز نبی رنگ تو خوال من ندی دی بشه برای که من نبی دست حالاتا نویرد نشید بس وقتی تا دار کرد دست ویداوی بدیش مفه تا بر کرد دست دا تا دبابه بو کرید تا بریا نفته دای بحیث کهوت بیت گوهید مبدد که کیوی تو برای مبی یا تو رحا مبی اسنا چارم عولی خوالتا بدن پاشیوی بس که سفین کالو دی سیاست دا اچاویتا ما چی کم و خب ده برای خو اف گوتنا ها کفن دایاهات یکرن و من گلک گنگشه و قرقشه یکرین ات پانورامای پککی دا و گل پرلمانترین هدفی امیتری نشتی نخاری ها افکا که صالح فلین سد چیه اوه پککی او جی پیامنه را که گلکی سیره که الله فاوت که تو دستوید گل پککی هیو ها آری کاری توی تینه کرن گلک جاراجی اسی مهوان کریم و از چوی مطلبان پرلمانترین پککی دا یعنی دویدر که سفین کالو وقتی تو بیجی تو از برایتمه و تو بیجی تو برای منی سر خواه سرچابه خواه راسته از گفتنه و گفتنه مانی تو زانی از حتی سر هستی دجمن مالا بارزانم دجمن ریوه برنا وی سیستم مالا بارزانم بله مثلا پککی دا یعنی اگر تو بیو تو تماشاب که پککی دم پارتی گوته باشه ورت ناف مدا وره ناف سنور مدا وره تا چه بخوازی تو درمان بخوازی تو ارزاقی بخوازی تو هاری کاری بخوازی تو بریدار هنه بینت ناف مدا سر خواه سر چابه خواه بس پرون و آشکراب چک و سلاح و نه دولت ترکیه بیت پکه که چک و سلاح و بیت اده داخلی آخاتفم
چکو سلاح و نه اوان شد گفت اوان تو گفت هی خائن کردستان یک پارچه و فلان بگانه که من کردستان یک پارچه سر جاوید من بله هر پارچه که تایبتمندیت خویت هین هر پارچه که خصوصیاتت خویت هین چه نابیتن تو بیش بوکو دجمنی بینیت ناف من دا تو بیشی کردستان چهار پارچه باشه الفدر که سفین کالو از بسیار اکادیش برای خوب کم و گاوه پیچه که یا راوستیایی بس اگر تو تماشا بکی وره بره خوب ده هر جای گاره از تو شمچیم هزار گریلا پکه که چوکو پجمرید هر رویشین ده 2000 هجمری هر قندیلی ده 10,000 هجمری هر گلیه زیناوا ده 500 هجمری هر گلیه زن تایا کیره ناف زیباریا ده 2000 بینی هر پشتا سلیمانیه ده 3000 بینی هر همی عرضا هما پکه که همی عرضا هر هفتانینه هر همی جایی کی هر جای گاباره یک پگه کلینینه هر دیار بکره تو 2 پگه کلینا بینی هر مردینه یک پگه کلینینه قرنه جای گاره و خاکرکی و خنیره و کتینه و فلانی بوانه یک گلشینا اتحاوتن دشمن مکو میتا ترکا و دولتا ترکانه بو یعنی راستیش جهشکه که سفین کالو اوه جهشکه بابه من اوه شکات بیده اوه کردم برا 36,000 شهید گریلات پککی تاین معقول نینه هر 36,000 که باشوری دابن 36,000 پککی گریلا نینن 36,000 آخا ترکی دا جندرما و حولاتیا و پککی تاتینا نه خیر بس پککی 36,000 دای شهید هکتا باش زانیاری سر نبیشم تا پاشی بلگا سر بینه در صد زانیاری تاین 36,000 44,000 کس یتهاتی نه کشتن پککی جیشا ترکا حولاتی کردستانه جان اف شهید پککی بلا از بی رجا جماره جرب رناکم بس اف شهید پککی همی اوه بسم الله الاغیریه الگاباریه الهکاریه الگابار چونه رخ سوریه اول همی شهید داین گندت هین اف گنده نوکی گندت مت عراقی نکات کیوی عراقی ها برای پشمرگت هاتن تو زان زیباریا نون ندا پشمرگی در تخستن اف بارزانه در تخستن دیرو که دا بس اف ملت مهدی گندید هاری کار بین دانه اف رو که رژیم صدامی و رژیم ترکیه نوک ایکه رژیم ترکی راست صدامی کمیت هاوت و ظالم بی بس رژیم ترکی به اخلاقه یعنی هر گنده که وگاوه نانی بدد گریلا رجا پاشتر که چتوان جنتوان تعدایانا میسه جندرمتوان هاتن حتی انفال بچی تعدایانا میسل گندت رکان یا ناکت گندت نروه یا ناکت مانه تشجی پکه کنه کیش تعدای نامیسل ناکتن ترکیه بو ناکت نانی تکوی مثلا ده پرسک دکارم تبکن بله کرم که واتا باشوری کردستان نهات بو آورتنه دما پشمرگی قدیم دا امبیجن پشمرگی قواتی خو جلمه دی بگره حتانی نظام که داری نو باکوری کردستانی دا شورش خو بردوام بکر وی شاقی یک گل او قاسی گل باکوری کردستان جی نو پشمرگی دا جی خود گر شرعی همبری ظلم صادام دا پشمرگی ملی ایران امبیجن سنند پیران شهیده ملی والی جی حتانی جلمرگی بگره حتانی گوره شورش پشمرگی هبوده دا و چاقی کسی دکار بود تا پشمرگی یا چمانا و آخه دادم وقتا بنام جمهوریت هری که کسی بان تو نت شاهینگ بیجی چنکی هینگ کردا اکثر رو که بود ایک پارتی هبو اجازه تا پشتی دنیزی بیجن برای تو مساعدت کاری بکی بنی نوت دو دیادا کرم خورم نوت دو دیادا نابرا پارتی پگه دا پیمانه که وسانه اگر توی پیمانه کاری آنها وکی جی او که پارتی دا جی هیه وکه او پیمان چه تینی بسا مجال بده حوالی سیپان اتشه که بیجم بینه بیجم خلاص کن وی پیمان دا 2000 نوت دو دیادا اف پیمان نا برا پارتی پکه که دا چیه چه ده بیجه
اوی پیمانی تو بخونی و شنا خواردنی از قارب تو وی برسوی بگیم که من او پیمان مخواندیه پیمان دبیجید که دوی دمی دا هندکارن ورن آخامد آخا بپارزن بس نبیجیدن این بیند وی آخامد جایت مش مبستینم گندت مش 340 گندت لریکان یا نیروی یا دوسکی جور یا مزیری جور یا بگاوه دست پککی دانه چنابید یک کرد بچیت اوی در که کزانا بخوب کد گیزت خوب ببرید بچنید سیوت خوب چنید ملکی خوب چنید چی تسر گنده خوب بابه من یعنی اف گوتنا نبتش منات یا پککی نه لا حقیقتا ام بو جابقات سلامت بیده دیوانو مقامن نگاه که بی پککن حال بچن سرگندید خواه دا ترکی پارتین جی پی اس ها ندتن ترکا به وکت بشتی ها پککی ویری بکوشتن اگه پککی سر حتی وارد نافوان گنده نافوان گنده یا دابین گلوان جوت یارا دابین شکفتا چاپک و ود خواه پککو ترجی دیاربکر و مردینه پککی و لاینگیرت پککی نه بوچی جی پی اس ها پیونا کن آنجیب چم بجنه میتا ترکا چکو قدپر ورینینه چکو لاینگیرت پارتی پککی ورینینه نه و خیره برپرسید پارتی آنینن موضوع نه پککی بی از دست خوشیل تدکن بس ما پسیارک دی هبیب راستی از بوی پسیاری هاد بیم تا آخفنه که گله خوش گود تا گود بوچی درگه ترکا بگیری سر خاطر عبدالله و جلانی و کرد باکور مشکلانی نه کرد باکور جی جبیر بکه و عبدالله و جلانی جبیر بکه نه سر خاطر عبدالله و جلانی و نه سر خاطر کرد باکور جی دی روژه گید امش دی هفجه کرد باکور بین ایشالله او نوه کیمت به معرفت بن بوچی هین نشن درگه ابراهیم خلیل بگیرن بوچی هین مانب هیویا ترکا و بومده خویا کرن بوچی چی دقت ود کردم که تو و پککی بو مدرگه کی وکن دا ام خوب خودان که این بوچی بفیده تو بدیل درگاهی ترکا درگاهی برا و بوچی ترکیه ضعیف ترین دولت اب نفتاته 9 میلیارد نه دلار نكاكو تركيا ضعيف ترين دولته والله وطن عربي خر نشيته تركا بس وطن كوك كيفي العربي هني بقى في كوك طاقته وقوته وتكنولوجيا راسته وصناعته خو ايش صديجي نبيش تمام كفتنا راسته ثقافينا يا علمينا يا زانستينا يا عسكرينا بهيج شوازكي الشرق الاوسط هميه جبليكو ترك دجمنت منك ياكو جبلي نوكا ترك نوكا دجمنت راست منك بيجي نوكا حاليا ترجابا بس بو بيش كفتنه وبطاقته وبقوته مصر نويرد خونه زيكي بحقيقي اره كد يونان كوكيفي ناتو دا نويرد خونه زيكي بحقيقي كد براي برد كوكيفي اوه يعني هميت راستن تركيا ببره آخفتنتا افتا آخفتنتا هميت راستن نوكا دا اره بس بیراته اردوغان هات بانگشه کش بانگشت هل بجارتنا ترکیه دا که وقت ترکیه نه سر قوت آخا گازی کر جماعت عبدالله گولانی وان گوت هی ملت ترکا نگوت هی گلی کردا ملت ترکا گوت هیت اوید هند بیجن توی بی دوسته وان اول شمال عراق جین بحث ما هرمه گوب خیره وانا ترکیه 9 میلیارد دلار دیندار بیه مای 9 میلیارد و تب خیراوه دوستی نیه اكيكو اره اس وكي كيفي كاكي سافين قالو اس وكي كيفي بشاب وروش في تشتي ما دفتر شهر مزار ناكب بله ما اس هاجید بجمته ازت بجمته برا بوچی درگه ابراهیم خلیل محمد جوتیارنی نم برا ام پیویا باجان کا ترکی و بینی اینا كان بوچی عافية نکن درسته باخفناته 100% يا درسته ياكي سافين قالوا من 20 جارات لايفت خدايا قوتي وبنمالا خائنة بارزاني يا نفتا مت فروشيد با مليار دولار شريكا 1 مليار دولار هميه يا دتا بيوازو وباجان که تركا عيبك امازنه او خيار وباجان كال بر خابير شيندمن اینی بر ها زيش پکیکش شيندمن بر عجزاوه روشين برای كردن کیوی پکیک عجزاوه بشت برا بس وی خودان که هاری منه که بخت خوده من خودان خونه که از اشکفتا و اما دا امجد دجي بچنده نكاكو از والله اس حتى سر هستي دجي بچنده ما والله سياسة ها مثلا بارتي ما و اوه سياسة بارتي ومالا بارزان سياسة يكيتي ومالا طالبان حتى سر هستي البرانبري تركيا جي والبرانبري بككي جي اس هر دو قدشم يعني البرانبري تركيا جي وصاوي هفكاريت كت لقل تركيا وجوتياري خوار رزيل ورسوات كت وبقيمت كت والله اف خيانته نا تشبير كرن والله اف مثلا او كره كشاني كو چالاكوانه که وجا مش علاقت بينينه اسلاميه اردوغانيه او صحبت اكاديه گله گوتن سرات نکرن بله غدر لهات کردن و ظلم و زورداری هات و تهمت بار کرد پککی باشه ما پکک عربن ما پکک ترکن ما پکک فارسن ما پکک جی نکردن بو چه هیچ کسی که هات گرفتن تا پکک تهمت بار کرد از جیب راسته چندش برای برد بله
پراسی که سفین کالو یعنی هندك والله تشتت هاي بابت خو تو حقي مجالي نادي باكي كوكي خدي من 1% ماز بجم شحن دي قد عبت از چه بلا كاري بلا تو اما حقي جي بابت نخوش خلاص دیمایی که پراسی جی چاوتا جی ماچید کم و چاوه هوا همیا جی ماچید کم اده درفت دمکه که عمادو ام ده لایف خو گیرین برا از دمای فرمو گوت کسی نخواش عماد بجم بوتا و عمادی همي هوالا از فرمو هیویج وی گلید کم و برادر اکبرینو کتی دابی از پیش بینید کم و از گجبینم و جار ضربک کجنده جماوری پارتی بکوتن از گجبینم ایشالا نشاه سوار مشکت بني حف كنن رباز وان دنگا بن مالا بارزان و طالبان وصايا وهكا دست برنجي والله وبالله امدي از قبش اكشوان شخصانم تنزل بكم انا بجم نابد نه نه حزبه والله كاكيبي نابن و دشکستن اینن یعنی هکر بجاره یعنی نیوه که دنگت خوشیش دستم کشنینه دی جاره که دی این پشتی 4 سال دی صبحیه هم بخو کار نکن دی بو کرت خو کار کن کرت مشی بلا بو نویت ما کار کن بس هم بو وانایلی سركرتي یکی بني عماد صاحب فرمو باشه عماد دلای ماشته هیه فرمو اوکی بی از دبا بجم اما صد جار مگوتا هم رو جوش دی بجم پارتی بدعا و حکا و مکا و حکا و هوکا پوکا موکا چوکا نوکا پارتی ناروخی اوش بیرا خواه بنوه که سفین و یه همین همه بخواه تیر بنون هکا بالگه خرابید بالگه خواب گورن سخیالا بنون هین چد کن هین آزادن برا بس والله و بلا یتوه دعای یعنی نظام مرو چا برسواب داد اول بیرا دویم کاکیوی چون تو خدا نه 20 برابه تو عشیرت و دوست کیو بابا نه امر شوی ام نهیلی ام عشیرینه تو چه عشیره دوست کی مثلا حاشا ایک بیت بردتا دیوه و او هین خرب بنا نوف مدو بابا نه ام تکیمین ما که هین نشین دفاعیت خواب کردی باشه هین نشان هین بنا نوف مدو تو بیواره دفاعیت مبکه اوجی برسوان ایویدان ما تیب گشبن ام دیوه که خواه سیاست کن نه ام شرم سیاست خود کن نه ام شرم کرداتی خود کن نه ام شرم دنگ داره خود کن مکه مکره هنه ام دی چاره سر کن هیچ لانه کدی هیچ کسا کدی با آخا کردستان نشد نه ام ملاقی بو پارتید کن پارتی امین ام جی پارتی نه مخوین ریته بو والاته بو من اونا شکفتار بوتا شوه شدن فلاغول زن بو من وقت شکفتار شوه و که کیوی بو من ویگوه خوشتر از خانیه که احسابه و وقتی از حاشب کرد تون موچو ویگوه سیارتی موچم وقتی میگو باید که دستنوری تراش میگو وقت طیاره چی محبلیری ویگو به او سر کرده و بر پرسو او تشتین بیجن ویگو به یه سر خود چه مینید دو بوده بیجم ویگو به ترکیه سر خود چه مینید ایرانی چه مینید همی دنیا چه مینید بین آلای کردستان را چید کردستان بو ما شرفه که مثلا اند دفاع لیتین هم خود شرط قصن کیش دولتینه کیش در نبوالدت هین آزادن بس والله و بل خون و خیالات و خاون يد بي بنمانه والله تني يا دفا هكا هواجي باري بخانينا ما باري بخواهي عندي بيجين هر بيجيد كرد بيجيد كردستان يا دويش ياز ايكم عاشقي بكاكي ماس حش بكاكي كم حش كرداتيت كم والله وبالله بو من بكاكي تشوف سري منه اما اجا بيتا مثلا ما و بكاكي براستي جي بكاكي جي يعني افيغو بيجي ام برايد من ام برازيل دي واجي كو كيفي افشباتو جالا جانا خفته كي كيفي في ديمايكي هكا داس بيكو باباتنا تو گله جانا داریم که کبی آواز مرو و کب اجدام با و از گلو دست خوشی بود افریکم هه افریکم بود 100 جارا گود بجی دست خوش چم گود تا راستی راستقینه گود و جا هندک دی بین سمایی که مایی که بگن و بحث سیاست بگن افریکم سیاست گل اوامد کن سیاست ما و پیشرو افریکا سروکی میل میدانه گورپانا کردستان بر باشو باشی چید ما امیدی هی هر بجید کرد بجید کردستان بجید سروکی ما ولات خود آلای بلنگن ده چه ودش من هرشینید اجی ده بجم زور سپاس بگوداری هوا خیال هوا یا خوابه به خود بین به امیدن به خود این سرکم نبدز بناینن به خود خلدنگ خانواده تو به خود خلوانه حال بجیری تنه یا هوا هم این رکلام مدل خود کن عماد جاویتا ماجید کم عماد گویا خوب دمن از لایفی گیرم بس بلا جماعت پیچه که تلاخور هشتار جوری بدن و سرانه کشی بو خاله خوب بشه و دی بابت خوب دیمایی کنید از درم براستی گلک بابت تا پر تیبت و سپاسی خوش بوی تر بشم حچی حوالی تبلی بوشی دلی وناج ممابم لیبورین خوش ونات خازر بوی ما خود دلسوزی که کردستان ما کردستان نه حزبایه کردستان یا کردستانیایه
ایرو باشور باکور روجاوا یه کردستانیانه یه حزبانی نه حزب ایرو هابد سبت تنانه لیبل کرد هر تمی هابن جبروی یکی بوی برج که سیپان پاچما یه پگه کسی قبیل ناکت روجاوای کردستانه یعنی قبول نکه گوتنا وینه مرد نکاره بیشه بنی چما که سیپان چما پگه لباکور سیپان لباکور کردستانه چه پارتی دی قبیل ناکتن شرع چکداری بنو اجازه اوه بوی برسوات از اوه پرتاسی بیشم زمان بمیده تو خود که سیپان تو خود برسوا من نده چاوه تماشید کم شبکه دن وره امی گنگش یه بکن باشه باشه سرچاوی من تو هر بیا چاوی تماشید کن برای کوبی همو حوالا منجی سلاف ریز سلاف حربت منجی ریزیل شتاباتی دعیمات کسترانه که جی بخال خوبه جعیمات بکرم که سلاف ریز سلاف حربت شبت خوش رحم مني دلي مني هر بنفدو تا چه سترانه که خوش بشه و کچ کو دیوانا مگرم که جماعت تلا خوش شاشفدن کنه 400,000 500,000 بلاف شفه ببدن 9 میلیون مال هوا عیمات فرمو عیمات اي اخ بيلي والله واس بيلي كلام كي والله كيف يمد هاي بجا ساكي عيمات تزويت مجي الزرن هاي الله بيروز بدي مفرق يا ابو بوسكا ليه ابغى تعقني التسبيح زي كده استخاد بس مو شفت كده اوه بجا فينا بتزويت زردين براسي تلاوتر هشتا راسي عيمات راسي ساكي عيمات ساكي تزويت مخالو هي ساكي عيمات اوا بس اوا نسم بلا پارتيه اوا آلای کردستان زره نه اوا پارتيه نش بو پارتيه گرتی اوا رنگ آلای کردستانه فرمو والله يترحى بورتي ايسا سليمان الله يسا سليمان بيجا عيمات سترانه كي بومي بيجا دا از تلبيت خوب شوقينه سترانه كي هاي خاي هذا ليلي هذا ليلي جوري آبناش منو بجن قابل خوش آبناخ عزيز آبد لي من مقوت آبناش منو بجن قابل خوش آبناخ جاولا مقو هندي وزيل في دنيا جريا من جسبري بدل خوانه ديتناخ بلي خودي مقو من وزيل دولك نالك سركتي ماخ بلي خودي مقو من جارك ديتنا في دار زيتناخ حالا گوزه سنه به داره همی خمله ببینه به همی داره همی دگا کشیناخ وای عزیزا بردل منه مگود وزیر بره سکنی ممنه چگاره کانته کرگا کشای کافتیناخ ولی خود منه کلو کفانو کسنه 7 سالا دل خود روازی نگوره وای در را بطالیا دنیای مرنه پشه وای تاو هوی آخ دلی من خودم گو که چکاد بشته و عزیزه بردل مناده تو بسنی حوالو گرو طولازه گنده مالا بابم بجم نجوده سرمم کتم دیتیناخ بله خودم گنده کانه بجا اگه تجوده سرمم کم دیت به کانه نشانه سرمم کم کانه چی موچیناخ بله خودم گو که گد بشته وای عزیزه بله خودم عمري من الفاصلة يا شاذر رابرياخ بله خودم قد حطاني كامن شدنا وبدا بخوانا كريناخ بله خودم عزيزا بدل من جود سلام كتاب شاب سر خديت يا بس بدا بخلق ضياخ ويد رابط يا دنيا مرنا بشمان بعلي ويلو هاي دست خوش خاي
بيجا تاخدك يا عماد بيجا ايقادي بيجا مالا تعال تلاخو شاشه بدن تلاخو اخ بيريا بيجا خود دنگی تا گله که خوشه برام ام هنرمند هذا والله تو هنرمندی بخوده والله دبوتا دست خوش کرد دبوتا عندك يجي بيجم بيجا قلت لك منو قلت لك منو نام بانو اسم برشو پر ناما گوته دیورم بخوازم اگر وزی دامتا اگر از نادمتا ویلا گوته دگوری تکم حفظ ماخ گوته اشکل بر ويلا قلت ايشكي البريشكي جابت برواري فرين مريشكي الدنيا عالم زاني ويلا قلت نيم برافيت وشرينيت خشكي قلت بهارا سرتي قلت بهارا سرتي بفرو باران شخت حاوتي قلت ما چه حق خودیم رو شبکه سگسن کرد و هیلم گفت حاشی جماعتی صیبابه که دی بدوی و طوی خفاوتی تاو ويتاو بيجا عماد بيجا دست خوش يلا گلاف رگم ده گلاف رگم که نپنسان گلاف ریکن او کنه پنسا سر خاطر عمادی ده گلاف ریکن يلا گلاف رگم ده گلاف رگم بابو این چت کنه 400 نفرت ده حیواره تلاخوشی شاشه بدن تلاخوشی پیک و شاشه بدن سر خاطر عمادی پیک و تلاخوش شاشه بدن پیک و تلاخوش شاشه بدن بابو برا عماد هوزانبان عماد شاعر اما عماد سیاسی عماد وکی خویه همه کفتن آف همی گرارا نظام بس من سر اگزانی با عماد ده هر زانم جی بس من زانی با بوچی مهوانگیزی هند حشتر کرد بس من او زانی با ایو والله او سرما یا بشارتی او سرما او جی با منا بجید او جی با منا بجید چی؟ مهوانگیزی جی با منا بجید او تو جی با منا بجید جکا کیوی مگوده تا برای چنده که ام سرت خواه کشب ناگین ما باوری سرت کدای برا مشخانه اما مجدشیم ایکی بو مگودیم بوده بی هم بو گوده بوده بی اوه یا بشارتی حتی پقیتن دید عده که را پقیتن عماد حوزانه که جی تو شی بجی حوزانه که تو خود بس نب مالا بازان بجه تو خود که ایکا اوین داری بجه خود من حوزانه من ایک دو حوزانه که تا ایکا که وید مبین او ایدی بو مکراوی دیشی مین آخاره بس نظام تیک توک قبیل ناکد یعنی نظام دنگه دویدید کرد مصدایی که چی که بید غریبیه میگو که خم خورا خمدار ای دایک هجار چندین سال من چون اصل اروپا هر من بندوار مد ویب زفرم دفترینم خار چندان خوشه به دایکو بیوار چافتا کوره بون بابو بیرکال زویا آوی بو آو ناه تخار ایدین نبسه غریبی و هجار توشی ایشا بوم ایشن پر دجوار نام گهش نمن ویدا چوم خار دایکال من سلبو بابی بویا جار خوشکو برید من یدکن هوار اوروپا پیلا بزفروار دست خوش عماد جا بتا ماچید کم عماد ده حوالا پیچه که تلاخو پیچه گادی جیل مایک بدن شاشه بدن بکنن 9 میلیون ده بکنن 9 میلیون خوده ساگه 30,000 اتمای 30,000 ده ما دیکنده جمعات یلا بکنه 500 بو شبکادی دو شبکادی ده لایف ما
اکتیو و گلک بقوت بید بکنه 9 میلیون گلک مت ماین پیک و طلا غلب دن بابو پیک و طلا غلب دن جا به هوا ما چید کن پیک و طلا غلب دن ای ما تا خود استرانه کاتیجی بجه دادم جی بچید و جمعه جید طلا غل جوری دن آخ و جرودلو های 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 آخ و جرودلو جدل ابناش کنو کوانو کسنه به دنیای باباستو آخ و جرودلو های تاو آخ جه باباستو ابرو گبر گاسواران و سلبان بردر خانی که مالا باب امرات و بوری نرامستاخه انده بلانه دلانی که دلم دگل باخه ویت مکه روژیم حوشا مالا باب مسکنی باخه ده بلانه جده گرم و سالان مخواست با وگاور رب العالمین عالم سلاغمت جواش مخواست با یمان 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 ها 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 های آه و جرود لو کرگد بشته و عزیزا بدل منه تبنده خو گوتا دیسانه گر بنده منه غلم گو کرگد بشته عزیزا بدل منه واگره که بر بادش ناموسنا شوتی بابوت دلم بیرون غلم گو حیفامش به حیفین بو واگره بر بادش ناموسنا شوتی من خودم گفت حیفامش به حیفه بو وابرو که داره رو ما کنه لاکه دلاله دل ما بود هیرا یمان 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 ای دیالا چند مونه خودش 23,000 اتمان 22 نیو اتمان پیک و طلا غلب دن باب من دیالا پیک و طلا غلب دن وای تاو عماد وای تاو ای دنیا چوک کاکی کیوی برو مثلا عیال جید خواه یادی اکم مروف دنگی خبر نده جوایی که خوش دا نبید نه پاویشه داده تظام اروپا جینه که نه کردستان نه ما اوساجی بوی بحینی اوساجی باشه بس دنگی تا گله که خوشه عماد و تو گله استراناشی زانی ولا دست خوش کورم ما همه دنگی می خوشه فکرم می خوشه ازمان می خوشه ما چه دشتی می نخوشه که کیوی اما خود همه یا نخوشه بس تا پشتوانی مالا بارزا نکر با ادا گله زیده تر حشتکم خوده از آنم هوا بیتین سر راست لادن بس چه نوی برا پیک و باب من ساکی اولا 20 بان خود وکیل 20 بان خود 19 بان پیک و طلا غلب دن باشه ابوی میوان نایت مایی که نظام مویدی پولی رو گلنگی میوان فولو نینن ایماد به 1000 فولو هبن برا یه فولو نینن برا ابو کسی نوری کرد زن ابو کسی نوری کرد ای خودی اکیل من چیکر هم رجوسی اما صوتم يعني نولا تو عمادي او مهوانا قل كيف او كيف عماد فرقي مامو عماد اوه عمري 30 جارا قلتي تو خود خال كيفي بيجا عمادي بلا هوزانك سياسي بيجيت يا سياسي يا سياسي قال لي كرت را بنا سرخو دزدان الناف دستين هفدو نويت هتلري هشتيت ماي اوان وين هشتال موخون هزار گنجد نبالغ بون بیرو کالیت بگنه بون رسکه سدارا دانا بون 3 و 4 وگ را هندقان بون همه جار لمتر نبون دشت و زوزان زوی و بیستان لمسود بون لچار چرا قاضی هجاد گل حوالال سداره و راوستان بون لی باش بزانن هر امین نوید وی کاوه خدا نه شلاله پنی بچریس کا چکوچه خو آگره نورو زحل کری باب مزن قاضی هجا ایدی بنون روازا و کردستانی رزگار کری هچا رنگت و دنیای آلا کردا یه را کری و یه را کری و یه را کری دست خوش والله دست خوش خدا بگلک خوش با ایمان
قرآن که کیوی من وقتی که خافوزانو جیبت کرد بس پیچه نظام من مگله او ند کرد برای یا زحمت افورا جا و گفتی اوزانا من هندك تجي هابين روستي من سحلب تا شيكل بين بس نظام خدا مدانا كيري بيرام نشوفه هم وجا من فكرة كو كيفي من فكرة اه از هوزانا که چه کم سجوروتا بس اه از زدی مایی که وکی 40,000 پنکه لیده و ماله ده نه دیگه نه دیگه هوزانا کاویدی یعنی اچو مجورکا جورکا طالی و قربال غاکت یه نالنو یعنی دو هیدی که ما خلاص کرده مثلا بجنو بالا بس دو دنگدان نزیک بن وقتی دنگدان نزیک بن انشالله ایمات بیشه جماعت بلا تلاخول بدن 12,000 من ها بوده بیگ به تلاخول بدن 12,000 من دیالا جامعه هم بابو موجود کرد عشان تبلي دونوات دجي منها بس تبلو خالدن ام دلسوزين ام كل فرورين تقول نه لي نه خود همیش ام بد تایید حسين ماین خیر ایمات ها خود همیش بد تایید ماین كي اري بس بلوني كو امو دكل ده فانتوز دو جايدي كان جماعات دوبالا كيفين ما بابي بختي خدي ایمات دوبالا کاتو استرانه کاتیجی بوم بیشه دا حوال جی 11,000 مایشی خلاص کرد نا والله ادي بوا بيجي برو حقي من اجي شوفوا وازقالي موندي كرم ای دبيشتي سين دي دخوم بيزداني او دجمن تو جو بچي هستی در بشنو باله بارزانی دجمن بسه بچی درازا بازدقه یا وزانا بابو سیند دخوم بیزدانی دجمن بچی تا عصمانی گل ساخ بیت مسعود بارزانی خوینا شهیدا بستینم کردستان بچرینم کردستان لاوه تمه هندیت مینم هندی همه حتا صاحبم پیش مرگمه پیش مرگمه پیش مرگمه دي تو كيفاتشي دجمني بخير وقت تصوتن مزقفتو ودير ما نظاني دهنا تشير ملت كردة پشمرگي خوشمير سند دخوم بزر جلال هزار توپ و هزار نپال خيالا من ناكم بطال اري ما عزيزينم چاوا باشنا و خوينم سینگ دجمن دفتر بید دمکی قلم لسر بید قلم من خنجر بید چاوا اسنا درینم چاوا اسنا درینم هجا براوات سبر که جماعت تجی ورنا دیال ما دو باستران و هوزان و دو باتشتید خوش بیشن دیچنا دیال کیوی و جماعت دی چلو اگه والله دی چلو والله اگه ایمات اما هر روز استرانه بوم بیشه دب من پارتی بخوده يعني بما انت بنا مروف ديشتا قالوا يبي مرتاح كيفي دي دنجي خدتوي يبي مرتاح ما ادم دي دم مثلا نمونه ما ابا زاكروسا ابا هند جماعتنا ابا تو ابا الراشبين يعني دي شلو اكيد ما دي شلو اكيد هرنا ديوانويه هرنا ديوانويه دلوا خوش كات هرنا ديوانويه ي كيفاتني برا ما دينا برا على بارتي وصا بارتي وصا بارتي وصا بارتي وصا بارتي وصا بس يا بيا لا ما دي بيجين سري والله تشوا استرانا بتر تازانو ما سر كيف نماجي بتر ويا مسوجلا ویجا چند مانگا کیوی؟ والله 5,000 ماین نه الان 5,000 چاوی هم ماچید کم سپاس بو گلت هواجی برا هین عزیزن او گلت بو ماجی فری کده هین خر عزیز و هیجانه چه دلی مدانی ناخته است چه من نبیم از همش که بیرد کم لی همی گوال گنگش و بابت مدارز گتن گله که مهمه ایوه تلاخولی دا بابا چونکو ام همی پیگ و جانین بیرو بوچن دی جواز بن دی جدا بن لی شخصیت و کسات یا مروفی تبیا ایوات عمری نیاسی منع ایمات عمری عملت بيجي ايمات تو بومن شد بيجي بومن خود عمري وقالينا مويا وشي بوشي عمر تقار عمل نطاق عمل نعرف نفع يلا عمل تدي شويته مجا عمل بلا يا قوش شويته موجود كم والله شريت جان ما قوشنا كيف يا رحمن تلاقوا شاشه بدن بابو 1000 ايمان تلاقوا شاشه بدن 2000 ايمان بيجي تزانا كان يمجد كيفي كان يمان ده دفت معات دوات بيجين دي بسيارة عمودين شغلهم بسيارة دوصايت قويمت كان اما جوبينو دم ايه خد هذا تخاف انت جوبيتون ده وصايا راس بيجي يا شباب عمات نزايد بس بيتو هلا
عماد اول 20 تشتک ساله سر سوسیال مدیا کار و خدمت دیت پیاشی و اوه با بسیارش عمادی تیت نزاید عماد با برسواب ده و بس ترحه بس عماد بلا تلاقو جوری بدن بلا پیچه که پیچه سر سپین صداده مالا ما که ای تبینی که کیوی مثلا از بو ترکنامت کم او نشانت کرد پروردگینه او نشانت دستوزگینه برو یعنیش بخاطر هنده ام ناطین شر هوا ام شر هوا ناکین ام رزید ود گیرین هین کرد پرورن دستوزن بس بگمان هین تشی هنده ریکت خورو او ام متوظف رینه با هکه هینجی بلکه هینجی پشیمان من اچاو خرامات چید کم هین نه ام ده پشمان بین تو زانی اما 25 هی به 25 هی و دو ام ده پشمان بیدم همی ده این اصلا رواز بازانی بس کوکیوی موی از پسیارا گتب کم و تو دنگ خوشی بگیره وقتی تو جوابا مدهی یعنی دشه او کاره کی چه دنگ خواه بگیرم یعنی ریکورد که یعنی وکی سجل که مانه همی سجل کرینه بگا بر صحبت همی سجل کرینه يسجل كلنا بس دي بوش وين لك تعيبوا مين انت وقت هذا خوزيتات كم لا والله بيجك وعد وعد هجر چون كنت ابدا فيتا ها نبدا في من تا قلت في جوري تزوير نينا في جوري نظام چنينا ونظام كوميسيونا كودي تا قلت وانينا بله اگر پشت ویجا کا 26 27 تتا دن کشف بن آن ویشه به هر حال اگر پشت اینگی شاسوار هاتا سر کناله او گوت او تزویر کرده نمونه ده توی گوی برسوایی ده دوی نه راستینی نه خلکه که هم توی حال بجارده دوی خفنه بیجی که دوی بیجم یعنی اگر بحث تزویر کرده ده اوی جو که ردو که حکر تزویر هاتا کرن عماد حکر تزویر هاتا کرن او صحبتا کادیه بس اگر نه ایتا کرن او ندر که او بیجید او یا خلطه بس كوتشيفي رجعتي بيجود بيا جمعتي برو تزوير نوي تاكلن برو نشين يعني مروف نزايني شد واجهيد كوتشيفي يعني سأخذ أب بيجيت حماية تظني هنديت فعلونها قد باور يمرو بلناي خده وكيلا ایمان تو ده من آغ بینی او تو ده بسر دابی شبا تا خوش او یا هوا هم یا خوش شبا که خوش رید سلام چاوی هوا ماشید هم خوش